واجہ اختر مینگل ء ہما کہ ووٹ دئیگا۔ واجہ حمل کلمتی ء ووٹ دینت تو پدا واجہ حمل کلمتی اختر مینگل ء پلو ء اوشتاتا۔ ہمے ووٹراں یک لڑے جوڑ کنگ بیتا۔ پاکستان ء ہما لشکر ء یک وتی نامے داتگی کامریڈ گل ایں، کامریڈ گل ء یک لڑے جوڑ کتا، پلان پلان مردماں شما بی این پی مینگل ء کہ یلہ نہ دئیت، ما شمارا جناں۔ او مردم جتگاں، مردمانی راہ ء سرا بمب کل کتا۔ مردم جتگاں، مردماں ترسینتگاں، چہ مردماں زر گپتا۔ اے مردماں واجہ اختر مینگل کلو کتا کہ واجہ تو پارلیمانی سیاست کرے، کسانیں گپے و بجن۔ ما و بی ایل ایف ء پلہ مرز و نہ ایں، ما بی ایل اے ء پلہ مرز نہ ایں، ما بی این ایم ء باسک نہ ایں، ما و تئی ہمراہی کنگ ء ایں۔ تو پہ ما یک گپے و بجن۔ واجہ درائینت کہ ما پہ شما چتو گپ جت نہ، اے شفیق مینگل منی جند ء کشگ ء دمبا ایں۔ ما وتارا پاریزت نہ کناں، من چو شمئے پشتیبانی بیت کناں، منی دست نہ رسی۔ واجہ وہدے کہ تئی دست نہ رسی، تو انچو پیشا ڈنا شتگے نشتگے، تو پہ شین ء لاچار نہ بے ترا، من یلہ تو ڈنا برے بنندے، تئی زندگی چہ مئے زندگی انگا جوانتریں زندگی بی۔ ہمے کہ تئی، ترا گچین ووٹ دینت، چہ مردماں تو شرتریں زندگی گوازینت کنے۔ عزت داریں زندگی گوازینت کنے، پر مڑاہیں زندے گوازینت کنے۔ من یلہ تو ہم زانے کہ تئی دست ء ہچ نیستیں۔ او آ نیمگا ڈاکٹر مالک ایں، آئی ء وتی اوکا ہمراہ بئیگی اوں، ہمے کہ ونڈے رسیتی، آئی ء وتی جند ء جیڑہ ایں کہ آئی ء کمکے زر رسی، آ وتارا آپ و لاپ کت کن۔ بلے اختر مینگل یک مزنیں نامی بیتا بلوچ سیاست ء تہا، آئی ء باید وتارا چو کم منگا مکت۔ آئی جندے ووٹراں آ زانت ہم کہ چا یبرے آئی ء نام نہ زرتگے، پدا آئی ء ووٹر ترسینتگ انت، آئی ء یکیں دوئیں سیٹ گوستگیں رندا رستگ انت۔ نی آ وت ہم زان کہ ادا الیکشن جوانیں راہبندی ء نہ بینت۔ بلاول زرداری، بلاول بھٹو زرداری، آ ہم ہمے گپ ء گوشگ ء انت کہ ادا مارا کستیں ہچ نیست۔ یکی پاکستانی فوج یکی نیمگ ء گیشتر زور جنگ ء، درست زاناں کہ پاکستانی فوج لوٹی کہ دیم ء رندا کیا بیاریت۔ بلے اے وڑیں گچین کاری ء تہا یک عام سیاسی پارٹی ء کہ پارلیمانی سیاست کنگ ء آئی ء ہوں سیٹ نہ رسیت۔ و گپ وہدے کہ زیردستیں راجی ء کیت، آ بلوچ ء رنگا ایں یا پشتون ء رنگا ایں، آ پاکستان ء پارلیمنٹ ء بروت، گڑا وتی زیردستی ء گیشتر محکم کاں، یہ جوازے دنتیں کہ بس، من بچت راضی آں، من غلام آں بلے راضی آں، تو منا زیردست کتا من راضی آں۔ بلوچ وہدے کہ گچین کاریانی تہا بار نہ بی، گڑا پاکستان ء و دنیا ء اے کلو رسیتیں کہ اے گچین کاری کہ ہرچی بیتگاں، اے کلپیں گچین کاریاں، بلوچ ایشی ء بار نہ ایں۔ و ما لوٹیں کہ بلوچ ہمے کلوہ بدنتیں میان استمانی تکا ہم و پاکستان ء ہم۔ منتوار واجہ تئی ہبرانی۔ و ما ہم چی سیکنڈ کنیں و گوشیں کہ پاکستان ء پارلیمنٹ ء روگ ء مول و مراد ہمشیں کہ تو آئی حاکمیت ء مننے و وتی سرا جہل کنے و ہرچی کہ آ گوشی تو ہما وڑ کنے۔ و ایدگہ ملکاں کہ ما گندیں، اودا پارلیمنٹ ء توکا درستیں مہلوکاتانی واسطہ ہمانی تب، ہمانی مطابق، ہمانی کلچر، ہمانی زبان، ہمانی وانگ، زانگ، ہاسپٹل، فلاح و بہبود، ہرچی کہ آ انسانی دیمروی ء ہما فیلڈ ہستاں، آہانی واسطہ قانون اڈ کناں، آئین اڈ کناں، تاکہ اے چیز دیما بیاینت و آہانی اے مختلفیں اسپیکٹ کہ ہستاں پروٹیکٹ کنگ بباں و آہاں قانون پروٹیکٹ بکاں، آہاں قانونی سپورٹ و پروٹیکشن برسی۔ بلے ما گندیں پاکستان ء نیشنل اسمبلی ء کہ اودا آئی سیٹ غالباً 350 ء قریب آیاں۔ و اودا کہ آئی مستریں صوبہ گوشی، حالانکہ مئے جیڑہ ہم نہ ایں، ما تو کہ پاکستان پارلیمنٹ ء نہ مننے، ما باید نیک چیزاں ڈیبیٹ بکنیں، بلے اگاں ما شاں پاکستانی یا بلوچ پارلیمانی سیاست ء تناظر ء بچاریں، گڑا اودا 350 سیٹانی توکا 180 سیٹ پنجاب ء رسیت، قومی اسمبلی ء نیشنل این اے ء۔ و اودا بلوچستان ء صرف 17 سیٹاں، و اے 17 سیٹانی توکا ما گندیں کہ بلوچانی نامانی سرا چونیں چونیں مردم رونت و آہاں اودا پہ بلوچستان ء واسطہ، پہ بلوچ مہلوک ء واسطہ، پہ بلوچ مہلوک ء رائٹسانی پروٹیکشن ء واسطہ، بلوچی زبان ء واسطہ، بلوچ اسکول ء واسطہ، بلوچ صحت صحت ءِ جان درستی ءِ واستہ ہچ وڑیں آسراتی آورت کت نہ کتا یا فیل بوتگاں اے چیزانی آرگ ءِ واستہ۔ واجہ سہراب تو ہم دیوان ءَ ہوار اتکگ گوں واجہ شے بلوچ، ما واجہ بابل لطیف ءَ ہم ریکویسٹ داتا، من زاناں کہ انٹرنیٹ ءِ ایشو است نیستیں۔ واجہ اصغر، ترا ہم منت ءَ گراں، بیبگر بلوچ تو ہم اے برے اتکے و پدا شتے، شما بیائے ہوار ببے، گپ بجنے ٹاپک ءِ سرا۔ منی کرا گوما بلوچستانی ہواریں، من نامے نزانگا، نام بلوچستانی و یقیناً بلوچ سنگتے بی۔ واجہ تو بیا اے ٹاپک ءِ سرا وتی ہبر والاں بکن و ترا سوال چیزے ہستیں تو کت کنے و وتی گپ مختصر بدار، ٹاپک ءِ سرا بدارے و گڑا پدا ترا من جہلا ران دیاں، باقی سلامت باتے۔ منتواراں۔ من توار پیداکیں؟ جی واجہ، تئی آواز پیداکیں۔ منتواراں۔ من بس ہمے ہبرا لوٹاں بکناں، من سوالی نی، بلے من یک چیزی لوٹاں بگوشاں وتی براتاں، بلوچ قوماں، بلوچ سنگتاں کہ اے پاکستانی ریاست یک انچیں دروگے، یک انچیں، یعنی انچیں ٹگی یے کہ کئے پاور کئی دست ءَ، کئے ملک ءَ چلائینگ ءَ، کئے مسائلاں حل کن، کئے مسئلہ حل کن۔ منی خیال گوشیت ہچ کن نیست۔ اگر جست کن انچو کہ برات قاضی رحمان فوجی ءَ جست کن، آ ہم گوشیت بلوچ قوم سرا سک ظلم بیت۔ ہر کس ءَ تو جست کن بلوچ قوم سرا کئے دستاں، کئے منی مسئلہ حل کنت۔ خیال گوشیت اے دروگ، اے پلینڈی، اے ہما گوشنت ڈگڈگی والا، اشاں ہچ بلوچی مروت۔ آ کہ روگ آیاں، آ کہ مفاد، ہمیں ٹیمپرری مفاد کہ آیاں سیلری رسی یا مراعاتی رسیت، آیانی ہمیں نصیحت کنگ لوٹی کہ مرے موشتے وتی قوما دگہ گیشتر مٹگائینے، مگلائینے مہلوکا ہچ نہ رسیت شمارا اے پروسیس توکا۔ اے پروسیس، اصلا اے ریاست ءِ وت قانون نی۔ اے ریاست وت یک بے قانون، یک سینٹرے۔ گڑا تو روئے اوداں، یعنی تو چی کت کنے اوداں؟ چی مسئلہ وتی حل کن؟ چنائی اگر بچارے برزا چے، یعنی باید ای بیتیں کہ پروسیس بہ بیت، سسٹم توکا مسئلہ حل بیت نا۔ بلے اے ریاستی کہ نہ، اے یک فیل اسٹیٹ، اے بنانا ریپبلک اے۔ شی توکا، شی گونا شریک بیگ، ووٹنگ بیگ یا ووٹا اوشتگ، میرے خیال شی درائیں غلط ایں۔ مارا آیانا سیت و منافع دیگ نہ لوٹی، بائیکاٹ کنگ لوٹی، بائیکاٹ کنگ لوٹی۔ کسی ءَ روگ نہ لوٹی۔ منی ہمے نصیحت ایں، من کارگاں منتوار چہ شما۔ منتوار واجہ، سلامت باتے۔ منتوار اصغر جان کہ تو ایز کوسٹ اتکے، من باز وشی بو کہ پروگرام ءَ تو من تو شریں وڑی دیما برت کنے، ایوک ایوک مردم بہ بی آ وڑا پدا چیز گرودار نہ باں۔ واجہ بابل لطیف مئے گوں ہمراہداری کنگا ایں۔ واجہ تئی ما منت ءَ گریں کہ تو اتکے، جونیئر وائس چیئرمین بلوچ نیشنل موومنٹ ءِ۔ واجہ یک سوال ما گوں قاضی ہم پیسرا کتگا، واجہ کمال ہم کتگا کہ بلوچ پرچا پاکستانی گچین کاری تہا بہر مزوریت و آئی بہر زورگ ءِ نقصانات چی آں؟ تو اے بارہ چی گوشے؟ تئی منتوار باں واجہ۔ جی واجہ، منی توار پیداک ایں؟ جی واجہ، تئی آواز پیداک ایں۔ چوش کہ سنگتاں جوانیں رنگے ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتاں۔ چوش کہ ما سرپد باں کہ بلوچ راج پاکستان ءِ گچین کاریاں بہر مزوری۔ و پرچا کہ بلوچ راج ءَ را چہ پاکستان ءَ ہچ وڑیں امیتے نہ کہ آ امیداں پیلو بہ کن۔ و کسے اگاں مرچی پاکستان ءِ پارلیمنٹ ءِ پجاری ءَ آئی ءَ بلوچ راج ءَ را داتا چے؟ ہما روچا کہ بلوچ راج ءَ را، بلوچ ڈگار ءَ را زورگر قبضہ کنت انت و چہ آئی ءَ چہ پد، یونٹ ءَ چہ پد یا کہ صوبہ ءِ نام دیگ بیت انت۔ بلے ما اے چیز ءَ بچاراں کہ ما ایردست ایں، گلام ایں۔ گلام ءَ را، ایردست ءَ را چوشیں بساتے نیست انت کہ آ قبضہ گیر ءِ کرا چہ وتی راج ءِ لوٹ و ڈیمانڈ ءَ پیلو بکن۔ مرچی انچوش کہ قاضی صاحب ءَ ایدگہ سنگتاں گپ جت کہ مئے ہما کہ راہشون بوتگاں، آہاں پارلیمنٹ ءَ را چکاستہ۔ نواب خیر بخش ءِ وڑیں یک داناکیں مردے، راہشونے، آئی ءَ پارلیمنٹ ءَ را چکاستہ، آئی ءَ دیستہ۔ ہو چوش کہ واجہ غلام محمد بہ بی یا کہ ڈاکٹر صاحب بہ بی، ایشاں وتی راہ پرے ہاترا گچین کتا کہ اے راہ ءَ کہ ما سفر کنگائیں، اے پارلیمنٹ ءَ روگائیں، ما ادا وتی راج ءَ را ہچ دات کت نہ کنیں۔ ادا ڈگار مئیگیں، واجہی درآمدیگیں۔ ادا ریسورسز مئیگاں، مال و مڈی مئیگاں، بلے چمیشاں چہ مارا چٹانکے دست نہ کپی کہ ما وتی راج ءَ را دات بکنیں۔ گڑا پمیشکا آہاں وتی راہ ءَ را جتا کتا، راہ ءَ را جتا کتا و آجوئی ءِ جار جتا کہ مارا وتی ہما پلتگیں ڈگار پدا استیں موکگی ایں، پدا وتی ڈگار کہ موکگی ایں، وتی وتواجہیں زندمانے، وتی وتواجہیں ڈگارے استیں ہدابند ببیں۔ پمیشکا مرچی بلوچ نیشنل موومنٹ چہ پارلیمانی سیاست ءَ در آزادی ءِ سیاست ءَ کنگ ءَ ایں کہ من وتی راج ءَ را چیزے دات کت بکنی۔ آ چی ایں؟ بقول ڈاکٹر منان، بلوچستان اے ہاترا منا دوست نہ ایں کہ بلوچستان چہ مال و مڈی ءَ چکار ایں۔ بلوچستان منا اے ہاترا دوست ایں کہ منی مات ایں، منی ڈگار ایں، چہ منا پلگ بوتا۔ اگاں آ کر ایں، کور ایں، بلے منی مات ایں، آئی ءَ را منی مات ءِ نام پریں۔ ہمے مرچی استیں پاکستان ءِ پارلیمنٹ ءَ، پاکستان ءِ ہما قبضہ ءَ مارا گنگ جوڑ کتا، مارا بے توار جوڑ کتا۔ مرچی انچوش کہ سنگت گپا ہا کہ تئی ہما کہ وانندہ ہاں، اسٹوڈنٹ ہاں، آناں یک نوآبادیاتی تعلیمے دئیگ بیتیں کہ آ صرف جی حضوری بکناں، گنگ بباں، بس جی او بکناں۔ مرچی مئے ہما کہ پارلیمنٹ پرست وتارا راجدروست گوشاں، بلے بلوچ ءِ نگاہ ءَ راجدروہاں۔ آ وتارا راجدوست گوشنت و پاکستان ءِ پارلیمنٹ ءَ رواں، آ جی حضوری کناں۔ آئینی ہما کہ گائیڈ لائن ایں، آئینی ہما کہ لسٹ ایں، آئینی کہ ہما صلاح و شوراں دگہ نیمگا چہ پیداکاں۔ آ صرف سگنیچر بکناں، انچوش کہ ما شما سرپد بباں کہ ہما ریکوڈک بلوچ ءِ مڈی ایں، بلے آئی ءَ را استی قدوس ءِ وڑیں یک مردمے است یا سر وزیر کناں صرف دستخط ءِ واسطہ۔ ہما ریکوڈک کہ استیں واہند بلوچ ایں، بلے بلوچ ءَ را چے حاصل بوگ ءَ ایں؟ ابید ءِ ٹپ و ٹوریں جون ءَ کہ مرچی پدا استیں ما شما گندگ ءَ ایں کہ استیں ہاسپٹل ءَ استیں بلوچ ءِ ہما فیک انکاؤنٹر ءِ نام ءَ بلوچ ءِ زاگاں آرتا جتا، ہمے جون ءَ چہ ابید بلوچ ءَ را رسگ ءَ ایں چے؟ ہما ریکوڈک مرچی 25 پرسنٹ ءِ واہند بلوچ ایں، بلے ہمے آئی ءَ را استیں پاکستان چیر اندری پدا گوں سعودی عرب ءَ استیں وتی ونڈا گوں بہر کنگ ءَ استیں مقام ءَ ٹاہینگ ءَ ایں۔ گڑا من سرپد باں کہ بی این ایم ءِ لیڈرشپ واجہ غلام محمد ءَ یا ایدگہ ہمے استیں ہمے سروکاں وتی راہ پرے ہاترا چہ پارلیمنٹ ءَ گستا کتا کہ ما وتی راج ءَ را ہچ دات کت نہ کنیں۔ ہما زندگی کہ ہما زندگی ءِ ہدا بندیں، ہما زندگی چہ آئی ءَ چہ پلگ بوتا۔ آ مال مڈی وتی جاگہ وت جتائیں ہبرے۔ گڑا پرے ہاترا ما وتی راہ ءَ را گسر کتا، چہ پاکستان ءِ پارلیمنٹ ءَ در ما ہما واب ءَ گندگ ءَ ایں کہ آ مئے ڈگار ءَ پلگاریت ایں، مئے راج ءَ را یک رژنائیں بانداتے دات کت کنت ایں، آ آزادی ایں۔ و دنیا ءِ توکا منی ہیالا شما ونتا دیستا چوشیں است راہبندے نہ بوتا کہ نوآبادکار ءِ کرا غلام ءَ را چیزے برسیت ایں و نہ رسی۔ اے پارلیمنٹ پرست کہ استیں مئے راج ءَ را رد دئیگا آں، ریپینگا آں، اصل ءَ اے جند وتی جندا ہوں ریپینگا آں۔ صرف وتی کچکول ءِ پر کنگ ءِ ہاترا کہ مئے کچکول پر بہ بی، بلوچ زان، بلوچ ءِ پدمنتگیں زندمان زانتیں و بلوچ، بلوچ ءِ عاقبت زانتیں۔ انچوش کہ قاضی صاحب ہمے گپا جنگا کہ بلاول، اے گپا آصف زرداری وت جنتیں۔ پرچا آ پاکستان ءِ پریزیڈنٹ بوتا، پاکستان ءِ استیں منوگریں سیاست ءَ کنگا ایں، پاکستان ءِ استیں جوڑشت ءِ واستہ یا کہ پاکستان ءِ ہم رکینگ ءِ واستہ جہد کنگا ایں، بلے آ زانت کہ ادا آ شرپ، آ قدر نواز شریف ءَ را حاصل ایں، منا حاصل نہ ایں۔ گڑا ما سرپد باں ادا پنجابی ءِ اشرافیہ اے پاکستان ءِ سرا قابض ایں، آ ہرچی لوٹی ہمائی کنت ایں۔ آ تئی ڈگار ءَ، تئی مڈیاں، تئی وسائل ءَ درائیناں ارزانیں نیادے ءَ ببارتیں، ایز اے سوگات ببارتیں، وتی راج ءَ را سر بکن، من تو آئی ءِ دیما اوشتات کت نہ کناں۔ ما صرف ہما ایز اے پارلیمنٹ، اگر پارلیمنٹ ءِ سیاست کناں، گڑا مئے کار استیں دز نشان ءِ جنگ ایں۔ گڑا من سرپد باں کہ بلوچ راج ءِ ہما بلوچ راج بہ پہمی کہ منا چرے پارلیمنٹ ءَ ابید سر ءِ چنڈینگ ءَ دگہ ہچ کہ نہ رسی، گڑا منی راہ آزادی ایں۔ منا ہما راہ ءَ روگی ایں کہ منا باندا زندگی ءَ دنت ایں، باندات ءَ دنت ایں۔ اچ من پد منی آؤکیں پدریچ کیت ایں، اے ڈگار ءِ وتارا واہند گوشیت ایں، واجہ گوشیت ایں۔ ما چوشیں کارے مکناں کہ استیں مئے دامن پولنگ بہ بی و آؤکیں پدریچ بیت ایں مئے سرا مارا پٹ و لعنت بکن۔ من اے گپا پہ جزم گوشاں کہ اے ہرچی پارلیمنٹ پرست استاں، باندا آؤکیں پدریچ ایشاناں ہچ رنگا نہ بخشیت ایں۔ بلوچ ءِ گوستانک، بلوچ ءِ راجدپتر ایشاناں ہچ رنگا معاف نہ کنت ایں۔ پرچا تئی اے گچین کاری ءِ نقص و تاوان ایشاں کہ آ تئی واک ءَ، تئی وتواجہی ءَ چہ تو پلگ ءَ انت۔ و دومی کہ وہدے تو روئے اے گچین کاری ءِ بہر ءَ بئے، تو وت دست گوشگا ئے کہ من تئی بہر آں واجہ، منی زندگی ءِ فیصلہ کنوک توئے۔ گڑا اے درگت ءَ بلوچ ءِ زہگ زاگارا شیوار بوگی ایں، آگاہ بوگی ایں کہ من پرچا وتی زندگی ءِ، وتی ڈگار ءِ، وتی گلزمین ءِ فیصلہ کنگ ءِ حق ہمائی ءَ را دیاں کہ آ درآمدی دراچی اتکا۔ آ منی لٹ و پلا گلاشیں، آ منی کشت و کوشا گلاشیں، آ منی ورنانی جوناں چگل دئیگا ایں، پہ منا منی لج و ننگا لپاشگا ایں، گڑا من پرچا آئی ءِ ہمراہ بباں؟ من پرچا آئی ءَ گوں است ہم دیوان بباں؟ من پرچا گوں آئی ءَ ہمدست بباں؟ گڑا اے بلوچ ءَ را زانگی ایں کہ من گوں ہمائی ءَ ہمدست بباں، من گوں ہمائی ءَ ہم دیوان بباں، من گوں ہمائی ءَ ہمگامی ءَ بجنزاں کہ آ منی باندات ءِ واستہ جیڑگ ءَ انت۔ پمیشکا من اے گپ ءَ گوشاں کہ بلوچ ءِ ورنا، بلوچ راج وتی زمین ءِ، وتی ڈگار ءِ ارزشت ءَ بزاں، وتی زندگی ءِ ارزشت ءَ بزاں، وتی باندات ءِ ارزشت ءَ بزاں۔ اے ہاترا جہد ءِ بار مہ بی کہ منی ڈگار سیریں ڈگارے۔ جہد اے ہاترا بکن کہ من ادا گنگ مہ باں۔ من ادا استیں گنگ مہ باں، منا وتی زندگی ءِ گوازینگ ءِ سرجمیں حق حاصل بہ بنت۔ پرے ہاترا ما، مئے بی این ایم ءَ ایدگہ راہشوناں ہمے فیصلہ زرتا، ہمے گام زرتا کہ اے پارلیمنٹ ءَ چہ مارا ہچ حاصل نہ بیت او ما وتی راہ گستا کتا او ما وتی راج ءَ را اے پیغام داتا، کلوہ داتا کہ بیا اے دگہ ما شما ہواری ءَ جنزیں، ما وتی راج ءَ را، وتی آؤکیں پدریچ ءَ را رژنائیں بانداتے دات کت کنیں۔ منتوار۔ جی منتواراں واجہ بابا لطیف، تو اتکے وتی خیال درشان کتاں۔ او مئے دگہ ہمراہ داری کنگا اسپیکر ءَ واجہ سہراب۔ جی واجہ سہراب، تئی اسپیکر پچیں او تو وتی خیالاں درشان کت کنے۔ واجہ سہراب، ترا آواز پیداک ایں؟ جی واجہ، نوں واجہ ہمیشہ تو جا، معذرت واجہ۔ بالکل، ہرچی کہ واجہ بابل گوشگا ات اور قاضی ریحان گوشگا ات، ما گپاں درست سیکنڈ کننت۔ اور اگر بلوچ تو کیا کہ گوشے کہ بھئی، پاکستان رکھے چیزی ہستیں آ ترا آفر کا، برو گوادر ءَ مرچی پسنی ءَ وتی گہاراں بچا، وتی ماساں بچا کہ آ چیا اود ءَ اوشتاتگ انت، چیا اود ءَ کوکار کنگا انت۔ منی ہور انت، گوات انت، سردی انت۔ آ بیچارگ ہمے امید ءَ نشتگ انت کہ آیانی یکے ہما کہ انفورسڈ ڈس اپیئرنگ کہ یعنی زاگ کہ استیں آ یکے کاری۔ تئی ماس ششدا پندے جت شت اسلام آباد ءَ۔ چہ شود ءَ کہ واپس اتاں، آیاں کجام میسج ءَ را آرت؟ آیاں یک میسجے آرت کہ بھئی پنجاب کہ ہست انت، آ ترا وتی نہ منی۔ آ ترا ہمے سمجھی کہ تو آئی ترا قبضہ کرتا، تو یک آئی غلامی ئے۔ بلوچستان کہ ہستیں آئی یک کالونی ئے۔ تو اگر تو اوٹا پکٹ ئے، تو کہ اودا بری ئے، ایز اے کالونائزر کہ ترا اودا چاری، آ کجام قسم ءَ ترا ریلیف دنت؟ تو آرا اختر ءَ پچا واجہ، واجہ اختر ءَ کجام ریلیف دئیگا انت؟ واجہ مالک کہ ہست انت، برے گوشی ما سی پیک ءِ کہ مچن کہ ہما کانٹریکٹ کہ ہستیں، آئی ما بہر اوں، برے گوشی ما نزانی، آرا ما ندیستا۔ تو ایش تئی، اے تئی ہما نمائندہ انت۔ تئی نمائندہ کہ ہست انت، آ ہمے یکیں گپ ءِ واستہ اوشتاتگاں گوں پاکستان ءَ کہ آیانا، آیانی پرسنل بینیفٹ آیانا ملنت۔ بلوچ، اگر تو اگر سرمبا چارے، تئی قوم دیما نہ رو۔ ہنو یک تئی ذمہ داری اے کہ ہنو کہ گوہار مہرنگ ءَ کہ ہنو کہ آئی ہما کہ موومنٹ کہ چلائینت، آ یک ویژنے دا بلوچ ءَ را۔ آئی ویژن ایش انت کہ بلوچ چہ پاکستان ءِ چماں، تئی اگر چم اگر پاکستان ءَ را چاری، ترا یک چیزے ملی، ترا انفورسڈ ڈس اپیئرنس ملی، ترا اکنامک جینوسائیڈ ملی، ترا تئی کہ ہما کہ گسے کہ چار و چار دیواری کہ ہست انت، تئی کہ ہما عزت کہ ہست انت، آ نہ بچی۔ تئی کہ ہما شہر کہ ہستاں، ہنو ہنچیں بلوچانی علاقے ہیں کہ آ وتی ڈگار سر بھی ہم پاکستان آرمی آرا نیلی۔ تئی اسکول کہ ہست انت، آئی چھتے سر کے نشتا؟ آئی چھتے سرا بجائے امن آسمانا ہنو ظالمیں ایف سی نشتا کہ ترا چو چاری، تئی گونڈو کہ رو، تئی کہ ہما کہ گونڈو کہ ہست انت، آ چہ کچیا بگرے تکہ پنچ گریڈا یا ہنچیں اسکول کہ ہست انت، آئینا پورا ہائی اسکول ایگاں۔ پاکستان آرمی آئینا مینٹلی ٹارچر کنگا، پرچہ آ چھتے سرا گوں توپکا نشتا۔ بلوچ کہ ہست، بلوچ امن کہ ہست انت، آ بھی ہم مرچی تباہ بوتا شمی چہ پاکستان وجہ ءَ۔ ہمے شمے کہ آ سبزیں آسمان کہ ہست انت، آ سبزیں آسمان کہ ہست انت، ماس کہ وتی کہ چمان چست کن، گوشی من وتی بلوچستان سبزیں آسمان ءَ چاری، آرا چی گندگا کہ آرا چھت سرا ایف سی والا آرا گندگا کہ دیوار سرا آرا ایف سی والا گندگا کہ، اگر آ وتی ڈگار سرا رو آرا ایف سی والا گندگا کہ، اگر آ وتی روڈ سرا گردگیں تو آرا ایف سی والا گندگا کہ۔ بلوچ، تو بادیں، اما شما بادیں اے کہ ہنو کہ ظلم کہ ہستیں گمشی کمفرٹیبل مہ بنت اما۔ ایشی واسطہ اما شما وتی قوم آرا لوڈ بکناں کہ اے اوٹ کہ ہست انت، اوٹ کہ ہست انت، ہمیشگی ترا پاکستان گوشی کہ تو اوٹ ءِ تھا پارٹیسپیٹ بکن، تاکہ انٹرنیشنل کمیونٹی ارے بگوشی کہ پاکستان ءِ کہ ڈیموکریسی کہ بلوچستان ءِ تھا ہستیں، آ لیجیٹیمیٹ ڈیموکریسی ات۔ آ نہ۔ تو ہنو برو، ہما روچ کہ اوٹ بی، ہما بلوچ کہ ادا نشتہ، آ بلکینی آ گوشی کہ بھئی من پاکستان ءِ پارلیمنٹ ءَ من نی۔ برو اود الیکشن کمیشن ءِ تھرڈ فلور ءَ، آئی تھا پشا کجام چکا آرمی والا نشتہ۔ آ بالکل ترا گوشی من کیرا زوری و من کیرا نہ زوری۔ تئی کہ ہمے کہ سیاست کہ سیاستدان کہ نشتگ انت تئی پہنادا، تو آئینا بگو چکا گشتاں تو صوبدار ءِ حدرے تو حاضری دے۔ پدا ترا الیکشن ءَ کٹارینی۔ ہنگا ترا گڈ اماؤنٹ آف ترا زر بھی ہم گیت انت آئینا۔ اور شاہینا ہمے کہ ایم پی اے کہ داری، آرا ای بھی ہم گوشی کہ ہما مردم کہ انفورسڈ ڈس اپیئرنس من کرتگاں، آئینی فیملی ار بھی ہم تو زر بگر۔ بلوچ، نو اما شما بادیں کمفرٹیبل مباں۔ بلوچ، ترا اللہ ءَ ہمینکا ہیومن ریسورس داتا۔ اے ہیومن ریسورس کہ ہستیں، ایشرا ما کجام حساب ءَ اما شما یک ہارنس بکناں تو یک آزادی بلوچستان اور بلوچ واسطہ بیارنت۔ بلوچ مستریں کہ ہنو تی ریسپانسبلٹی کہ ہستیں تو انٹرنیشنل کمیونٹی ارا تو کجام حساب ءَ تو آرا باور کنائینے کہ بلوچستان کہ ہستیں آ یک جینوسائیڈ رہے گا۔ ہما کہ ڈفرنٹ فارم ہے کہ جینوسائیڈ کہ ہستن، آ بلوچستان ءِ تہا ہستن۔ وائس آف امریکہ ہے کہ اردو ہے کہ ہما کہ میسج کہ ہست، اما آرا درینن، اما ایز اے بلوچ اما درا آرا پروٹیسٹ کر، آرا ای میل بھی اما کرتا کہ تو کجام بلوچ آرا تو آرا سروے کرتا کہ آ اے گوشگاں کہ آ پاکستان ءِ ہما ادارے کہ ہستیں آیاں گوں سیٹسفائیڈ انت۔ اگر پاکستان ءِ ادارے کہ آ سیٹسفائی انت، گڑا میری لو کہ ہستیں، یونائیٹڈ نیشن ءِ کہ رپٹیئر کہ ہست انت، آئی گوں کہ مہرنگ نشت و گپ جا، آئی گپ چی اتنت؟ اگاں you N ءِ راپورٹیئر اگر دروگ بنداں، یا تئی ہما کہ، تئی ہمے کہ وائس آف امریکہ ءِ کہ میڈیا کہ ہست انت، آ چہ وتی چہ، چے گوشنتے، چہ بارش ءَ کجا چہ وتی انفارمیشن ءَ کاریت انت۔ بلے چے گوشنت، ہما کہ وائس آف امریکہ اردو ءِ کہ ہما کہ نمائندہ کہ ہست انت، آ بلکن پاکستان آرمی ءِ پے رول ءِ تہا انت۔ بایدیں انٹرنیشنل کمیونٹی بایدیں ایشرا بزان۔ ایشی تہا اما شما ہر کجام کہ بلوچ کہ مرچی ادا نشتہ زانتکار، آئی سرا بایدیں آ یک چینی راہ بدنت، آ میسج راہ بدنت کہ ای حسابیں کہ میسج کہ چو گونڈو ءِ وڑا یکے میسجے وتی سوشل میڈیا ءِ سرا ایر کنت انت اور بلوچستان ءِ بیہافا کہ ایوڑیں گپے جاں، آرا بایدیں لیجیٹیمیٹی بہ بیت انت۔ اور منی خیالا وائس آف امریکہ ءِ یکے ہست انت، ترینے ہست انت چہ پشین ءِ گی۔ تو بایدیں آرا بھی ہم بلوچ چوشیں میسج راہ بدیاں وائس آف امریکہ ءِ پشتو والا ءَ را کہ بھئی کجام حساب ءَ شما ای انفارمیشن آرگا۔ اور الیکشن کیمپین کہ ہنو اودا بوگا انت بلوچستان ءِ تہا، یک فیک الیکشن کیمپین بوگا انت، آئی تہا اما شما بایدیں اویئرنس بیاراں۔ اویئرنس ای حساب ءَ بیاراں کہ وترا مکشی پمی پاکستان الیکشن ءِ واسطہ۔ وتی مخلوق کہ ہست انت، آرا یک ہنچیں یک موومنٹ یا بیائے، آ موومنٹ بایدیں بلوچ آرا انفورسڈ ڈسپیئرنس ءَ چہ دور بکاں، قبضہ گیری ءَ دور بکاں، اکنامک جینوسائیڈ ءَ دور بکاں، کلچرل جینوسائیڈ ءَ دور بکاں۔ منی واجہ گپ ہمیش اتاں، واجہ حاتم اور واجہ کمال، من گوں شما واجہ ہواروں۔ مہربانی۔ منتواراں واجہ سہراب، تئی آہگ ءِ دیوان ءَ گپ کنگ ءِ۔ او من قاضی ریحان صاحب، یک رندے تئی نیمگا کاہاں۔ او منی اصل ءَ یک جستے گوں تو ایشیں کہ نارملی اگاں ما چاراں، ہما ووٹ گروک، ووٹ دیوک، اے چو اگاں ما کیٹیگرائز بکناں، سے کیٹیگری توکا ما آرتی کناں۔ یک ایشیں کہ ہما پولیٹیشناں یا کہ سو کالڈ پولیٹیشناں بلوچ قوم ءِ نام ءِ سرا، قوم پرستی ءِ نام ءِ سرا ووٹ گرگا ہاں۔ او دگہ یک گروپے کہ ہستیں کہ آ ہمیشانی پیروکاراں۔ او دگہ یک کہ عام ماسیں، آ بلوچیں، آ سرپد نئیں، آئی ءِ کرا ہما علم موجود نئیں، آ زانت موجود نئیں، آ سنچ و سما نیستیں کہ منا ووٹ دیگی یا دیگی نئیں۔ بلے اے مردم کہ رواں اگاں 4% ووٹ دیاں یا کہ 20% ووٹ اودا کپیتیں، کپگا ہاں ووٹ ہمے مردمانی آں یا کہ کجام بھی رنگا بہ بنتیں، ہمے یا کہ 5% مردم روتیں ووٹ دنتیں۔ آیا ہمے مردم کہ رواں ووٹ دیاں یا کہ ہمے درمیان مردماں کہ خاص وتی مردماں میر و معتبر و ٹکری و تمندار و بگر بداراں کہ یک وتی مردمے مجبور کناں و یکے پہ ٹرانسفارمرے واسطہ، یکے پہ سڑکے واسطہ، یکے پہ دگہ چیزے واسطہ، اے مردماں مجبور کناں یا کنونس کننتیں۔ اے مردماں شما چی حسابا چارے کہ آیا ہمے کہ عام پولیٹیکل پارٹی ءَ چہ علاوہ اے مردم کہ استاں بلوچ جینوسائیڈ ءَ ہوار نہ انت گوں کہ باندا روچ ایشانی داتگیں ووٹ ہمے کہ وتی مردماں مجبور کناں ووٹ ءِ دیگا، انڈائریکٹلی ہمے مردم پدا ہمے مردم کہ باندا پارلیمنٹ ءَ رواں نندنت ہمیشانی ووٹانی ذریعہ ءَ یا کہ کجام بھی پرسنٹ ءَ ووٹ بہ بنت۔ من نہ گوشاں کہ 50% یا 40% ووٹ زورگا روگا ایں، بلے وڑے نہ وڑے ءَ اے ہمے مردم کہ رواں ووٹ دیاں، ایشانی ووٹاں چہ مردم دیما رواں پارلیمنٹ ءَ، سلیکشن وتی جاگہ ءَ، پاکستان ایجنسی انوالومنٹ وتی جاگہ ءَ۔ ایشاں شما چون چارے ہمے مردم کہ ووٹ دیگا ہاں، ہمے مردم کہ مردماں مجبور کناں ووٹ دیگ ءِ واسطہ؟ جی قاضی صاحب۔ جی منتوار، منی ہیال ءَ چو اگاں کمتریں دانکانی تہا مردم بگوشی گوں کمتریں لبزاں، آ و اشیں کہ تو وہدے کہ یک مردمے تو گندگ ءَ کہ اے مردم ءَ کارچے گونیں، روگ ءَ یک مردمے کشگ ءَ، یا نیتے کتا مارا مردمے کشگ ءَ، تو آئی ءَ کارچ ءَ پچ گرے، تپرے دئے، زامے دئے، یا کہ توپکے دستا دئے، گڑا تو منی ہیال ءَ ہما کشندہ ءِ ہمراہداری کنگ ءَ ئے، آئی ءِ ہمدست ئے۔ ہمے وڑا اے مردم انچوش کہ پیشا واجہ سہراب ءَ گوشتا، بچار تو بی این ایم ءِ پنتاکی ہم ہمے بارو ءَ اتکا، آ ایشیں کہ تو آئی ءَ جاہز لیکگ ءَ ئے۔ بھئی تو منی جاہزیں جاگیر ئے، من ترا گچین کتا، تو برو اودا، تو دگہ اودا ہرچ کارے کنے، تئی دراہیں کار جاہز انت۔ نی اودا روتیں انچیں قانونے پاس کنتیں کہ او بلوچ ءَ بگر و بدار، 6 ماہ کس پاکستانی فوج ءَ جست پر نیستیں، نہ آئی ءَ تو عدالتی ءَ برت کنے۔ اے قانون وت ہمے ملک ءِ قانونے پاس بیتا، گڑا منی ہیال ءَ تو ہما زوراکی ءِ تہا بائیوار ءِ شریک ئے۔ نی ادا بچار کہ تو گوشگا ات ئے، چونا منی ہیال ءَ اینچو درصد ووٹ پاکستان ءِ تہا چوناہا نہ کپیتیں۔ آدگہ جاگہ ہم بلوچستان ءِ تہا ہم گچینکاریانی تہا اینچو باز مردم ہمراہ نہ بی۔ ادا سلیکشن باں۔ مردم پیسرا چہ زانگا ہاں کہ کئے آیوکیں سر وزیر بیتیں و کئے بلوچستان ءِ تہا وزیر کنگ بی و چے بی، مردم پیسرا چہ سہیاں و سرپداں۔ نی، بلے پدا ہوں گپ ہمے جاگہ کئیت، ما باید ہما مردم بزانیں کہ ما اے مردماں گچین کنو کاریں، پیشا اشاں پہ ما کارے چیزے کتا، ما پرچا وتی جند ءَ بدنام کنیں یا وتی راج ءَ پرچا تاوان دئیگیں؟ چہ راج ما شما ایں، ما وتی جند ءَ پرچا تاوان دیاں؟ باندا منی بچے گار بی، منی براتے گار بی، منی سیادے گار بی، منی چکے گار بی، ہمے مردم ہمینچو کت کناں کہ بشی بگراں بیاراں پولیس ءِ دستا بدیاں تو جیل ءَ بندے بکناں، چیروکائی مکشنتی، گارے مکناں، دگہ دروگے نامے سرا مدینتی کہ سرمچارے بیتا و جنگ ءَ ما کشتا۔ اے کار ءَ کت کناں، اے کسانیں کار ءَ کت کناں۔ اگاں ہمے مات گوہار نشتگاں دگانی سرا، مرچی مکران ءَ تیوکا سئے جاگہ مردم نشتگاں، وتی گار و بیگواہیں مردمانی لوٹ ءَ کنگاں، ہمے مردماں بیارنت و جیل ءَ بند بکناں، یلہ مدیاں، جیل ءَ بند بکناں کہ آ وشی ما گپتگاں بیتگاں، شاں اے ہرابیں کار کتا، اے جیل ءَ بنداں۔ ہمینچو ہم کت نہ کناں۔ دگراں بل، اے و ما انگہ پاکستانی لشکرے ہمے کار ءَ کنگا ایں۔ ما شاں ہمے پارلیمان ءِ تہا شتگیں مردم اینچو ہم کت نہ کناں، یک دزے تئی سرا مان بتری و ترا پولگا بہ بی و تو برے ہمیشاں بگوشے بی دزے من پولگا ایں، من مپت و ناحق ءَ پولگا ایں، تو ایشی ءَ پولیس ءَ پرما بلے گپتی، ہمے کارا ہوں کت نہ کن، گڑا انگت تو روئے ہمیشی ءَ ووٹ دے۔ مئے گورا باز انچیں مردم ہستاں کہ آیاں گوں سیاست ءَ ہچ کار نیست انت۔ بے سیاسی کارے نہ کتا، گپے نہ جتا، سرمچار نہ بیتگاں۔ آ پاکستانی لشکر ءِ لہتے مردم ہستاں، آیاں پمشکا گپتگاں کہ آیاں چہ اشاں زر گرگی بیتا، گپتگاں و چہ مردماں زر لوٹتا کہ انچو زر بدے۔ ہما مردم کہ زر دئیگا ایں، آ ہم زان کہ ما ہچ کار ہراب نہ کتا۔ ہما کہ گرگا ایں، مردم درا زاناں کہ آ ناحقی کنگا ایں۔ اور تئی ہما زرانی درمیان ءَ گروک و دیوک کئے ایں؟ آ سینیٹرے۔ گروک و دیوک کئے ایں؟ پارلیمان ءَ نشتگیں مردمے کہ آ تو گوشیں منی جاگیری ءَ اود ءَ منی اگبالانی پانک جنوکیں ہمودا نشتہ۔ آ دلاری کنگا ایں۔ کئی دلاری ءَ کنگا ایں؟ آ ہما میجرے، کرنلے، ہرچی کہ ہستیں، تیوکا میجر کرنل نہ، اشاں جالا ہم پہ وتا لہتے مردم داشتا۔ آ مردم چہ تو کسیں تئی چکا رو داریت، او چہ تو زر گے، دانکہ تو زر نہ دے، تئی چک اود لٹ ورگا ایں، بزگیں، نہ روچ گندی، چونیں جاورانی تہا اود شنگ کنگا ایں۔ اے پارلیمان ءَ ترا چی داتا؟ تئی زندگی ءِ حق ءَ وہدے کہ پاریز نہ کن، تو نشتگے وتی لوگانی تہا، درست زاناں تو شریں مردمی ئے، تو ہچ جاگہ کسیں ترا کسا بے توپک بڈا کنگا نزیستا۔ یک روچے تو بلوچستان ءِ آزادی ءِ نام وتی جاگہ ئے، تو بلوچانی وتواجہی ہم نام نہ گپتا۔ ترا گار و بیگواہ کنت۔ گڑا منی ہیالا اے جاورانی تہا گچینی چوناہا بے بلوچ باید پاکستان ءِ پارلیمنٹ ءَ مرو، اے جاورانی تہا کمکے غیرت مارا بہ بی، مئے چمانی تہا تشے آپ مان بہ بی، ما وتی اے گچین کاریانی تہا مریں۔ ما وتی براتاں گوشاں، ما وتی گوارا گوشاں، ما وتی ماتا گوشاں، ما وتی سیاد و کسا گوشاں کہ آ پاکستان ءِ گچین کاریانی تہا بار مہ بی۔ اگاں آ پاکستان ءِ گچین کاریانی تہا بار بی، گڑا ہمے رنگا مروچی کہ ہمل رنگے کسان سالیں ورنا کہ مئے چمانی دیما رستگاں۔ اے وڑیں ورنا و آدگہ ورنا آ گڑا پہ آیاں راہے پش نہ کپی۔ مات گراناز شمئے گواریں۔ آ ہوں چہ دگہ نیمگا نیتکہ، شمئے گندگا اتی، زند جاورا گندگا، شمئے گورا رستہ مزن بیتا، شمئے دزگوار بیتا، شمئے ناکوزت تریزتکی۔ آئی ءِ بچ وہدے کہ لاچار بی پہ وتی زمین ءِ پاریزگا، پہ وتی زندگی ءِ پاریزگا، وتی سر ءِ پرواہ نداریت و رو دیمون بی، گڑا تئی بچ ہم باندا ہمے کار ءَ کن، تئی نماسگے ہم باندا روت ہمے کار ءَ کن۔ مرچی آیانی زندگی ءِ پاریزگا پہ مئے سرا اے ذمہ واری ایں۔ ہمے ہون کہ آیاں وتی ریتکگ ایں، اے ہون ءَ مئے سرا یک ذمہ واری ایر کتا کہ ما باید گچین کاریانی تہا بہر مزیریں۔ جی، منتواراں قاضی صاحب۔ چیئرمین کمال، ما کاہاں تئی نیمگا، منا یک اصلا جستے ہستیں کہ ما یک چیزے محسوس کتا او غالباً اے وڑا کہ انو کہ اے واقعہ بوتا شہید بالاچ مولا بخش ءِ، ایشی ءَ چہ پد کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ کہ اے جیڑہ ءُ وتی ڈبہ سرا زرتگ ءُ پوریں قوم، ہر جاگہے کہ بلوچ نندوک ءَ، آ دراہ پاد اتکگ اتاں۔ ءُ یک چیزے کہ اے درمیان ءَ ما محسوس کو کہ ہما پاکستان ءِ ہمے کہ گچین کاری ءِ چچوار کہ اسٹارٹ بوتگ ءَ، آ ایشانی چیرا بالکل گار بوتگ اتاں۔ ءُ کس اے ووٹ ءُ الیکشنانی نام ءَ گرگ ءِ توکا نیا۔ بلے یک چیزے ما پدا محسوس کو کہ ہمے واجہ اختر مینگل صاحب کہ وتارا گوشی کہ من بلوچ ءِ دردواراں، بلے ما اے چیز ءَ را محسوس کو کہ ہما جاگہ ءَ کہ احتجاج بوتا، مردم پہ بلوچ شہیدانی واسطہ، سی ٹی ڈی ءِ خلاف ءَ، بلوچ درائیں رائٹس آنی واسطہ پاد اتکا، اختر ہمے جاگہاں روتیں، اسپیشلی ہمے جاگہاں رو، او ما وتی جلسہ ہاں کنتیں۔ جلسہ چی واسطہ کنگا ایں؟ ووٹ ءِ واسطہ کنگا ایں کہ بیائے منا ووٹ بدیے۔ انڈائریکٹلی یا ڈائریکٹلی ما اے محسوس شما نہ کنیں کہ اختر مینگل کہ استیں اسٹیٹ ءِ ہما ایجنڈا ءَ دیما آرگا ایں کہ بلوچ اگاں کمو ہم چست بی، گیش چہ گیش وتی قوم ءِ نیمگا روگا لگی، گڑا ایشانی ذمہ داری ہمے دیگ بی کہ شما بروئے اودا ہمے مردماناں پدا یک نوکیں بے جاہیں امیدے بدیے۔ یا کہ ہما ضد ءُ کینگ کہ بلوچ وتی دل ءِ توکا رودینگا ایں، وڑے نہ وڑے ہما ضد ءُ کینگ ءَ پاکستان ءِ خلاف ءَ شما کم بکنے ءُ بلوچ ءِ ہما سوچ ءَ را ختم کنگ ءِ یک چکرے نہ ایں کہ تو برو ہمودے الیکشن کیمپین بکن کہ ہما جاگہ ءَ کہ آس روکیں۔ تربت ءِ توکا شہید بالا کہ شہید کنگ بیتیں، اختر مینگل آودا چہ یک موومنٹ اسٹارٹ بیتیں ءُ واجہ اختر مینگل روتیں ہمودا پدا وتی الیکشن کیمپین ءَ کن۔ تو اے چیزانا چے رنگ ءَ گندے؟ جی چیئرمین کمال۔ جی، سلامت بے۔ اگر شما منا اجازت دے، من کمیں براہوئی ءَ گپ بکنی۔ جی واجہ، ترا اجازت ہے۔ جی، کنا خیال ءَ نا سوال باز اہمیت تورک، دا خاطر کہ بلوچستان نا باز، اولی اندازے کہ بلوچستان نا زبان باز ہو، نن کل ٹی ہیت کین، اگہ کل ٹی بفک کم از کم بلوچی براہوئی ٹی برین، کھیترانی کین، جدگالی مرے یا لانگوی مریک، انت زبان اس مریک، نن کل زبان تے ہیل can, تینا مخلوق ءِ ہمے زبان آتا ٹی مخاطب مرین، اسکا کہ پہہ مریر، مسئلہ نا جند ءِ۔ بھاز بندغ نا کمیونیکیشن گیپ نا بنیاد آ بھاز زبان ءِ پہہ مفسہ، ہندا خاطر ای براہوئی کرنگ ٹی it. سوال دن کہ سردار اختر مینگل نا حوالہ ٹی دا راست ءِ، سردار صاحب مرے یا انت مرے، نی نمے اینو آ مچٹ پد دیوہ، دا الیکشن نا تینا جاگہ سے کہ ہرا وخت آ کہ اسہ بھلو ری ایکشن اس نواب اکبر خان بگٹی نا شہادت آن پد بھلو ری ایکشن اس پیش تما۔ نمے استا بریک پورا نن اے ٹائم آ بلوچستان کوئٹہ ٹی خواننگ ٹی اسنہ، پولیٹیکنک آ خواننگ ٹی اسنہ، نن اسہ بھلو ری ایکشن اس نن خنان۔ گڑا دا ری ایکشن نا تہٹی مخلوق پیش تماسس، اسہ پروٹیسٹ اس کننگ ٹی اسک، خلنگ اسک، ریاست نا انت ادارہ اس اسر، ایفتے ہشنگ ٹی اسک، کل گڑاک اسرہ۔ تو یکدم اسہ بی این پی نا کنڈا اسہ عمل اس بس کہ بھئی نن دن کینہ، نن داڑے دادے ہرفنہ، احتجاج نا شکل اختیار کینہ، پروٹیسٹ کال تسر، بھئی دا جاگہ نن جلسہ کینہ، دا گڑا کینہ۔ ہمے کہ عوامی ری ایکشن اسک، ایدے پرغنگ نا خاطر ہر وخت بی این پی نا کردار ہندنوس مسنے کہ بی این پی نا کردار ءِ دا نن ہچ پاپنہ کہ دا کردار دنوس افک کہ بی این پی مرے چاہے نیشنل پارٹی مرے، دافتا کردار ہندادے کہ ہرا بلوچ نا قومی جذبہ ءِ ایدے یخ کرنگ، ایدے کرے، ہرا کہ مخلوق ءِ ڈائیورٹ کرنگ نا کوشش اس مدام مسنے، اینو اسکان مست ہم مسنے، اینو ہم ارے دا گڑاٹی۔ بلے ایفتا ڈیوٹی بھلا ہندادے کہ نی ہرا طریقہ بلوچ ءِ نم ڈائیورٹ کبو، تینا سوچ آن ڈائیورٹ کبو، ہرا سوچ ٹی اے تینا ڈغار نا ہیت ءِ کیک، سرزمین نا ہیت ءِ کیک۔ کنا خیال آ دا جذبہ نن تو ہر وخت مسنے۔ دا ٹائم آ دا جذبہ کہ بالاچ مولا بشک آن پد اسہ بھلو ری ایکشن اس پیش تما۔ داڑان پد نن خنان کہ ہرا ٹائم آ کہ بالاچ مولا بخش نا شہادت نا خلاف ہرا دھرنا اسک، کہ دھرنا ءِ ریلی نا سنگت آک شکل اختیار کریر، تو ایران پد یکدم نی خناس کہ 12 تاریخ آ نیشنل پارٹی اسہ شمولیتی پروگرام اسے نا اعلان کرے، پدا بی این پی جلسہ اس کرے، تو ہندا سلسلہ ءِ دا شروع کرے، پورا بلوچستان آ شروع کرے۔ اسہ کنڈا ننا مخلوق نا پروٹیسٹ اسک، کوکار اسک، جگہ اسک، ہوغنگ اسک، ارٹمی کنڈا نن ہنان نیشنل پارٹی و بی این پی ہندا ایریا تیٹی اسہ موبلائزیشن اس شروع کریر کہ بھئی نا، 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 دا ہرا کہ اولی ہندادے کہ ہرا ٹرم ءِ استعمال کیرہ، مسنگ پرسن نا پن آ استعمال کیرہ، ننا مخلوق مسنگ افک۔ اختر مینگل ءِ معلوم ہم مرے، ننا مخلوق مسنگ افک، ننا مخلوق ءِ پاکستانی فوج درینے، او پاکستانی فوج ءِ نن پانہ، ننا پانہ انفورس ڈس اپیئرنس مسنو دا گڑاک، دا مخلوق آک انفورس ڈس اپیئرنس مسنو، دافتے ہر وخت ڈائیورٹ کرنگا دافتا کردار اس مسنے۔ دا پارہ کہ بھئی نن ہندا مسئلہ نا زی آ اگر کس اس اسہ بلوچ اس بازیاب مریک، نن تینا ووٹ آتے قربان کینہ۔ بھئی نا بستار اس انت اس نی اسہ بندغ اسے، دا قربانی تو ہندا خاطرا ترنگ ٹی ءُ کہ نی نا ہرا کہ بندغ آکو نی ہندافتا قربانی ءِ کاؤنٹر کرنگ ٹی اُس، عیاشی کرنگ ٹی اُس۔ نی مریس یا اختر مینگل مرے یا نیشنل پارٹی مرے۔ مطلب دنو ہیت اس ارے کہ دا مخلوق نا سوچ ءِ ڈائیورٹ کرنگ ٹی ءُ۔ نن ای مست ہم ہیت کریٹ، تینا مخلوق ءِ دا ہیت ءِ پاوہ کہ ہرا تاریخی حیثیت ءِ نا، تینا تاریخی حیثیت ءِ چاہبو۔ نن دا بنیاد آ دا الیکشن نا خلاف دا ہدف کہ بلوچ نیشنل موومنٹ الیکشن نا حصہ افک، دا بنیاد آ نن پارنگ ٹی اُن۔ نن نمے تاریخ ءِ نما سرپد کرنگ ٹی اُن، ہرا تاریخ ءِ نمے سرپد کننگ مفک، دا انسٹیٹیوشنز آتے ٹی سرپد کننگ مفک، داڑے نمے دا سرپد کننگ مفک کہ نم ریاست نا ہرا کہ پلر تے مضبوط کرنگ ٹی ءُ۔ نن ہندا ہیت ءِ پانہ کہ دا ریاست نا پلر تے مضبوط کرنگ ٹی ءُ۔ اسہ عوامی ری ایکشن اس ہر وخت مدام ارے۔ نی ہرا ٹائم آ خنسہ کہ عوامی جذبہ اس پیدا مریک، گڑا یکدم نیشنل پارٹی و بی این پی اسہ پروپیگنڈا اس خنہ۔ نی داڑے نن ہم خنان گڑاس جاگہ، مکران ٹی اسپیشلی اسہ تین پہ تینی و مشکل اس دا۔ اکثر الیکشن آک ہندنو، بلوچستان نا الیکشن ہندنو سچویشن اس پیدا کیرہ، قبائلی جنگ پیدا کیرہ، مشکلات آک پیدا کیرہ، مخلوق ءِ اسٹ ایلو آ ناراض کرفیرہ، دا بھاز گڑاک دنو اریر۔ نی خناس داڑے ہندا کہ الیکشن آ سلوک آ بندغ I S I و ایم آئی نا درمیان اسہ کلیش اسے نا بنیاد آ، کس اس I S I نا بندغ اس اسک، ایدے ایم آئی خلنگ نا کوشش ءِ کریکہ، کس ایم آئی اسک۔ The time آ ہمے اسک اسہ پورا موومنٹ اس، بلوچ تحریک نا موومنٹ اس چلینگ ٹی اسک، دادے ڈائیورٹ کرنگ نا خاطرا نی خناس بھاز بندغ نا زی آ ہندنو حملہ و گڑاک مسوسر۔ نی دنو ہم بھاز گڑاتے اسہ سیاسی پارٹی اس ہم قبول کتو، پدا چاہنگ ہندا مسر کہ دافتے ریاست نا اسہ عمل اسے، دافتے کاؤنٹر کرنگ۔ ریاست نے بھاز گڑاتے کاؤنٹر کیک۔ بقول فینن نا دا ہمے چرب زبان آ بندغ آکو، دا چرب زبانی ءِ دا خاطرا استعمال کیرہ کہ ریاست ءِ فائدہ مرے، دا ہدف ہمے قوم ءِ فائدہ مرے، دا چرب زبانی تے نن پہہ مرون، دافتے دا گڑاتے نن پہہ مرون و نن دا بنیاد آ الیکشن نا بار مفرون کہ دا اگر اختر مینگل دا عمل ءِ کرنگ ٹی ءِ، نن ای مست ہم دا تینا ہیت آتا ٹی پاریٹ، دا قطعاً دا ہیت اف کہ دا تاریخ آن واقف افس، دا تاریخ آن واقف ءُ، دا دا گڑاتے کرنگ ٹی۔ ای داڑے اختر ءِ تاریخ نا سبق ءِ تفرہ، ای اختر ءِ دا ہیت ءِ پاپرہ، سیاست ءِ ہم پہہ مرو کنا خیال آ، اگر بلے ہندادے تینا مفادات آتا ٹی ہندن بھاز مسنے، ایدے احساس دا گڑا مروس، اینو اسکان اسد جان نا لاش ایدے دو تمپک کنا خیال آ، دائر کیس ہر لمحہ اسہ انت اس مرو، کنٹگ اس مرو، اینا خن تے لگو کہ منٹ منٹ آ دا گڑا ایدے معلوم مرے کہ اسد نا لاش داسکان معلوم اف کہ نی ہراڑے کنڈ مسس، بلے ایلو کنڈا نن خننہ دا خواجہ ہر الیکشن نا تہٹی بریک، خواجہ نن قربانی تسنن، ننے کرے دا الیکشن نا، الیکشن نا بستار آتاک انت مسنو؟ مطلب the election Pakistan نا جند ئنا بندغ آتے کہ ہچ اس افس، بلوچ کہ انت مریر، اینو نن دا گڑاتے پہہ مرون کہ ہرا ٹائما فوج ئنا بندغ عمران خان مریک تو صحیح ءِ، ہرا ٹائما فوج ئنا بندغ عمران خان کہ کٹ مریک، عمران خان نا زی انت آ انت مننگ کپک۔ مطلب دا پاکستان نا فوج ئنا اصلی آ چہرہ ءِ۔ کنا خیال آ اختر مینگل تو ہندن کہ سنگت ہیت کرے کہ نا حیثیت ہندادے نی ہر الیکشن آ بریسہ، ہرا ٹائما نی صرف ارا انت کیسہ، مشرف نے مون آ پٹیس مون ٹی ایتک، دا گلی آ اے گلی آ نے چرفک کچک آنبار۔ نی اینو ہمے پارلیمنٹ نا بشخ مرنگ ٹی ہمیڑے کاسہ بلوچ موومنٹ ءِ کاؤنٹر کرنگ نا خاطر۔ نن ہندا ہیت ءِ پانہ کہ نی دا عمل ءِ کرنگ ٹی اس، قوم سرپد ءِ، قوم چاہک۔ اسہ نشانی اس نمے پین اسٹ اس پاو کہ بلوچستان نا ہرا جاگہ الیکشن کمپیننگ دا کرنگ ٹی مخلوق پارٹیسپیشن کرنگ ٹی افک۔ اگر نی بنوسس بھلو پنی او بندغ اس، کس اس پین جاگہ غان، پین علاقہ اس، پین علاقہ اس بریک، اینا ہننگ آن کارہ۔ اینو ہب چوکی آ نی خناس کہ ہرا ٹائما زرداری بریک، زرداری نا ہرا کہ جلسہ ءِ، ایڑے 20 لکھ بندغ خلنگ کہ 500 بندغ ہنپک۔ مطلب دادے کہ مخلوق دافتا اصلی آ چہرہ ءِ پہہ ءِ، مخلوق تینا موومنٹ ءِ، مخلوق تینا تحریک آزادی ءِ سپورٹ کیک۔ اے دا گڑاتے، دا گڑاتا ہندن دا قاضی ہم ہیت کرے کہ ای پاوہ کہ دا انت ءِ تحفظ تننگ کیرہ۔ تحفظ ہندادے کہ ننا بندغ آتے دننگ، ننا بندغ آتا لاش ءِ بٹنگ، مطلب دا ارا ورناکو، ارا مری ءُ کہ ایفتے ہفت تو آن مست چست کرینو، درینو، اینو کہ ارے ایفتے جاٹاس لخ ٹی تسنو، ایفتا لاش ءِ بٹینو کہ بھی دا بندغ آکو، دافتے کہ ارے دا انتا توارو، ہزار شاید ثبوت دافتا ارے، اراغان بندغ آتے دننگ، یعنی ٹارچر کرنگ، دافتے خلنگ، شہید کرنگ۔ مقصد دادے کہ دا نم ہوش کبو، ہندن اسد جان نا لاش ملتنے، ہندن ہزارہ بلوچ آتا لاش ملتنے۔ اگر اختر مینگل ءِ دا احساس مفک کہ تینا اسد ءِ تینا کے، اسد نا فکر ءِ تینا کے، کنا خیال ءَ اسد ءِ، اختر تو نن گلہ کپنہ، اختر ءِ دا ہیت ءِ پانہ کہ ہرا عمل ءِ نی کننگ ٹی اس، دا عمل نے کہ نقصان ءِ، دا عمل تحریک کہ نقصان ءِ، دا عمل قوم کہ نقصان ءِ۔ دا بالکل نن ہیت ءِ 100% پانہ کہ اختر دا ہیت ءِ کنوینس مفک، بلے تینا مفادات آتا پجا یا تینا ہمے بندغ آتا پجا کہ اے ہرا جاگہ غان کہ تینا کڑی ءِ تفینو۔ دا زند و مرگ اللہ تسنے، اللہ ہرفک دا زند و مرگ، دا زند و مرگ ئنا اسہ ہیت اسے، بلے شیر ئنا زندگی ءِ کبو، ہرا زندگی ءِ کہ اخہ دے نا مریک، اسہ شان ئسے نا زندگی مرے، اسہ تاریخ ئنا زندگی مرے۔ اینو نن کس اس پائک، اگر مہرنگ نا پن ءِ کینہ تو مہرنگ ءِ کس اس بانڑی آن کائک اوار کیک، کس اس تاریخ نا پین پن ئسے پائک۔ مطلب دادے اسہ کرد اس مریک، کرد تینٹ تینا تاریخ ءِ جوڑ کیک۔ دن مفبو کہ دا تاریخ نمے کہ ارے ہندا ہیت آن یات کے۔ اینو نم ہرا کہ کاؤنٹر عمل ءِ کرنگ ٹی ارے بلوچستان ٹی، دادے ہم نمے تاریخ یات کیک، دادے ہم نمے دا ہیت ءِ نمے پاوہ کہ بلوچ دادے یات کیک۔ بلوچ نا لکھاری اینو باشعور ءِ، بلوچ ٹی دا مست پین وخت اس مسنے کہ اگر، جی واجہ، شما گپے ایتے۔ منتوار جو، امیت کنگ تو گپ تو وتی آسر کتا نہ تو گپ تی ہلاس گپ روگ ءَ اتاں، سنگتے اسپیکر پچ بوڑ ما دراصل۔ نہ، پہل کن گڑا ما نزاناں کس اسپیکر پچ بوت، تو وتی گپاں جی۔ بکن واجہ۔ جی، مقصد ہندادے کہ نن دا کل ہیت آتے پاننگ نا مقصد کنا ہندادے کہ ننا قوم دا گڑاتے پہہ مرے، چاہے ڈیرہ غازی خان آن ہلیس گوادر اسکان، دا ہیت ءِ پہہ مرے کہ اگر نن دا پارلیمنٹ نا بشخ مرینہ، نن تینا ووٹ ایتنہ، دا اسہ ووٹ اس افک، دا بلوچ نسل کشی نا اسہ ٹپا اسے نم خلنگ ٹی ارے تہ۔ بلوچ نسل کشی نا ہمے ٹپا ءِ کہ دا بندغ اگر کم از کم پگہ نما ضمیر ملامت مفک دا ہیت ٹی کہ پگہ ننے دا بندغ آک پارلیمنٹ ٹی کارہ، نن ووٹ تینے تفن، کارہ، بلے ہیت ہندادے کنا ضمیر ہندا ہیت ءِ پائک کہ کم از کم ای ووٹ تتوٹ دا گڑاٹی۔ انتئے کہ مست ہم نن دا ہیت ءِ پارینن کہ داڑے معلوم ءِ دے دے پارلیمنٹ نا ممبر ءُ، دا الیکشن آن مست کنفرم مریک کہ دا دے دے پارلیمنٹ نا ممبر ءُ، دا واری دے افک۔ ٹھیک ہے، داڑے کہ ارے 10 دے ٹی پارٹی جوڑ مریرہ، ہفتہ پارٹی جوڑ مریک، کس اس باپ اس مریک، باپ پدا چٹک، پدا زندہ مریک، دنو پارٹی بریرہ، دنو پارٹی حکومت ہم کیرہ، داڑے کہ ارے سخت بھاز گڑاک مننگ کیک۔ ٹھیک ہے، دا ہیت ءِ پہہ مریرے، نم سنگت آک پہہ مریرے، دا قوم ہم پہہ مریک، دا مخلوق باشعور ءِ، دا قوم ٹی شعور بسنے، دا قوم ٹی سرپدی بسنے۔ بلوچ نیشنل موومنٹ دا بنیاد آ تینا پیغام ءِ نمے سر کیک۔ دا بنیاد ءِ پائک کہ بلوچ نیشنل موومنٹ نا بن ہشت ہراڑے شہید فدا احمد تخانے تہ، شہید فدا احمد نا فکر و فلسفہ ہندا مسنے کہ بلوچ قومی آزادی، بلوچ قومی وتواجہی و ہندانا فکر مسنے، دانا نہ پارلیمنٹ نا بشخ مننگ، نہ پین اسہ انسٹیٹیوشن نا بشخ مننگ، ہرا انسٹیٹیوشن نا تہٹی ننا نسل کشی مریک۔ کنا خیال آ شہید فدا احمد نا فکر ءِ، اینو غلام احمد نا فکر ءِ، اگر کس اس سودا کیک، اگر مالک سودا کیک تہ، اختر سودا کیک تہ، کس اس سودا کیک تہ، ایدے قوم جست کیرہ، کس اس ضرور جست کیک تہ اسہ دے اس بریک۔ بلے اینو دا ہیت آتیٹی نن ہندا ہیت ءِ پانہ کہ دافتا عمل تے قوم چائک۔ دا بنیاد آ ای اصغر نا اسہ سوال نا دا تشریح کننگ نا کنا مقصد ہندادے، قوم پہہ مسنے۔ اگر اختر ایڑے ہنانے، کس ئسے نا راہ ہنتنے، گڑاس بندغ مسنو کہ ایفتا ہمے تینا اسہ سرکل اس مسنے، مچیس کرینو، پین گڑاس مسنے، قوم ایفتے ریجیکٹ کرینے۔ اینو قوم کہ ارے ہمے فکر ءِ ہرفینے ہرا قوم ئنا توار ءِ، ٹھیک ہے۔ اگر دا قوم ٹی دا شعور ارے، تینا مخلوق نا پروٹسٹ آ داکا اسلام آباد آ کائک سر مریک، ہمے اسلام آباد والا تینا نت آتے مشی کپسہ، اسلام آباد پریس کلب نا مون آ بفسہ یا ہمے پریس کلب نا مون آ پروٹسٹ نا بلوچ ءِ حق افک۔ صحیح ہے، ہمیڑے داخہ حق اف بلوچ ءِ کہ تینا پروٹسٹ ءِ کے، تینا احتجاج ءِ کے، ہندا احتجاج نا بنیاد آ ایفتے پریس کلب آن ہلیس یا فوج آن ہلیس، کل اسہ نگاہ آن ہُررہ تہ مخلوق ءِ بش کرنگ نا اسہ انت اس مریرہ۔ ہرا کہ پیغام ءِ ننا بلوچ نیاڑی تے دا تسنو، کنا خیال آ اینو ننے نمے تینا قوم ءِ دا سرپد مروئی کہ دافتے نن اسہ ہندنو پیغام اس ایتن، ہرا پیغام نا تہٹی اینا پیغام ہندادے، تینا رائے ءِ تفبو، تینا کہ ارے پاکستان ہچ اسہ ہیت اس راستی ءِ، آزادی اسہ بھلو تکلیف اسے آن پد ملک، آزادی ہندن ملپرو، ٹھیک ءِ، آزادی سخت بھلو تکلیف اسے آن پد ملو، گڑا ہندادے کہ دا تکلیف آتے کل ءِ نن نم برداشت کین، تینا آزادی ءِ ہنین، نا اختر مرے یا عطاء بخش کرے، ڈاکٹر مالک مرے یا پین XYZ دیر اس مریک، دا کل ئنا مون ئنا سلوک آ نم قوم ارے، قوم ئنا مون آ کس اس سلے، ایڑے ہچ کس اس نما مون آ سلنگ کپک۔ ننا مقصد، ننا BNM نا مقصد ہندادے تینا قوم ءِ سرپدی ترنگ، تینا قوم ءِ دا ہیت ءِ پارنگ کہ دافتا حصہ مفبو، دافتا الیکشن نا حصہ مفبو، دافتا پین دنو انسٹیٹیوشن نا حصہ مفبو، ہرانا تہٹی بلوچ ءِ نقصان مریک، بلوچ نا کاز ءِ نقصان مریک، بلوچ نا تحریک ءِ نقصان مریک، بلوچ نا اسٹرگل ءِ نقصان مریک۔ دا اسٹرگل ءِ نما ءِ، دا قوم نما ءِ، تینا قوم ئنا مستقبل ءِ۔ ہندن کہ قاضی اسہ ہیت اس پارے، اگہ نم خواہرے نما قوم محفوظ مرے، نم خواہرے نما آؤکا ورنا محفوظ مریر، ایفتا لاش ئنا بدلہ ایفتا جند نما رہی آ مرے، گڑا اینو کل بش مبو، ایلو کل بش مبو، کل ساتھ مبو، کل اوار مبو، گڑا نن نم اسہ گڑاس کننگ کینہ، گڑا نن نم اسہ کامیابی اس ہلنگ کینہ۔ جی سنگت۔ منت وار واجہ کمال، تئی واجہ قاضی امیدیں کہ ترا آواز آئیگا۔ واجہ قاضی تو اسپیکر ءَ چہ ڈن ئے، منی سوال گوں ترا یا۔ بلے واجہ ما وتی سوال ءَ نوں کایاں چینج کناں واجہ بابل لطیف تئی گوما۔ واجہ ما انچو چاریں کہ پاکستان بلوچ کہ سیاستدان بوتگاں یا سیاستکار بوتگاں کہ وتارا وڑی نہ وڑی بلوچ و بلوچیت ءِ دعوی اش کتا، ما گندی کہ آ پارلیمنٹ ءَ شتگاں تو ما ہم پدا آنی ما کردا کہ گندیں کہ واجہ ڈاکٹر مالک وزیر اعلیٰ بیتیں، سی پیک ءِ معاہدہ بیتیں، آئی عکس ہم دیما ہستاں۔ او واجہ حاصل خان ءِ بیان وغیرہ ہستاں کہ بلوچستان ءَ ہرچی کہ یک چست و ایرے چلگا، اشی خلاف فوجی ایکشن تیز کنگ بہ بی۔ پدا ما واجہ جان محمد بلیدی ءَ گندیں کہ اے ٹیم ءَ ترجمان بیتیں حکومت ءِ، آئی مختلف اسٹیٹمنٹ کائنت۔ ما گندیں کہ واجہ اسلم رئیسانی ءِ دور اقتدار کہ 2008 ءَ بیتیں، اودا مارا مئے لیڈر واجہ غلام محمد ءِ گوں لالا ءِ گوں واجہ شیر محمد ءِ ٹپ و ٹوریں لاش دست کپنت و پدا یک بلاہیں درچے بندات بی، بلوچ جہدکارانی کشگ و جنگ ءِ۔ ما گندیں کہ 97 ءَ وہدے کہ اختر جانزی پارلیمنٹ ءَ رونت و پدا ایٹمی تراک کنگ بیتیں۔ ما گندیں کہ بلوچ ءِ سیاستدان یا پارلیمانی سیاستکار کہ پارلیمنٹ ءَ شتگاں، آہاں بلوچ چاگرد ءَ پائدہ ءَ چہ گیشتر نقصان داتہ۔ واجہ تو ہمے چیزانی سرا اگاں وتی خیالات درشان بکنے، تئی منتوار باں۔ منتوار واجہ۔ توار پیداکیں؟ جی واجہ۔ چوش کہ اے راستے کہ اختر مینگل بہ بی، ڈاکٹر مالک، اسلم، جان محمد، اے کل کہ بہ باں، ایشاں بلوچ ءِ نام ءِ سرا ووٹ گپتگ و پارلیمنٹ ءَ سر بوتگاں۔ اے راستے کہ ایشاں وتارا بلوچ چاگرد ءِ تہا، بلوچ چاگرد ءِ میان ءَ وتارا راجدوست گوشتہ۔ بلے کہ اے پارلیمنٹ ءَ کہ سر بوتگاں، ایشانی کوپگ ءَ دگہ بار ایر کنگ بوتہ۔ چہ واجہ ءِ نیمگ ءَ آئی ءِ کوپگاں بار ایر کنگ بوتہ کہ ادا کہ تو اتکا سر بوتگے، ہما قول و اقرار کہ وتی راج ءَ کتگاں، ادا آیانی گنجائش نیست۔ ادا ترا ہما گپ جنگی ایں، ہما پروگرام دیما برگی ایں کہ آ مئے لوٹ و واہگانی ردا بیتیں۔ ہمے اختر مینگل مرچی ہمے گپا جاں کہ چاگی ءَ راسکو ءِ دلبند استیں چاک دیگ بی، اودا ایٹمی تراک کنگ بی، بلے من سہی نیاں۔ بلے دومی نیمگا تو تاریخ ترا گوشی کہ ہمے نواز شریف ءِ گاڑی ءَ سوار بی و ڈرائیونگ کن۔ ہمے ڈاکٹر مالک سی پیک ءَ گوں نواز شریف ءِ ہمراہی ءَ کاشگر ءَ روت، چیا چائنا ءَ روت۔ بلے دومی نیمگا کہ کیت ایں، گوشی من سہی نیاں۔ ادا بلوچ ءِ ہما کہ سی پیک ءِ کار چیز بوگاں، ادا ابید ریت و بجری ءَ مزدور ہم تک کہ ہمودا چہ آرگ بوگاں ہم۔ من سہی نیاں، منا کس ءَ حال نہ داتا جیڑھانی بابت ءَ۔ بلے بلوچ ءَ را اے کنگی ایں، جست کنگی ایں کہ واجہ تو سر وزیر بوتگے، تو پرچا سہی نہ ئے؟ تو اگاں وترا یک نیشنلسٹ لیڈرے گوشے، راجدوستے گوشے، گڑا پرچا چما روچا چہ پد استیں اے چاری پارلیمنٹ ءَ را استیں تو ہدا حافظ نہ گوشتا؟ دومی جان محمد بلیدئی بہ بی، جان محمد بلیدئی انچوش کہ ترجمان بی بلوچستان گورنمنٹ ءِ، آ استیں وتی ٹویٹر اکاؤنٹ ءَ ہمے گپا جاں کہ زاہد دہشت گردے، زاہد ءَ یک ٹیررسٹے استیں پیش داریت، دہشت گردے، ناشرکارے۔ بلے مرچی کہ آئرا تو جست بکنے، آ گوشی ہو زاہد استیں سیاسی مردمے۔ پرچا وہد و موسم ءِ ردا ایشانی گپ بدل باں، گپ اے ہاترا بدل باں کہ زبان ایشانی نہ انت۔ ہما کہ زبان اے، اے زبان ایشانی نہ انت۔ اے واجہ ءِ مہر منت است گپ جنت۔ مرچی پدا اگاں اے میتگانی توکا ننداں گپ جناں، بلوچ ءَ را تسلا دہاں، دلبڈی دیاں کہ واجہ ما رواں پارلیمنٹ ءَ، اے مہلوک بوتا کہ ایشاں ہچ نہ گپتا نہ داتا، ما شمارا گراں دیاں۔ بلے واجہ وتی باتنا اے گپا ساڑی زان کہ ما اگاں اے ووٹاں گرا رواں، اودا ابید مئے مکبری کنگا، ابید استی دلاری کنگا، ما دگہ ہچ کت نہ کناں۔ پرچا بلوچ چاگردے توکا مرچی امام ءِ زاگ زی ہم وزیر بوتا، مرچی پدا استے وزیر بوگا ایں۔ مرچی چاگرد زان کہ امام بیل کئے، آئیا بلوچ ءِ ورنا آناں گوں نشاہاں استے زوال کتا۔ بلے آ پیداکیں پدا وزیر بوگا ایں۔ پرچا واجہ ءِ استیں دست ءِ سرا ایر ایں۔ اے بلوچ ءِ جاگیر بوت نہ کن۔ انچوش کہ ما بچاراں گوستگیں روچاں کیتران، عبدالرحمن کیتران کہ وتی زندان ذاتی استیں، اودا بلوچ ءِ ننگ ءِ لپاشگ بیتیں، اودا بلوچ ءِ زاگانی گونا استیں عصمت دری بیتیں، بلوچ ءِ زاگانا دارگ بیتیں، ٹارچر کنگ بیتیں، بلے واجہ کیا آرتا؟ پرچا ریاست ءَ را ہما مردمانی ضرورت ایں، ہما مردم استیں ریاست ءِ واستہ قابل قبول ایں کہ آ ریاست ءِ گپاں منیت ایں۔ مرچی انچوش کہ ساری ءَ سنگت ہمے گپا کہ اصغر جان ہمے گپا جنگ ایں کہ ہما جاگہ زی استیں بلوچ یکجہتی کمیٹی ءَ کمپین کتا، مہلوک چست، زرمبشتے ودی کتا، بلے اختر مینگل ہما میتگ ءَ روگا ایں، ہما جاہ ءَ روگا ایں استیں الیکشن کمپین کنگا ایں۔ گڑا چرے گپا چہ ما پوہ بہ بیں کہ اختر مینگل ءَ را سرکار ءِ ایجنڈا گون انت۔ ہما کارا سرکار کنگ لوٹی، آئی را اختر وتی دستا زرتا و روگا کنگا انت۔ اے درا سرکار ءِ جوڑ کتگیں ٹولی انت کہ اے باندا اگاں کیت انت بلوچستان گورنمنٹ ءِ بار بی، دنیا ءَ را پیش داری۔ پرچا چونائی ءَ ما بلوچ راج زان، اگاں اختر مینگل بہ بیتیں، ڈاکٹر مالک بہ بیتیں، جان محمد بہ بیتیں، یا یعقوب بہ بیتیں، قدوس بہ بیتیں، اے سمیت کل کہ بیاہاں، ادا مئے بلوچ ءِ چکچینی ءَ ہمیشانی دست ہوار انت۔ اے مئے بلوچ ءِ چکچینی ءَ گوں ارزانیں دانکاں سرکار ءَ را استیں، پاکستان ءِ لشکر ءِ استیں ہمدست باں، ہمراہ باں، بلوچ ءِ چکچینی ءَ کناں۔ بلے دنیا ءَ را پاکستان ءَ دنیا ءَ را اے پیش داری کہ ادا جمہوریت انت، ادا جمہوریت انت، ادا بلوچ ءِ ہما کہ مردم ووٹ ءَ درکپگ ءَ پیداکاں، آ منی ہمراہ آں۔ آیاں کہ گوانک جتا آزادی ءَ آیاں ہمراہ نے۔ پرے ہاترا مئے بلوچ ءَ را سوگا بوگی ایں، ایشانی پشت ءَ کپگ، دمب ءَ کپگ روگی نہ ایں، وتی ووٹ کاسٹ کنگی نہ ایں۔ دنیا ءَ را اے باور بکن کہ من وتی ڈگار ءَ لوٹگاں، وتی گلزمین ءَ لوٹگاں۔ ما ڈاکٹر مالک ءِ، اختر ءِ، جان محمد بلیدہ ءِ ہمراہ نہ اوں کہ آ پدا بیت ءُ منی است جنوسائیڈ ءَ بکن یا منی ڈگار ءَ راستیں ارزانی رنگیا لیلام بکنت۔ مرچی درا احسان شاہ نندی وتی کمپین ءِ توکا، الیکشن کمپین ءِ توکا ڈاکٹر مالک ءَ را ایر جنت۔ ڈاکٹر مالک نندی وتی کمپین ءِ توکا ظہور بلیدئی ءَ را ایر جنت۔ اے درا یکے تلو ءِ مردم آں۔ اے درا واجہ ءِ شاکارگانی منوار آں کہ واجہ کدیں استیں شاکاری و ما وتی سرگ ءَ سرینیں۔ گڑا پرے ہاترا بلوچ راج ءَ را زانگ لوٹی کہ پاکستان ءِ ہما کہ پارلیمنٹ ایں، اے مہلوک روگا آں، اے ایز اے سلیکشن روگا آں۔ بلے منی ووٹ دنیا ءِ چماں کیت ایں۔ منی ہما کہ روگ و مچی ہمودا ووٹ کہ من دیاں، اے دنیا ءِ نگاہاں کیت ایں۔ اودا واجہ پیتی ءِ واہند وت ایں۔ آ کیارا استیں 10% داں، کیارا 5% داں، کیارا 0% داں، آ ہمائی واہگ و منت انت۔ بلے بلوچ راج ءَ را زانگ لوٹی کہ منا نہ اختر ءَ کٹے داتا، نہ منا ڈاکٹر مالک باندا سوبے دنتے، نہ قدوس دنتے، نہ جان محمد بلیدئی دنتے۔ ہاں، مرچی ڈاکٹر مالک گوشی کہ استیں، بلوچ ہما کہ گمشدگی ایں، بلوچ گار و بیگواہی ایں، یک اہم ایشو ایں۔ بلے ما شما درا کل اے پترا کہ مرچی ساڑی ایں، ما زانیں کہ باندا ڈاکٹر مالک بیت ایں، آ پدا ہمے کارا بندات کنت ایں کہ جام کمال ءَ کتا، ہمے کارا پدا استے اختر مینگل کنت ایں کہ آئی ءَ را قدوس ءَ دیما برتا۔ اے درا ہمائی ءَ بل نوں ہمے درگتا ما وتی راج ءَ را سوگا بکنیں، وتی راج ءَ را آگاہ بکنیں، وتی راج ءَ را اے سرپدی دات بکنیں کہ منی راج اے تئی دوست و دوزواہ نہ آں۔ اے بگندے وترا استے پہ نام نیشنلسٹ لیڈر گوشاں، بلے اے راج دروہاں، گداراں۔ اے سرکار ءِ ہما کہ بگندے زیبائیں ہبرے نہ، لبزے نہ، کاسگ چٹاں۔ اے واجہ ءِ چانٹ ءِ دپا پرے امیت ءَ استیں چمش داشتگاں، صرف اور صرف مئے کچکول پر بہ بیتیں۔ و بلوچ بزاں کہ مرچی منی ورنا ندر بوگا ہاں، وتی ارواہ اش استیں چنکاں زرتگ و دشمنا را توار جنگا ہاں، مرگا پہ بچکندگ توار جنگا ہاں، قبول کنگا ہاں، گڑا ما ہمے لیکہ ءَ سرپد بہ بیں، ہمے دیمونی ءِ لیکہ ءَ سرپد بہ بیں کہ مئے مقصد، مئے لیکہ مارا ہمے کشک ءَ دست کپی۔ ما پاکستان ءَ را اے موہ مدیں کہ آ انٹرنیشنل حوالہ ءَ اے گپ ءَ ثابت کت بکن کہ بلوچ منی ہمراہ آں۔ بلکیں بلوچ تئی ہمراہ نہ انت۔ بلوچ وت وتی ڈگار ءِ ہاترا یک جہدے کنگا انت کہ آ جہد ءِ توکا منی لج بہ رکیتیں، منی زبان بہ رکیتیں، منی دودمان بہ رکیتیں، منی ڈگار بہ رکیتیں۔ اے درا تئی استیں جنوسائیڈ ءَ کنگا ہاں۔ آ تئی کلچر بہ بی، آ تئی زبان بہ بی، آ تئی معاشی استحصال بہ بی، اے درا کہ پارلیمنٹ ءِ مردماں، اے درا ہمے رنگا اور یکمشت باں۔ مرچی بلے استے کسے کیچ ءِ شہر ءِ توکا استے اخترا ایر جنتے، کسے وڈھ ءِ شہر ءِ توکا ڈاکٹر مالکا ایر جنتے، بلے وہدے کہ درا ہمودا رواں، وہدا کہ واجہ ءِ دیوان ءَ ننداں، درا یکاں، درا کندگا آں۔ بقول واجہ غلام محمد کہ استے سکوت، بولان ءِ غالباً لکھیت، آ ہمے گپا جنگ کہ ادا درا واجہ ءِ کہ استے دے پلیٹ کہ ہر کس ءَ را واجہ ءِ دیما بی، آ صرف واجہ ءِ دانکانی محتاج ایں۔ واجہ منا چی گوشی، ما ہمے دانکانی استے پشدرا درکپاں ہوں، ہمے کارانی استے ڈبہ ءَ زوراں۔ اختر مینگل گوں بگندے پارلیمنٹ ءَ استے ترندیں اسپیچ داں، ترندیں گپ جاں، بلے اختر مینگل زان کہ واجہ چی لوٹی من ہما کنگی ایں۔ ڈاکٹر مالک بگر بدار درا زاناں، بلے بلوچ ءَ را زانگ لوٹی، بلوچ ءَ را شیوار بوگ لوٹی، بلوچ باید ایں، بلوچ ءَ را یکیں ہونڈے دپا پدا ہما مار موارتیں۔ بلوچ باید رد مکپیت ایشانی دانکاں۔ انچوش کہ قاضی ہمے گپ ءَ راجہ اصغر صاحب ءَ جست کو، مئے ہما کہ ووٹ دئیگ ءِ پیش دارگ ءِ، ما دنیا ءَ را پیش داراں کہ ما استی پاکستان ءِ ہمراہ آں۔ باید ما اے کارا چہ، الیکشن ءَ چہ بائیکاٹ بہ باں، دستکش بہ باں، خاموش رنگیا وتی قومی تحریک ءِ حمایت ءَ بکناں، وتی قومی تحریک ءِ استی سپورٹ ءَ بکناں۔ انچوش کہ 2018 الیکشن بوتا، انچو کہ 2013 الیکشن بوتا، بازیں ہند و جاہاں استیں مہلوک چہ وتی گساں در نہ کپتا، مرچی پدا ہما استیں رنگا استیں چہ وتی گساں در مہ کپیتے، اے پیغام ءَ بدنتے، اے کلوہ ءَ بدنتے کہ اے لشکر کہ اتکا منی ڈگار سرا، اے زورگرے، اے جابرے، اے منی استحصال ءَ کنگا اے، اے منی بہر و ونڈ ءَ کنگا اے، بلے من ایشی ہمراہ نہ آں، من ایشی ہمگام نہ آں۔ و نئے کہ اے مہلوک کہ استے منی گسا ووٹ ءِ پنڈگا پیداکاں، اے نوں منی نمائندہ، اے منی جاگیراں۔ منی نمائندہ ہما ایں کہ آ ندر بوگا ایں، قربان بوگا ایں، وتی سر ءِ پرواہ ءَ دارگا نہ ایں۔ منی نمائندہ، منی جاگیر ہما ایں۔ منا ہمائی استیں فلسفہ ءِ ردا، ہمائی لیکہ ءِ ردا ہمراہ بوگی ایں۔ من کجام رنگا چون چہ رنگا قربانی دات کت کنی، من وتی ونڈا بدیں۔ بلوچ تحریک ءِ توکا وتی ونڈا کجام رنگا دات کنی بدینے، بلے ایشانی دمبا کنگا منا ہچ حاصل نہ بیتیں۔ منتوار۔ ہاں، منتوار واجہ بابو لطیف تئی باز۔ مئے کرا دو نوکیں اسپیکر اتکا، واجہ تنویر، تو چیزے گوشگ لوٹے، بیا مائک ترا گونے۔ السلام علیکم بھائی، کیسے ہو؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت؟ براہوئی کیو؟ مجھے پہل کم۔ جی خواجہ، براہوئی۔ تو تی گپاں بجاں۔ جی خواجہ، براہوئی کرو۔ میں نے بولا۔ جی، براہوئی اختر، اختر نا بھی داڑے ننا بلوچ آتا دا وجہ آن فائدہ ہرفنگ ٹی ءِ، نہ مسنگ پرسن نا بارہ سٹ دا ءِ، پائک اگہ مسنگ پرسن تو دا ءِ، وونٹ ایتبو ننے، گڑا ای کل ءِ تہ رہائی کیوہ۔ دا حساب آ نن کہ ہچ مفک، گڑا دہن ہندن سلنک، بغیر وونٹ آن، بغیر حساب کتاب آن تین ڈٹ کہ سلک ننا بلوچ آک، گڑا اوڑکہ سمجھ کہ ہچ مفک۔ نن ہر اسٹ وونٹ ایتنہ، گڑا دا حساب آ نن کہ ہچ مفرو ہاں۔ ہندا حال ءِ، ہندن خلنگ مرور، ہندا حساب کتاب مرو، نن کہ ہچ مفرو۔ ننا نسل ءِ تباہ کرسا، بروکا نسل ءِ ہندن تباہی کرسا ہنورک۔ دا فوج آن، دا انت آن بہتر ءِ، اوڑان بہتر مرے، ہندن مرین، تینے نرینہ جوڑین، بے غیرت بھی جوڑ پن تینے داخس۔ ہر ہمیشہ ہندن سلیسن، ہندن ڈٹ کہ سلنک۔ کل عوام ننا ہندا درخواست ءِ۔ صحیح، نما بھاز بھاز مہربانی، میک ایسر ننے۔ منتوار انت تنویر بلوچ، تو اتکے گپ کتاں، وتی خیال درشان کتاں۔ او چیئرمین کمال، ما یک رندے پدا تئی نیمگا کاہاں۔ او اصل ایشیں کہ وہدے کہ اے جنز بندات بیتیں، تو 2000 ہمے ٹیما کہ بندات بیتیں، گڑا واجہ مالک یا نیشنل پارٹی ءِ یک نیریٹیو بی کہ اچھا جی، ہم تو سائنٹیفک اسٹرگل پہ یقین رکھتے ہیں۔ نو مروچی 23 سال گوستہ، ما اے سرپد بوت نہ کناں کہ ایشانی سائنٹیفک اسٹرگل کجائیں، چی ہی، و آئی رنگ و دروشم چی ہی کہ ہم پارلیمنٹ جائیں گے یا کچھ اور کریں گے، قوم ءَ را ما تعلیم دیگ لوٹاں۔ آیا بلوچ قوم ءَ نیشنل پارٹی بہ بی یا اختر بہ بیتیں کہ بلوچ قوم ءَ ای 23 سالانی توکا پاکستان ءِ انسٹیٹیوشناں چہ علمی حساب ءَ، ما سیاسی گپ کنگا نیاں، ما دگہ چیز کنگا نیاں، صرف ایجوکیشن ءِ فیلڈ ءِ توکا بلوچ ءَ پاکستان ءَ چہ چچو فائدہ رستا کہ شما ما کہ پولیٹیکل پارٹیز کہ وترا بلوچ ءَ گوشتا، بلوچ ءَ را ہمے گپ ءِ سرا رد دیگ ءِ کوشش کتا کہ ما سائنٹیفک اسٹرگل کناں، بلوچ تنیگہ تیار نہ ایں، بلوچ ایجوکیشن حاصل بکن۔ اے 20 سالانی توکا پاکستان ءِ پارلیمنٹ ءِ نندگ ءَ گوں تو چچو بلوچ ءَ را تعلیم داتا؟ یک سوال ایش ایں۔ و دومی ایش ایں کہ واجہ اختر مینگل ءِ یک ریسنٹ یک انٹرویو ءِ توکا واجہ اختر مینگل گوشگا ایں کہ I don't see light at the end of tunnel۔ مطلب ایش ایں کہ من پاکستان ءِ ہما سسٹم ءَ چہ بیزار آں۔ ولے تو کہ بیزار ئے گڑا تو پرچہ گون ئے گوں؟ و دومی ایش ایں کہ یک چیزے، تو ئے اختر مینگل بہ بی یا نیشنل پارٹی بہ بی یا کجام بھی، ما کہ بلوچ نام ءَ را استعمال کنگا ایں، کارمرز کنگا ایں، ما گنداں کہ باریں باپ پارٹی ءِ گوما تو کولیشن جوڑ کنے، باریں گوں ہما، ہرچی کہ تو ہما کہ نہ کپتگیں کارے بی تو کنے۔ او اگاں پاکستان ءِ برز ءِ پارلیمنٹ ءَ کہ تو روئے چارے کہ پاکستان ءِ جند ءِ پارلیمنٹ ءِ، آئی قومی پارلیمنٹ ءِ کہ گوشیت ئے، اودا نشتگیں پولیٹیکل پارٹی استاں، پیپلز پارٹی کہ بلوچ جینوسائیڈ 70 ءَ بگر 2009 انچو کہ آتم جان ءَ گو کہ آصف زرداری ءِ دور ءَ کہ چہ ہما کل اینڈ ڈمپ پالیسی استیں اسٹارٹ بو، او روچ مروچی ءَ تک کہ بلوچ ءِ گوما آنی رویہ چی ہیں۔ او دومی کہ مین پارٹی کہ پاکستانی پارٹی سرپد بی پارلیمنٹ ءِ، نواز شریف ءِ یا کہ نون لیگ ایں کہ اے کہ اساں انو ریسنٹ کہ ما دیست کہ بالاچ مولا بخش ءِ شہید بوگ ءَ چہ چندے روچ ساری قمر زمان کائرہ باقاعدہ یک اسٹیٹمنٹے داں کہ جی بلوچستان کے لوگ ہمیں ووٹ دے دیں، ہم مٹھی بھر دہشت گردوں کو ختم کر دیں گے۔ کہ بلوچ ءَ را چے میسج دیگا انت کہ ہما مٹھی بھر دہشت گرد کہ مروچی بلوچ ءِ واسطہ یا کہ مالک ءَ ہما نام گپت کہ سائنٹیفک اسٹرگل ءِ، اصل سائنٹیفک اسٹرگل ہمے مردمانی شہیدانی ہون ءَ کہ ہمیشانی قربانیاں کہ مروچی دیگا انت کہ بلوچ ہمے سائنٹیفک اسٹرگل ءَ وتی پجار پجارگا انت، بلوچ ہمے سرپد بوگا انت کہ منی راستی چے ہیں، و بلوچ اے ہم سرپد بوگا انت کہ پارلیمنٹیرین فورسز کہ ہرچی ہستاں کہ پہ اسٹیٹ ءِ واسطہ کار کنگا، اسٹیٹ ءِ نیریٹو ءَ ڈیولپ کنگا ہاں، آنی اصل شکل، آنی اصل دروشم چے ہیں۔ نو ایشیں کہ منی سوال، من خیر باز گپ جت، بلے سوال پدا ہمیدا کہ اوشتی کہ اے درائیناں چہ بلوچ قوم ءَ چے سکتا؟ پارلیمنٹیرین پارٹی کہ ہرچی کہ است، اختر بی بی یک جگہ مایوسی ہم شوکاں، دومی دیما پاکستان ءِ لٹکے داشتا۔ ڈاکٹر مالک صاحب ءَ گوشتا کہ من سائنٹیفک اسٹرگل کنی اور روچ مروچی آئی سائنٹیفک اسٹرگل کجا اتکا اوشتاتا۔ جی چیئرمین کمال۔ جی سلامت بات ئے۔ منی خیال ءَ چیزے جواب تو وت ڈسکس کرتا تھا، بلے ایشیں کہ منا اندگ اے بنیاد ءَ کہتے ہیں واجہ ڈاکٹر مالک ءِ سرا، من نزاناں سائنٹیفک چے ءَ را گوشگ لوٹیت۔ اولی ہمیشیں کہ من نہ گوشاں کہ واجہ شریں لکھاری یے، واجہ شریں کستیں ادیبے وترا گوشی، تنقید نگارے گوشی۔ ڈاکٹر مالک صاحب چو کتاب ہم نبشتہ ئے کرتہ و نبشتہ کارے۔ منی خیال ءَ چہ سائنٹیفک ءَ سک باز دور ایں۔ واجہ سائنٹیفک ءِ نہ جندے نہ پارٹی ئے۔ آوانا سائنٹیفک بوگا گوں کار نے۔ ہاں، یک چیزے ایشیں کہ وتی جندا را کلیکشن کنگا، منی، مطلب زر کلیکشن کنگا را، ہما زرانی یکجا کنگ ءِ واستہ سائنٹیفک بوت کرت کناں۔ قوم ءَ را منی خیال ءَ نہ قوم ءَ را اے قومی تاریخ ءَ را اے سرپدی دات کرت کناں، نہ کہ استیں دگہ چیزے۔ منی خیال ءَ سائنٹیفک ہمارا گوشت کرت کناں کہ آ دراہیں تک و پہنادانا علمی بنیاد ءَ و آوانا تاریخی بنیاد ءَ زورگ بہ بیت، دیما برگ بہ بیت۔ واجہ زی گوشن کہ بھئی اما ڈیموکریٹک اسٹرگل کنگ لوٹگا ایں۔ واجہ تو ڈیموکریٹک چون اسٹرگل کنگ لوٹگا ئے؟ تو ہمے فوج ءَ گوں ہوار ئے کہ اے فوج مارا جنگ ءَ ئے۔ تئی چونیں ڈیموکریسی کہ ہمے ڈیموکریسی ءَ را، واجہ من وتی گپ ءَ کمو چے کناں، واجہ طاہر آہتہ بی بی سی ءِ نمائندہ، ہمیشہ اگر شما زورے، بزورت، جوانیں طاہر، من وتی گپ ءَ پدا چو کنٹینیو کنیں۔ منی توار پیداک واجہ؟ جی ہو چیئرمین جی، توار پیداک ایں، تئی آواز پیداک ایں واجہ۔ جی، ما ہمے گوشگا اتوں کہ چونیں سائنٹیفکیں، ہما کہ سائنٹیفک بوگ ءِ ڈیفینیشن ءَ بدیں، مارا بگوشاں کہ تو پاکستانی فوج ءِ ہمراہ ئے، ادا گوشے کہ تو بھئی ما اے مردمانا جناں، یا انچو کہ آ وت گوشگا ایں کہ مٹھی بھر لوگوں کو مار دیں گے، مسلم لیگ نون ءِ منی خیال ءَ احسان اقبال گوشی، کئے گوشیت ایں۔ اے ہمے مردم کہ اے گپاں گوشگ ءَ آیاں، ہمے مردمانی کہ استیں پارٹنر ئے تو، بی این پی و نیشنل پارٹی دوئیں، تو کہ استیں ایشرا گوشئے، تو گوں ایشاں گون ئے۔ مطلب تو کہ استیں ٹیررزم ءَ دیما برگ، اگر ٹیررزم ءَ دیما برگ سائنٹیفک ایں، گڑا ما گوشوں بسم اللہ، تو اے سائنٹیفک اسٹرگل ءَ کنگ ءَ ئے۔ منی خیال ءَ تو بلوچ ءَ را کتاب اش دور داشتہ، تو 2013 ءَ اتکگ ئے، تو کہ استیں بلوچ ءِ کتاب ءِ سرا پابندی جتگ ئے، کتاب مہ وانی۔ گوادر اے گپ ءِ گواہ ایں، تربت کہ استیں ڈاکٹر اللہ نذر کتاب جاہ اے گپ ءِ گواہ ایں، کہ استیں فدا احمد کتاب جاہ اے کہ استیں جاگہ ءِ گواہ ایں۔ ادا کہ استیں تربت ءَ مرچی من فوٹو یے دیستاں، 2013 ءَ ورنایانا کہ استیں ہمے کتاب گون اَنت کہ بھئی اے کتابانی وجہ کہ استیں گرگ بوتگاں یا جنگ بوتگاں۔ گوادر کہ استیں گپ ءِ گواہ ایں۔ تو کہ استیں مردمان اچ تاریخ ءَ دور داشتگ ئے، تو مردمان اچ سائنس ءَ دور داشتگ ئے، تو مردمان اچ تعلیم ءَ دور داشتگ ئے، تو مردمان درائیں چیزاں اچ دور داشتگ ئے۔ تو واجہ چون سائنٹیفکیں گپا کن ئے؟ تو سائنٹیفک ءِ بنیاد ءَ ہی نہ زان ئے۔ منی خیال ءَ اصل سائنٹیفک اسٹرگل ہمیش انت کہ بلوچ ءِ ہما مردم کنگ ءَ ایں، بلوچ ءِ آزادی پسند کنگ ءَ ایں۔ من اشرا کہ استیں بالکل شمئے پروگرام ءِ توسط ءَ ہما درائیں مردماں کہ استیں اوپنلی کہ استیں انوائٹ کناں، بیایں ڈسکشن پہ کناں، بگوشاں کہ سائنٹیفک ہمے ڈیفینیشن ءِ جند ءَ را بیایں مئے کرا، ما گوں مائی مناظر کنگ ءِ واستہ تیار آں۔ نیشنل پارٹی بہ بی، دگہ کسے بی، بلوچ نیشنل موومنٹ اے گپ ءِ واستہ تیار ایں۔ کسے کہ گوشی بیت ایں، آئی ءَ ڈیفائن بہ کنت ایں۔ منافقیت، دروگ گوئی، اے پیمیں کہ استیں کار نہ چلاں۔ دومی نیمگ ءَ واجہ، ہمیں ہماری حقوق دیے جائیں۔ حقوق ترا کئے گوشتا کہ پہ لوٹگا گرگ باں؟ کسے کہ تئی حقوق پچ گپتگاں، ترا حقوق کئے دنت؟ تو وتی حقوقاں پچ بگر۔ تو وتی حقوقانی واسطہ بوشت، وتی قوم ءَ را بوشتاریں، قوم ءَ را مریپیں، رد مدئے۔ تو کسے قوم ءَ را وتی رد دئیگا ئے۔ منی خیال ءَ مرچی ما وتی، ما یک چیزے فخر ءِ سرا گوشاں، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن آزاد، بلوچ نیشنل موومنٹ اے گپ ءَ چہ کامیاب بوتا، بلوچ ءَ را بلوچ ءِ تاریخ ءِ بارا نیمگ ءَ کسے متوجہ کنگ ءِ کوشش کرتا۔ بلوچ مرچی وتی تاریخ ءِ پٹ ءُ پول کنگ ءَ۔ شما بگندے 2000 ءَ رند شما برے ریسرچ بکنے، ہر مردم کہ بی ایس او آزاد، بی این ایم موجود بوتا، مردمانا کتاب ءِ نیمگا متوجہ کرتا، مردمانا تاریخ ءِ نیمگا متوجہ کرتا، مردمانا کہ استیں جدیدیں ایجوکیشن ءِ نیمگا کہ استیں متوجہ کنگ ءِ کوشش کرتا۔ اے کہ استیں کریڈٹ بی ایس او آزاد و بلوچ نیشنل موومنٹ ءَ روت۔ ما وت ہم ہر وقت کہ استیں بی ایس او آزاد ءِ سنگت بوتگاں، ما کہ استیں سنگتانا باقاعدہ پابندی جتا کہ شما وتی رسمی و غیر رسمی دوئیں کہ استیں ایجوکیشن ءَ گوں ذمہ داری ءَ پورو کنے، نوں شما کہ استیں بی ایس او ءِ ہما ممبرشپ ءِ کہ استیں حیثیت ءَ گپت کرتہ کنے۔ منی خیال اشی ہمے چیز ما نیشنل پارٹی تہ نہ، national party just slogan, national party کہ استیں drug mafia, national party land mafia, national party اے چیز ءَ را پروموٹ کنگ ءَ۔ اگر ڈرگ مافیا اور لینڈ مافیا کہ استیں دیما برگ سائنٹیفک ایں، گڑا ڈاکٹر مالک و نیشنل پارٹی چیزا برگ ءَ ایں واجہ۔ اگر ڈیتھ اسکواڈ ءِ تشکیل دیگ کہ استیں سائنٹیفک ایں، گڑا کہ استیں ڈاکٹر مالک ڈیتھ اسکواڈ تشکیل داتا و آئی ءِ کہ استیں گواہ تا تربت ءِ تا راشد پٹھان و دگہ بازیں مردمانی تا مرچی ءَ موجود اَں، ہست اَں، ادا کہ استیں اے گپ ءِ گواہی ءَ ما شما درائیں دات کرتہ کناں۔ اگر نیشنل پارٹی گپ، ما سک باز چیز کہ استیں گوشت کرتہ کنیں نیشنل پارٹی ءِ حوالہ کہ آئی ءَ اے چیزاں نہ کرتگاں۔ سائنٹیفک بوگ، جمہوریت ءِ نام ءِ سرا کہ استیں دروگ گوئی کنگ ءَ آیاں، دروگ بندگ ءَ آیاں، سمپلیں لفظانی تہا بوت کن اے لفظ کہ استیں منا وتی زبان ءَ شات مہ بی، بلے دروگ گوئی کنگ ءَ آیاں، قوم ءِ دیما منافقت کنگ ءَ آیاں۔ ڈاکٹر مالک ءِ واجہ اختر مینگل ءِ، من خیال ءَ ڈاکٹر مالک ءِ سرا ہمیش اختر مینگل ءِ من گپا بکناں۔ اگر تو مایوس ئے، ترا کئے گوشتہ کہ استیں تو برو؟ من گوشیں ترا ہما روچا مایوس بوگیں کہ ہما روچا اسد جان ءَ برگ بی، اسد جان ءِ لاش دور دیگ بی، آئی لاش ترا دست نہ داں۔ منی خیال ءَ اژدو دیمانگو ترا دگہ چے پشت کپیتیں کہ تو ہنگہ کائے ہمے گپا کنے؟ مجبوراً ترا کئے مجبوری ءَ گپتہ؟ ترا چے و مجبوری ایں؟ تو وتی تاریخ ءَ زانئے، تو اسٹرگل ءَ زانئے، تو کہ استیں انقلاباں زانئے، تو درائیں چیزاں زانئے۔ مرگ ءَ چیا ترسئے؟ مرگ ءَ را مڑاہے گون بکن، صحیح ایں؟ بقول کہ استیں واجہ غلام محمد ءَ، اے قبر کہ استیں کلمپوکا پر نہ ایں، اے کہ استیں ماتانی بچ اَنت درائیں کہ استیں ادا استاں۔ اے ہمرو کہ استیں مردم وتی نگرہیں سراں قربان کنگ ءَ، اے کلمپوک نہ ایں، اے مردمانی جون اَنت۔ اختر تو ہم انسانے، تو کہ استیں پرچا اے قوم ءِ واسطہ تیار بوت کرتہ نہ کنے، تو وتی اسد بوت کرتہ نہ کنے، کم از کم اسد ءِ ہونانا بہا مکنے۔ تو کہ استیں مالک، فدا احمد ءِ ہون، تو فدا احمد کہ استیں جنائیں، شہید کنائیں، پدا ہمائی نام ءَ سیاست کنگ ءَ، بلے مرچی قوم ترا زان، تئی اے سائنٹیفک بوگ ءَ ترا ہر کس زان کہ تو چے چے کرتہ و چے چے کنگ ءَ ئے۔ واجہ مرچی بلوچ ءِ اسٹرگل ایں، آ چاہے ملٹنسی بہ بی، آ کہ استیں پرامنیں اسٹرگلے بہ بیتیں، آ درائیں کہ استیں سائنٹیفک بنیاد ءَ دیما روگ ءَ ایں، آ ہر چیز ءَ را چاری و دیما روتیں۔ جنگ بالکل کہ استیں دنیا ءِ قانونانی تہا وتی یک حسابے، بلے ہما جنگ وتی آئیڈنٹی ءِ واسطہ بی، منی خیال ءَ بلوچ ءِ فوج، بلوچ ءِ فوج یک جنگے کنگ ءَ، اے فوج ءَ را دنیا ءِ ہر جاگہ را کہ استیں آئی ءَ را حق استیں کہ آ وتی اسٹرگل ءَ بکن۔ ما ہمے سرپد باں کہ مئے فوج اے اسٹرگل ءَ کنگ ءَ، اے فوج ءَ را ہما کہ استیں وتی لیکہ، ما وتی لیکہ ایں اسٹرگل ءَ کنگ ءَ دیما روگ ءَ، و اے چیزانی بنیاد ءَ ڈاکٹر مالک و اے چیز درائیں مردم کہ استیں۔ میرے خیال میں دوست طاہر بھائی یہاں بیٹھے ہوئے ہیں۔ طاہر بی بی سی کے ایک نمائندہ ہیں۔ وہ بلوچ کی سیاست پہ بھی گہری نظر رکھتے ہیں اور پاکستانی سیاست پہ وہ، ان کی بہت بڑی نگاہ ہے۔ میرے خیال میں وہ بات کریں گے۔ یہ جو الیکشن ہے، یہاں الیکشن نہیں ہوتے ہیں، دراصل سلیکشن ہے۔ آپ لوگ، آپ دوست سوال کرتے ہیں، میرے خیال میں یہ سلیکشن ہے۔ واجہ کمال، تئی منتواراں، تئی منتواراں کہ تو کہ اسپیکر ہوارے گوں انت، باز منتواراں۔ ما واجہ عمران طاہر ءَ زرتہ اسپیکر گون انگو، و ما اے لازم سوال کناں۔ طاہر بھائی، ہم آپ کو ویلکم کرتے ہیں اس مجلس میں، اسپیس میں، اور ہم آپ سے سوال کریں گے، لیکن میں سوال کرنے سے پہلے میرے پاس کچھ اسٹیٹمنٹ ہیں، کیونکہ ہم بات کر رہے تھے بلوچ پارلیمنٹیرین کے بارے میں، تو جب وہ گورنمنٹ میں تھے، تو ان کے کچھ بیانات ہیں جو انتخاب اخبار میں شائع ہوئے تھے وقتاً فوقتاً۔ تو ان میں کچھ ایسا ہے کہ واجہ حاصل بزنجو فرماتے ہیں کہ بلوچستان کو صرف پنجاب ہی بچا سکتا ہے، حکومت علیحدگی پسند بلوچوں کو معافی نہ دے، مقدمات قائم کرے۔ پدا دیما گوشی کہ خیر بیار، براہمدگ سمیت دیگر علیحدگی پسند پاکستان کو تسلیم نہیں کرتے، ان مقدمات کے خاتمے کی پیشکش کرنا کہاں کی عقلمندی ہے؟ پہ دگہ اسٹیٹمنٹے مئے دیما گوستگ کہ اودا واجہ ڈاکٹر مالک گوشگا ایں کہ عوام ڈٹ جائیں، پاکستانی فوج فتح کے جھنڈے گاڑ رہی ہے۔ مسلح افواج صرف ضرب عضب میں، غضب میں مصروف ہیں۔ پاکستان ہمیشہ قائم رہنے کے لیے وجود میں آیا ہے۔ پدا دگہ یک مشترکہ اسٹیٹمنٹے واجہ ڈاکٹر مالک ءِ گوں حاصل ءَ چاپ بی کہ وار زون میں ہیں، بلوچستان میں جاری آپریشن کو مزید تیز کیا جائے، اور اس میں کوئی دو رائے نہیں کہ بلوچستان میں انڈین ایجنسی اور دیگر ممالک کی خفیہ ایجنسیاں مصروف عمل ہیں۔ و مرچی ما ہمے چیزا گندیں کہ وہدے کہ ہرکہ کہ حکومت ءَ کیت یا شعیب نوشروانی بہ بی شر، جان اچکزئی بہ بی شر، یا انوار کاکڑ بہ بی، یا ہرکہ کہ کیت اے پوزیشن ءِ تہا وتی رول ءَ ہمے وڑیں گپ جاں۔ و بدقسمتی گپ ہمے بی کہ اے گپ ءَ ڈاکٹر مالک جنگا ایں، آ ہم ہمے پاکستانی زبان ءَ وتی وزارت ءِ پکا کنگ ءِ ہاترا، وتی مراعاتانی گیش کنگ ءِ ہاترا۔ واجہ عمران، طاہر عمران، ہم آپ کے پاس آتے ہیں۔ میرا سوال آپ سے یہ ہے کہ جیسے ہم دیکھتے ہیں کہ پاکستان ایک سیکیورٹی اسٹیٹ ہے اور اس میں، سیکیورٹی اسٹیٹ میں پارلیمانی نظام کی اہمیت کیا ہو سکتی ہے، کیا ہے؟ اور اس پارلیمانی نظام میں بلوچ کے لیے کیا رکھا ہے؟ آپ اس تناظر میں بات کریں، آپ کی مہربانی ہوگی۔ Thank you. پہلے تو میں یہ کلیریفیکیشن کرنا چاہتا ہوں کہ میں اب بی بی سی کا نمائندہ نہیں ہوں۔ میں نے بی بی سی کے ساتھ 8 سال کام کیا ہے اور اس کے بعد پھر باوجود میں نے بی بی سی سے ریزائن کر دیا تھا۔ تو میں بی بی سی کے ساتھ اب کام نہیں کرتا۔ کبھی کبھار میں کنٹریبیوٹ کرتا ہوں، لیکن میں اس وقت ایک انڈیپینڈنٹ جرنلسٹ ہوں اور فیکٹ فوکس ایک ویب سائٹ ہے، اس کے ساتھ کام کر رہا ہوں۔ میں نے بی بی سی کے ساتھ 8 سال کام کیا، جس دوران بلوچستان کے ایشو کے اوپر بھی مجھے ڈائریکٹلی انڈائریکٹلی کام کرنے کا موقع ملا۔ جو آپ کا سوال ہے، جو آپ نے بیانات پڑھے، وہ سارے بیانات جو ہیں وہ بنیادی طور پر، کیا کہہ سکتے ہیں اس کو، سچویشنل یا سرکمسٹینشل گپ شپ ہے لوگوں کی، جو ریلیونٹ رہنے کے لیے کرتے ہیں۔ اب میرے نزدیک جو پولیٹیشن ہوتا ہے، وہ بنیادی طور پر وہ ایک موقع پرست انسان ہوتا ہے، پازیٹیو اور نیگیٹو دونوں رنگ میں۔ وہ ہمیشہ جو ہے نا، وہ اپرچونیٹیز کے اوپر کھیلتے ہیں اور وہ ایک، کیا کہہ سکتے ہیں نا، پرامید رہتا ہے۔ سیاستدان کا یہ کام ہوتا ہے کہ اس نے ممکنات پہ کھیلنا ہے، جو بھی پاسبلٹیز ہیں ان کو پاسبل بنانا ہے۔ جہاں تک ڈیموکریسی کا تعلق ہے، جو پاکستان کے سیکیورٹی اسٹیٹ ہونا اور ڈیموکریسی کا اس کے اندر ہونا، تو یہ پاکستان کے اندر جہاں تک میں سمجھتا ہوں کہ پاکستان ہمیشہ سے ایک سیکیورٹی اسٹیٹ تھا۔ اس میں پولیٹیشنز نے کوشش کی ہے پیچز کے اندر کہ وہ اپنے لیے کچھ فٹ ہولڈ، یعنی کہ اپنا قدم رکھنے کا کوئی جگہ بنا سکیں۔ لیکن ہوا یہ ہے کہ سیاستدان سیکیورٹی اسٹیٹ کے اندر جگہ بنانے میں تو کامیاب نہیں ہو سکے اتنے، لیکن سیاستدانوں کے اندر سیکیورٹی اسٹیٹ نے اپنے پلانٹس بنانے میں کامیابی حاصل کر لی، جس کے نتیجے میں ہمیں پہلے بھٹو صاحب نظر آئے، جنہوں نے سب سے پہلے سیکیورٹی اسٹیبلشمنٹ کے ایما پر ان کے شاہ سے زیادہ شاہ، کیا کہتے ہیں، وفادار بن کر بلوچستان پہ فوج کشی کی۔ اور اس کے بعد پھر انہوں نے، یعنی کہ اس کی قیمت بھی ادا کی، یعنی کانسٹیٹیوشن کے اندر جو امینڈمنٹس تھیں، ان کی بھاری قیمت ادا کی، اور ایک شرابی اور ویسٹرن ایجوکیٹڈ انسان جو کہ ایک مغربی طرز کی زندگی گزارتا ہے، اس نے کوشش کی کہ وہ لبرل، اپنے سارا کچھ چھوڑ کے ٹوپی پہن کے بادشاہی مسجد میں اسلامی کانفرنس بلا کے اس نے کہا کہ شاید میں ملا سے زیادہ اور جرنیلوں سے زیادہ مسلمان بن جاؤں گا تو میں یہ کر سکتا ہوں۔ اور اس کا یہ ہوا کہ ملا اور جرنیل، جس کا ایک حسین کمبینیشن جو ہے وہ ضیاء الحق تھا، اس نے ان کو پھانسی تک پہنچا دیا۔ اس کے بعد ہمارے پاس نواز شریف صاحب کی مثال آتی ہے، پھر عمران خان کی مثال آتی ہے، جو ایک کلیئر ایک پاتھ اور ایک پریسیڈنس ہمارے سامنے رکھتی ہے کہ اس سیکیورٹی اسٹیٹ کے اندر اگر تو آپ سٹوج ہیں، جس کو کہتے ہیں نا گدھے ہیں، جس کے اوپر سواری کے لیے پشت حاضر کی ہوئی ہے، تو پھر تو آپ سروائیو کر سکتے ہیں اور آپ تھوڑی بہت اسپیس کریٹ کر سکتے ہیں اور اپنے آپ کو یہ خوش فہمی دلا سکتے ہیں یا اپنے ووٹر کو یہ خوش فہمی دلا سکتے ہیں کہ ہم کچھ کر رہے ہیں۔ جس کو میں کہوں گا کہ آف کورس مرنے سے بہتر ہے کہ انسان سروائیو کرے۔ لیکن جو دوسرے نمبر پہ امپورٹنٹ چیز ہے، وہ یہ ہے کہ اس سارے اس سیٹ اپ کے نتیجے میں جو اسٹیٹ کے اندر جو آپ کے مختلف پارٹنرز ہیں، ان کے درمیان میں خلیج اتنی زیادہ بڑھ گئی ہے کہ اب آپ، وہ کہتے ہیں نا، اتنے مسائل بڑھ گئے ہیں کہ اب آپ کچھ نہیں کر سکتے۔ تو اب ہم ایک 100% سیکیورٹی اسٹیٹ ہیں، جس میں ایک ڈیفیکٹو مارشل لا لگا ہوا ہے، جو تقریباً پچھلے 10 سال سے، 15 سال سے، بلکہ میں تو سمجھتا ہوں کہ مشرف کا مارشل لا ابھی تک چل رہا ہے، وہ کبھی گیا ہی نہیں تھا۔ سو اس کے اندر جو شدت ہے، وہ دن بدن آتی جا رہی ہے، اور جو مارجنلائز کمیونٹی ہیں، جن کو دیوار سے لگایا گیا تھا، وہ اب تنگ آ گئی ہیں، اور وہ اب اپنا ایک تو اسپیس جو ہے، وہ واپس لینا چاہتی ہیں، اور دوسرے نمبر پہ وہ اس ڈیموکریسی کے اوپر سوال اٹھانا شروع ہو گئے ہیں، اس ریاست کے اوپر اٹھانا شروع ہو گئے ہیں کہ یہ ریاست ہمیں کیا سمجھتی ہے اور اس ریاست کی نظر میں ہم کیا ہیں۔ تو میں یہ سمجھتا ہوں کہ یہ بہت ہی ایک کمپلیکیٹڈ قسم کی سچویشن ہے، جس کا ادراک نہ تو جرنیلوں کو ہے، جو اس ریاست کو چلانے کا سمجھتے ہیں کہ وہ چلا رہے ہیں، اور نہ سیاستدانوں کو ہے۔ ہماری آج کی جتنی بھی اسٹیبلشمنٹ ہے، جس میں ججز، جرنیل، بیوروکریسی اور پولیٹیشن، ان میں سے کوئی بھی اس قابل نہیں ہے کہ وہ اس مسائل، یہ جو اس وقت ہمیں مسائل درپیش ہیں، جو بلوچستان میں مسائل ہیں، جو کے پی میں مسائل ہیں، جو پی ٹی ایم پروٹیسٹ کر رہی ہے، جو سندھ کے اندر ایشوز ہیں، جو اب پنجاب کے اندر بھی آہستہ آہستہ جو ہیں وہ آ رہے ہیں، ان سب کا حل وہ نکال سکے۔ اور مجھے لگتا ہے، میں نے لفظ صحیح طرح نہیں سنا، بزنجو صاحب نے، بزنجو صاحب بنیادی طور پر میری جو میں نے اس کو پڑھا تھا وہ یہ تھا، وہ میاں نواز شریف صاحب کو تھوڑا سا اکسانے کی کوشش کر رہے تھے کہ شاید وہ کچھ غیرت کھا کے کچھ تھوڑی سی انسانیت کا مظاہرہ کریں۔ لیکن ہمارے کسی بھی سیاستدان کے اندر اسپائن نہیں ہے کہ وہ اس مسئلے پہ اسٹینڈ لے سکے۔ اسی لیے جو بلوچ یکجہتی مارچ ہے، جو موومنٹ ہے، اس کو یہ سب کچھ اپنے سر پہ کرنا ہوگا۔ اور کسی پاکستان کی جو لبرل اور ماڈریٹ کمیونٹی ہے، جو وکلا ہیں اور بڑے بڑے دانشور ہیں اور بڑے بڑے صحافی ہیں، ان سے آپ امید رکھ کے اپنے آپ کو مایوس کریں گے۔ تو میں اس چیز پہ ہمیشہ سے بلیو کرتا ہوں کہ جب آپ کسی سے ایکسپیکٹ کرتے ہیں تو آپ کو تکلیف زیادہ ہوتی ہے۔ جب آپ کو پتہ ہوتا ہے کہ آپ نے خود ہی کرنا ہے اور جو آ گیا ساتھ تو ٹھیک ہے، نہ آیا تو بھی ٹھیک ہے، تو آپ زیادہ بہتر محسوس کرتے ہیں، زیادہ کامیابی حاصل کرتے ہیں۔ تو مجھے اپنے آس پاس کے لوگوں کا پتہ ہے، ہمارے ہاں لپ سروس بہت زیادہ ہوتی ہے۔ ان ریالٹی میں میرے نزدیک پاکستان کے جو کامنٹیٹرز ہیں، جو ٹیلی ویژن اسکرینز پر یا سوشل میڈیا پہ بیٹھ کے تبصرے کرتے ہیں، ان کے 1% کو بھی بلوچستان کے حقیقی مسائل کا ادراک نہیں ہے۔ ان کو بالکل اس بارے میں کوئی انڈرسٹینڈنگ نہیں ہے کہ بلوچستان میں کیا ہو رہا ہے، اس کو کیسے حل کرنا ہے اور اس کے اندر تبدیلی کیسے لانی ہے۔ سو میرے نزدیک یہ جو الیکشنز ہیں، یہ ایک اسٹیپ بیک ہے، یہ اسٹیپ فارورڈ نہیں ہے۔ اور اگر کسی کو بلوچستان میں، مجھے نہیں لگتا کہ کسی کو ہے، کوئی بھی سمجھدار انسان، اور وہ بلوچ اگر ہو، تو اس کو کوئی خوش فہمی ہونی چاہیے کہ اس الیکشن کے نتیجے میں اس کی زندگی بہتر ہوگی یا حالات بہتر ہوں گے۔ میں نہیں سمجھتا کہ ایسا ہوگا۔ اور بے شک پیپلز پارٹی آئے یا نون لیگ آئے، بلوچ کی زندگی میں تبدیلی نہیں آنے والی۔ اور بلوچ کی زندگی میں تبدیلی جو ہے، وہ بلوچ جب تک خود نہیں کرے گا، نہ بلوچ سیاستدان لا سکتے ہیں اور نہ جو ہیں وہ دوسرے لوگ جو ان کے بہاف پہ پالیٹکس کرتے ہیں، جو یہ دعویٰ کرتے ہیں کہ وہ بلوچستان کے ریپرزینٹیوز ہیں، لیکن حقیقت میں وہ ریاست کے سٹوجز ہیں، تو وہ لا سکتے ہیں۔ سو اس لیے یہ ایک بہت ہی ڈپریسنگ سچویشن ہے، اور میں سمجھتا ہوں کہ میں نے اپنے آپ کو تھوڑا سا فول کرنے کی کوشش کی تھی کہ شاید جب اسلام آباد میں لوگ بیٹھے ہوئے تھے تو شاید کسی کو غیرت آ جائے، ہو سکتا ہے کسی کے دل میں کوئی بات آ جائے۔ آخر کو لوگوں نے حفظ کیا ہوا قرآن، حدیثیں پڑھتے ہیں، قرآن بھی پڑھا ہوا ہے، کچھ چار آیتیں آتی بھی ہوں گی، اگر اور کچھ نہیں تو چلو تھوڑا بہت انسانیت کا سبق پڑھا ہوگا تو کسی کو کوئی رحم آ جائے گا یا خیال آ جائے گا، لیکن نہیں ہوا وہ۔ سو میں تو اس بارے میں بالکل بھی پر امید نہیں ہوں کہ اس سے کوئی تبدیلی آئے گی۔ لیکن وہ کیا کہتے ہیں نا کہ اسی طرح کی سچویشن میں آپ اپنے آپ کی جو اصل اسٹرینتھ ہے، اس کو آئیڈینٹیفائی کرتے ہیں۔ اور میں ہمیشہ سے یہ کہتا آیا ہوں، بہت سارے بلوچ، جب میں حامد میر پہ تنقید کرتا ہوں تو وہ مجھے اس کے اوپر تھوڑا سا ناراض ہوتے ہیں۔ میں یہ سمجھتا ہوں کہ بلوچ کو اپنے دشمن کا تو پتہ ہے، لیکن اس کو اپنے دوستوں کو بھی اچھی طرح پہچاننے کی ضرورت ہے۔ کیونکہ پرابلم یہ ہوتا ہے کہ آپ دشمن سے تو لڑ لیتے ہیں، لیکن جو آپ کی صفوں میں موجود دوست ہوتے ہیں، جو دوست بن کے آپ کے ساتھ بیٹھے ہوتے ہیں، وہ زیادہ خطرناک ثابت ہوتے ہیں اور زیادہ خطرناک ہوتے ہیں۔ اور جو اسلام آباد والا سارا جو سیناریو ہے، اس میں بہت ساری گڑبڑ ہے۔ معذرت کے ساتھ میں یہ کہنا چاہوں گا، وہ دوستوں کی طرف سے ہوئی۔ دشمنوں نے تو جو کرنا ہی تھا، جو آپ کے جن لوگوں سے مسائل ہیں وہ تو ہیں ہی ہیں آپ کے سامنے، لیکن شاید جو لوگ بظاہر آپ کی ہمدردی کر رہے تھے، وہ آپ کے ہمدرد نہیں تھے۔ So I hope I have spoken, جو میرے ذہن میں بات تھی میں نے کر لی۔ Thank you. Thank you ارن بھائی۔ اور ضرور جہاں جدوجہد ہوگی وہاں دوست بھی ہوں گے، دوست نما دشمن بھی ہوں گے، اور دشمن تو ہوں گے ہی ہوں گے۔ ابھی میں اپنی جو language, I want to twist it to Balochi, because I feel more comfortable. اچھا، مجھے بلوچی سمجھ آ رہی تھی، تو اس لیے کوئی مسئلہ نہیں، آپ بلوچی میں بات کریں، مجھے تھوڑی بہت سمجھ آ رہی تھی۔ I can make sense. بہت بڑی غنیمت ہے کہ آپ کو بلوچی سمجھ میں آ رہی ہے، تو تاکہ ہم تھوڑا کھل کے بات کر سکیں گے اپنی زبان میں۔ واجہ باہوٹ، تو ہمدا ترا من وش اتک گوشاں، وتی منت ءَ گراں کہ تو ایز اے اسپیکر اتکگے۔ او واجہ اصغر، من ترا ایز اے کوسٹ زورگ ءِ جہد ءَ کنگا آں، بلے من زاناں بوگ ءَ نہ ایں، انٹرنیٹ ءِ مسئلہ ایں چی، تو کائے و پدا روئے۔ واجہ باہوٹ بلوچ، اسپیکر ترا گون ایں، تو اے سرحال ءِ سرا وتی گپ و حالاں بکن، تئی منتوار باں۔ جی، منتوار سنگت۔ سرحال ءِ سرا ما دیری گوش دارگ ءَ سنگتانا، مختلفیں پہلوانی سرا گپ بو، کہ سنگت بابل لطیف بازیں اہمیں چیزانی سرا گپ کو، چمشانکے چے کو۔ آ چیزانی سرا سک باز منی گپ ایش بو، باقی ما کم و باز مختصر بلکہ گوشنے کہ بلوچستان ءِ تہا ساری کہ ہر چیزے بوتا کہ یک تو ایش کہ عوام آ پیما اے ووٹانی بار نہ بوتگا۔ ما کہ دیستہ کہ 500 ووٹ یا کہ چو کہ سلیکشن بیتے کہ بھئی فلانی آرگی، فلانی آرگی استے، فوج کاریتے، اے تو چیریں گپے نیستے، یا کہ مرچی ہر چیزے بیگے، ہما مردم باپ ءِ گون اتا، آوان گوشگ بی شما پیپلز پارٹی برویت، رندا گوشگ بی شما نون لیگ برویت، یا کہ سرفراز ءِ وڑیں مردم وت گوشنت، ٹیلی ویژن ءِ سرا گوشنت کہ مارا گوشگ بی کہ کجام پارٹی شما بار ءَ بہ بیت، او اے پیمیں چیز استے، اے بلوچ مخلوق ءَ چہ چیریں چیزے نیستے۔ اور پاکستان ءِ تہا اول تو ایش ات کہ چہ وت یک کاروبار ءِ حیثیت استے کہ پارلیمنٹ ءَ برو، رندا ہر چیزے کاروبار ءِ ہمے پیمیں چیزے کہ وتی ہاترا مکے، جند ءِ ہاترا، زر ءِ چیزے، چے کن یا کہ ایشانی ہما فوج ءِ استے، عام ہمے کاروباری سوچ ءَ گوں اے چیزاں کنتے۔ باقی صرف ملک ءِ استے یا ہر چیزے استے، ہمے سوچ ءَ گوں چلائینگ بیت۔ باقی ادا تو الیکشن یا جمہوریت وغیرہ صرف برائے نام انت، بلکہ کئی عمران خان ءِ ہمے ہر چکس کہ دورانیہ بوت، ہما کہ سول مارشل لا ءِ صورت ءَ است ات کہ ہر چیز ءَ ہینڈل کنگ ات فوج، باقی صرف ایشانی ہما کہ نام ءِ چیز ءِ پیمی او استعمال کو، مرچی چگل داتے، مرچی نواز شریف ءِ یا کہ زرداری پیمی مردمے کاریتے۔ تو بلوچستان ءِ تہ اے پیمیں چیز ہچ نہ بوتگ۔ بلوچستان و پاکستان ءِ سیادی آ پیمیں نہ بوتگ۔ لہتیں مردم بلکہ اے چیز سرا آوانا انچیں باوری بوتہ کہ گوشتگ کہ ما اے ذریعہ وتی مخلوق ءَ چیزے دات کناں، آوانی ہما کہ سائل ءِ وسائل ءِ یا کہ آئی ہما کہ حق ءِ چیزے استے، بیت ءِ بازیں چے واسطے، بلے آ چیز سک مالا پروشت، اے چیز کہ ادا چیزے بوت کنت۔ او دومی ادا کہ ہر چکس ما گندا وزیر وغیرہ اے چیز بنت، ایشانی کنیکشن ڈائریکٹ فوج ءِ گون استے، تنے دا کہ ڈیتھ اسکواڈ چلائیننت، تنے دا کہ ہمکہ بلوچ نسل کشی استے، ایشی گوں چیریں چیز نہ انت، تچک ءَ تچک کنگ ءَ انت، صاف ظاہریں چیز کنگ ءَ انت کہ کسے گوشی کمو سسٹمیٹک، کمو چیریں چیز است کہ دنیا ءِ دیما چیر انت یا کہ مرچی بلوچ ءِ دیما اے درست چیز ظاہر انت، انچوش دنیا ءِ دیما ہم ظاہر انت کہ سرفراز کئے، انوار الحق کاکڑ کئے، اے پیمیں سک باز نام است انت کہ ایشانی کنیکشن ءَ، یا کہ مرچی پیپلز پارٹی تہ اکثر ہمے کہ ڈرگ ڈیلرز است انت یا کہ ڈیتھ اسکواڈز ءَ چہ است انت، سربراہی کن انت، چلائین انت، اے پیمیں چیز است انت، ایشاں چیر نہ انت۔ باقی بلوچستان ءِ تہ آ پیمیں الیکشن نہ بوتا، بلکہ لہتیں شہر چیزے تہ بلے سک کمیں چیز بوتا کہ آئرا تو حساب کت نہ کنے۔ دومی نیمگ ءَ ما کہ گندگ کہ ما ہمک سلاہ بندیں مئے چہ است گل است انت، خاص کر کہ براس ءِ ہر چک اس کہ بوت اول تیش کہ یک اسٹیٹمنٹ، پالیسی اسٹیٹمنٹ کئیت کہ عوام ءَ چہ اپیل کنگ بی، آوان ءَ ہما کہ چہ واسطے گزارش کنگ بیت کہ ایشان ناکام کنیت، ہر پیم کہ شما ساری ناکام کرتگ، ایشی بار مہ بیت۔ اے دگہ یک چیز است کہ مئے باز مخلوق است کہ خاطرداری گو روانت، آوانی چیز نیست کہ چہ پاکستان چیزے دنت نہ دنت، بس فلانی ءَ ترا مارا ووٹ دئیگی، فلانی ءَ، ہمے وڑیں چیز۔ او سک باز حالت بدل انت مرچی۔ چونکہ ما دو سئے روچ گندگ انت کہ آپریشن در بولان ءِ تر چک سنگت چے بوتگ، شہید بوتگ، ایشانی ہر پیمے کہ ایشانی میتانی استقبال کنگ بو، ہر پیم ایشانی ہما کہ آخری دیدار کنگ بو، اے سک بدل بوتا۔ اے چیز ساری ءَ بوتگ انت، بلوچ عوامی چیز ءَ وتی شہیدان ءَ سک چے کرتہ، بلے اے درمیان ءَ ریاست انچوش کرتہ، چو نسل کشی ءَ مطلب سک زیات کرتہ، چے مردمان سک جتا، اے شوا یک جمود است ات، پروشتہ مرچی کہ مخلوق گندگ ءَ وتی مردماناں وتی کنگ ءَ۔ تو حالت اے پیم سک بدل یا کہ بلوچ لانگ مارچ بی کہ تنیدا گوشگ بی کہ اے ہر چکس کہ سیٹ اپ ءَ آتت، نگران سیٹ اپ ءَ آتت، ایشانی پروگرام وغیرہ کہ ہمے کہ 4 ماہ بی یا کہ ڈیلے بی تے ایشی توکا اے سک باز چیز کنگ لوٹیت انت بلوچستان توکا۔ ایشی سک باز اثرات بوت انت، لانگ مارچ ءِ وجہ ایشانی پروگرام ءَ ڈسٹربنس بو یا کہ ہما کہ الیکشن کمپین است انت، اے سک باز ڈسٹرب بو۔ اصل ایش کہ بلوچ ءِ اصل مسئلہ دگر انت۔ مرچی چو کہ سنگت کمال گوشگ ات کہ اے مردم رونت ہم ہما علاقہ انت، ہمے گپاں کننت کہ مسنگ پرسنز ءِ یا کہ ادا مردمانی برگ ءِ یا تو آوانی جعلی مقابلہ انت کشگ، ہمے گپاں کننت۔ مخلوق دگہ چیز گوش دارگ نہ لوٹی۔ مخلوق ءِ دگہ مسئلہ نیست، آوانی بنیادی مسئلہ ہمیش کہ منی، مطلب منی قوم ءِ، منی مخلوق ءِ حفاظت، آئی ءِ مردم کہ برتگ انت، مرچی بلوچستان ءِ ہر سیمی گس، ہر چارمی گس ہمے چیز ءَ چہ متاثر ءِ۔ ایشی علاوہ کہ یک میتگ ءِ تہ یک مردمے گار بیا، پورو میتگ ءِ درد ءَ ماری کہ ادا چہ مردمے برگ بوت۔ انی ہما کہ براس ءِ گپا کنگ اتگ، پالیسی اسٹیٹمنٹ دنت، آئی سرا گوستگیں ہفت روچ ءِ تہ 77 جلو بوتگ انت، مختلفیں جلو بوتگ، ایشی تہ فورسز سرا ہم بوتا و خاص کرے کہ الیکشن کمپین بوتا، بلے ادا یک چیز است کہ ما نہ گندگ کہ آ پیمیں جانی نقصانی بوتا۔ من حساب نہ کتا، بلے تقریباً 20 ءَ چہ گیش نہ بنت۔ 20 ہم من زیات بلکہ گوشاں کہ عام مردمانی، باقی فورس، اے شوا، اے چیزانی علاوہ تو اے آرگنائزیشن ہم یک پیغامے دئیگ انت۔ یک تو ایش کہ لازم ایں آوانا یک کسے واسطے کہ آ جت کت کننت، ہر کجا بہ بی جت کت کننت، یکیں جاگہ ءَ دو تراک بوت کننت، گڑا مردم ہم جت کت کننت، بلے آ سک احتیاط ءَ گوں اے وتی کاراں برتگ۔ بلے دنیا ءِ دیما یک آرگنائزیشن ءِ، یک ہما کہ اتحاد استے، سیوت استے، آرگنائزیشن ءِ ہفت روچ ءِ تہا 77 حملہ کت کنت، ہما کہ دنیا پیش دارگ کہ ما کت کنن او، بلے یک چیزے استے کہ ہما کہ عوامی نقصان سک کم بوتا و ایشی حیالداری بوتا۔ دومی نیمگا مرچی یک چے واسطہ تے تھریٹ الرٹ ایشانی جاری بوتا و ایشی علاوہ مختلف ضلع انت تھریٹ الرٹ ساری جاری بوتا، پنجگور بی، مستونگ بی، خضدار بی، کوہلو بی، اے درست انت ہمیں کہ تھریٹ الرٹ جاری بوتا کہ بھئی ادا الیکشن کمپین وغیرہ بوت نہ کنت۔ مطلب کندگ ءِ گپے کہ آ گوشی ما چے کننے، موبائل ءَ بند کناں، ہمے کہ نیٹ ورک است ایشاں بند کناں، یا کہ فیس بک، ٹویٹر وغیرہ ایشاں ما محدود کناں، بند کناں۔ آئی، نی یک علاقہ ءِ توکا موبائل نیٹ ورک بند بی، اودا کہ ایشانی دار و مدار یا کہ ہما کہ چے واسطے ضرورت استی وڑیں ٹائم ءَ آئی مخلوق ءِ حال احوال کنگ، برگ، ایش وا ہر چیز کہ ما دیستگ، اے سال تو ہچ پیمیں چیزے نیست ہما کہ، نوں منی بلوچی سک نزورے، اردو ءَ ہما گیما گیمی گوشنتی نا، آ پیمیں ہچ چیزے نیست۔ نی کہ اے وڑیں چیز بنت یا کہ کوئٹہ پیمیں شہر ءِ توکا اے باقاعدہ گوشگ بوتا کہ شما ریلی مہ کشیت، شما گیدرنگ مہ کنیت، کہ ادا خطرہ وغیرہ اے وڑیں چیز است۔ تو ایشانی یک تو سلیکشن ءَ پہ ہم ایشان ہما پوزیشن نیست کہ ما دنیا پیش بدارا کہ ادا انچیں چیزے بوتا۔ سچویشن اے پیمیں انت بلوچستان ءِ توکا۔ او گچین کاری یعنی بار زورگ نہ زورگ، سنگت سک باز گپ کرت، سک شوق گپ کرتنت۔ ما آوانی توکا شت نہ کناں آ پیم کہ چونکہ سنگت بابل لطیف سک جوانی تا ایشی طرح گپ کو۔ منتوار۔ منتوار، منتوار باڑو جان، منتوار تئی ہمراہداری۔ اصغر جان، تو بیا سوالے بکن۔ جی، من اصلا سوال ءَ پدا واپس باڑو جان ءِ نیمگا براں۔ باڑو جان ءَ چونکہ گپ جتگا کہ ہما کہ الیکشن کیمپین شروع بوتا، 77 انچو کہ باڑو جان نام گرگا کہ ہپت روچے توکا یا غالباً پنچ روچے توکا، ہما الیکشن کیمپین کنوکانی یا ہما جاگہانی سرا کہ الیکشن پاسیبل ایں، براس ءَ یا کہ ہما کہ آزادی پسند گل کہ استنت، آرم اسٹرگل ءِ سنگتاں اٹیک کتا۔ او نوں ایشیں کہ یک دیمے ما گنداں کہ اے یک چیزے بوگا ایں کہ یک شعورے دیگ بوگا ایں کہ بلوچ ءَ را گوشگ بوگا ایں کہ اے الیکشن ءَ بہر مزورے۔ اور ڈائریکٹ انچ کہ باہوٹ جان تو کہ گوشتگا کہ ایشی اے مقصد اے نہیں کہ یکے ءَ را نقصان دیگ، بلکہ یک میسجے کہ ما دیگا ہاں بلوچ آزادی پسند کہ گل استنت، تپنگے سنگتاں آ کہ گوشگا ہاں کہ شما میاہے الیکشن ءَ بہر مزورے۔ دومی نیمگا کہ استاں ہما مردماں کہ یا اختر مینگل ایں یا مالک ایں یا لالا رشید ایں یا کہ ایرا غیرہ دگہ ہرچی کہ نتو پیرا موجود آں، آ کوشش ہم کنگا آں کہ وڑے نہ وڑے ہما وتی الیکشن کیمپین ءَ بکناں۔ نوں شما چے گندے کہ ای ٹگ آف وار یک حدے تک تو گوشتے کنے کہ چچو بلوچ، مطلب بی این ایم ءَ ہوں مروچی یا کہ دو سے روچیں گپ ءَ گوشگا ایں کہ الیکشن ءَ مروتیں بلوچ۔ اے یک میسجے کہ بلوچ ءَ کلوہے دیگ بوگا ایں کہ شما الیکشن ءِ توکا مروئے۔ نوں اے درائیں پروسس ءِ توکا تو چون گندے کہ پوزیشن نوں چے ایں کہ آیا اے بلوچ انگا چیزے 1%، 4%، 5% الیکشن ءَ رو یا نہ روتیں، بلوچ بالکل نہ روتیں و صرف اور صرف انچو کہ 2013 الیکشن ءَ ما شما دیستگا کہ ڈی سی دفتر ءِ توکا 500 ووٹ کپیتیں و ڈاکٹر مالک صاحب کہ استیں بوگس ووٹانی سرا 6000 ووٹ گیت و سی ایم جوڑ بی۔ پدا ہما وڑیں سچویشن جوڑ بی یا کہ چے حساب شما گندے، شمئے وتی انالیسس یا ولا چے ایں؟ جی، ایشی سرا ما کہ چو اول سرا گوشتگ کہ ادا ہما ہچ الیکشن ءِ ہما کہ یک حالت بی بلوچستان توکا آ چیز ہچ نہ انت۔ ہر چی کہ بیگ ءَ سک کم تعداد ءِ توکا بیگ ءَ، مطلب نیٹ ورک بند کنگ، تھریٹس وغیرہ، اے چیز استے، یک مسلح تنظیم استے، آوانی کاروائی، ایشی علاوہ کہ ہما کہ ما سچویشن گوشت کہ اے کہ آپریشن درہ بولان بو، اے درست مخلوق ایشی سرا چیو کنگ ءَ انت، یا کہ آ ہفت مردم ءَ ہما کہ جعلی مقابلہ تقریباً جتا لاش انت بوتا۔ اے درست ہما کہ عوام استے، عوام ہمے چیزانی گپا کنگ ءَ، مخلوق ہمے چیزانی گپا کنگ ءَ۔ بچار بلوچ ءِ مرچی اے چیوا نہ انت کہ ظلم و زوراکی نیاما چی، بلے ایش کہ مرچی سک زیات بوتگ، مخلوق سک باز گپ جنگ ایشی سرا، چیوے ما کہ چیوے گوشتنے، ما لانگ مارچ ءَ گوشتنے، نی اد ما کہ گوشن کہ لانگ مارچ بوتا، انچیں مردم شتگ، انچیں گس بوتگ، ایشی گواہی دات کناں کہ ہما کہ زالبول مئے ماس بنت، آ گندئے ہما، آ وتی ہما کہ زند است، ہمائی گوں دست گٹ بنت ہر وقت۔ ہما مردم شتگ ءَ وت کہ ما فیس بک جاگہ ایش و دیستگ کہ مرچی مئے شہر ءِ توکا احتجاج چیزے استے۔ نی آئرا کئے چے کت کنت کہ ووٹ چیزے استے۔ آوانی ہما امیت ایشوا شتگ انت۔ بوت کہ ما بازیں چیز گوشتگ کہ مئے نیمگا اے چیز چو کمو زیات ایں، بلکہ بلوچستان ءِ آدگہ دمگان کس نیست ایں۔ مطلب بازیں جگہ بی نا میر و معتبر ایشانی خاطرداری وغیرہ ایش و ایوڑیں چیز بنت نا، کہ بھئی بیائیت بس فلانی ءَ ووٹ دئیگی، آ نہ زانت کہ پہ من چیزے کنت نہ کنت، بلے بس ہما خاطرداری، بلے اے پوزیشن ما گندنت کہ بازیں مردم اے چیز ہم ریجیکٹ کننت مرچی کہ بلوچستان اے حالت، ورنانی جنگ، ورنانی برگ، ایشی علاوہ کہ مئے ورنا وتی ساہ دئیگ انت، آ کہ فیصلہ زرتگ انت، گڑا اے چے کنت، ہمے چیزاں کہ تو گوشتے 2013 ءِ پوزیشن ءَ بالکل بوت کنت، ایشی ما گوشتانے، باقی ہما روچاں ظاہر بیت، بلے پوزیشن انچوشی کہ سک باز چے بیت، ایشی تہ ہما کہ ڈاؤن پوزیشن بیت الیکشنانی۔ منتوار۔ جی، منتوار باوٹ جان۔ جی، منتوار باوٹ جان۔ ما اصل بابل لطیف نوں تئی نیمگا کاہاں و ہمے یکیں سوالیں، بلے من یک اینگلے ایڈ کنگ لوٹاں۔ آ اینگل ایشیں کہ 2018، 2013 تا 2018 ما یک چیزے نوٹس کتگ کہ 2018 ءِ الیکشن کہ پاکستان ءِ توکا بوتگ اتاں، آودا بلوچ ءِ ٹرن آؤٹ کمو زیادہ بوتگ۔ ما دیست کہ 15% یا 20%، تو یک کسانیں تعدادے تو دی کہ بلوچ وڑے نہ وڑے روگا ایں، ووٹ دیگا ایں۔ بلے تو کہ ہمے کہ مردماں کہ ووٹ دیوکیں مردم اتاں، تو کسیا بھی جست کتگا، ما وت ہما دوران کہ جست کتگا، ہرچی کہ نزیک مردم بوتگاں، جست کتگا، ووٹ پرچہ دئے؟ گڑا آہاں اے گپ مارا گوشتگا کہ ترس مین چیزیں کہ مارا ترسینگ بوگا ایں۔ اگاں ما ووٹ مدیاں، ما ایکسپوز باں ایز اے بلوچ آزادی پسند۔ وہدے کہ ما ایز اے بلوچ آزادی پسند کہ ایکسپوز بہ باں اسٹیٹ ءِ دیما، گڑا ہمے مئے چست کنگ، مئے کشگ، مئے مردمانی برگ و گار و بیگواہ کنگ و پدا آنی ما سک شدہ لاشی دور دیگ و اے یک تھریٹے، یک فیئر فیکٹرے کہ پاکستان ءَ جوڑ کتگا 2018 ءَ تک وڑے نہ وڑے ءَ مردم شتاں الیکشن ءَ کہ وتارا را کیموفلیج بکناں، وتارا چیر بدیاں تاکہ آنی وتی جان بہ رکھی۔ بلے پدا 2020 ءَ 26 مئی ءَ وہدے کہ برمش ءِ واقعہ بیتیں، برمش ءِ واقعہ چہ ما اے گپاں ہوں سرپد باں کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ بنیاد ہم ہمودا چہ ایر کنگ بی۔ و ادا چہ ما یک چیزے محسوس کو کہ ہما فیئر فیکٹر ہستیں، ہما کہ ترس کہ پاکستان ءَ بلوچ ءِ واسطہ ایر کتا، بلوچ ءِ دماغ ءِ توکا ایر کتا، عام لس مہلوک ءِ گا آ ختم بوگا لگے۔ او مروچی کہ ہستیں، ایشی ءِ ہما کہ آؤٹ کم ہستیں کہ تک کوئٹہ ءِ جلسہ بیا ما شما سر بہ بنے کہ بلوچ آزادی یکجہتی کمیٹی والاں کہ کتگا، گڑا آئی ءَ چہ ما اے سرپد بوتاں کہ فیئر فیکٹر نوں ختم بوتا۔ او آیا اے الیکشن ءِ کہ توکا بلوچ اے حد ءَ تک پدا واپس بولڈ بی و پاکستان ءِ فورس ءِ عام لس مہلوک ءِ من گپ کنگا ہاں، ہمے حد ءَ تک بولڈ بی کہ وتارا نوں کیموفلیج کنگ ءِ، وتارا چیر دیگ ءِ ضرورت پش نہ کپتا و نہ روتیں الیکشن ووٹ نہ داں کہ منا نقصان مہ رسیتیں۔ جی بابل لطیف۔ جی منتوار اصغر جان۔ چوشکہ 2013 ءِ گچین کاری بہ باں یا کہ 18 ءِ، اے کہ مئے دمگ ات ہم ادا لشکر ہوں ساڑی ات، بلے کس پہ اوٹ ءِ دئیگ ءَ در نہ کپت۔ بلے ہما کہ لہتیں مردم اتاں، یک و دو ءِ نام گرگ بو کہ اے پہ اوٹ ءَ شتگاں، اے پرے ہاترا شتگ اتاں، انچوش کہ ہمے گپ ءَ تو جنگا ئے کہ ترس ات۔ پرچا کہ دشمن ءِ ترس است ات۔ و بلے کہ وہدے کہ برمش ءِ واقعہ بی، مہلوک درکپیت، پدا بلوچ یکجہتی کمیٹی ءِ بنشت چمی نندا چہ ٹہیت و دیما جنزان کن۔ مہلوک ءَ ترس ہمے بوتا کہ اگاں ما مرواں ما پدر باں، پدر باں۔ و دومی گپ ایش انت کہ لشکر ءِ نیمگا چہ ترسینگ و بیم وتی جاگہ کہ مہلوک ءِ گساں دور بکن، چاپا بجن، ہمے مہلوک کہ است وتارا بلوچ جاگیر گوشی، ہمے مہلوک ءَ ہم ترس و تھریٹ بیم پاتراپ ہما گساں سر بوتگاں۔ اگاں تو مارا اوٹ نہ دیئے، گڑا پدا وتی استیں حالا گندے۔ حالا پرے ہاترا گندے کہ ما تئی ورنائیں برات ءَ براں، ما تئی جہد ءَ چست کنائینت کناں، ما تئی برات ءَ چست کنائینت کت کناں، جنائینت کت کناں، آئی ءِ لاش ءَ دور دات کت کناں، ما تئی کماش ءَ ہوں چست کت کناں، برت کت کناں۔ بلے چوش کہ مرچیگیں جاور و زیکیں جاورانی توکا تو کمپیئر کنے، بدلی اتکا۔ بلے ما اے گپا ہم شموشکار مبیں کہ آ مہلوک وتی ترس و بیما برجاہ دارگ ءِ ہاترا سر و پر کنگا نہ انت۔ آ کنگا انت، مرچی ہم وتی سر و پرا کنگا ایں، مہلوکانا تھریٹ کنگا ایں، بیم دئیگا ایں کہ شما اگاں میائے گڑا باندا شمارا، باندا شمئے مردمے چست کنگ بو، مئے درا مٹکے۔ بلے بلوچ مرچی سرپد ایں کہ منی براس ءِ چست کنگ ءَ تو ہوار ئے، تو گون ئے۔ مئے امیت ہمیش ایں، مئے امید ہمیش ایں کہ مہلوک چرے ترس ءَ درکپتا، چرے ترس ءَ چہ مہلوک درکپتا۔ گیشتر، ہاں، شہرانی توکا، پرچا شہرانی توکا ہے نا وترا مردم ہستیں۔ اگاں تو کیچ سٹی ءِ مثال ءَ زورے، کیچ ءِ مثال ءَ زورے، آہانا اے شہرانی توکا مردم ہستیں کہ آ برواں ووٹ بکناں پرائینی واسطہ۔ بلے شہرانی توکا ترا انچو مردم ہم دست کپی کہ آ ترس و بیما چہ درکپتگاں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ ہما کہ زرمبشت بوتا، آ وت سارا بوتا کہ لس بلوچ ءِ کمکی گون بوتا۔ اے اگاں دیہات و جنگل و کچگی دمگاں چارے، 2013 بہ بی، 2018 بہ بی، گچین کاری ءِ جند نہ بوتا۔ مہلوک ءَ وتی پیتیاں ہما آرتا، اسکول ءَ ایر کتا، پدا وت کہ چکا ٹپا جتا و مان کتا، پدا وت واتر برتگاں۔ مئے امید ہمیش انت کہ ہمے سچویشن زی کہ کچگانی بوتا، دشتانی بوتا، ہمے شہر ءِ توکا مارا گندگا کیت انت۔ پرچا ما پر امید ایں ہمے ہاترا کہ مہلوک استیں درتکا، چرے ترس ءَ، چرے بیم ءَ درتکا۔ ہرکا زان کہ منی براس ءِ چست کنوک، منی کماش ءِ چست کنوک، منی جہد ءِ چست کنوک ہمے واجہ ہاں، ہمیش ءَ سرکار ءِ ہمراہ ہاں۔ پرچا آیاں وترا وت پدر کو۔ تنی وہدی اختر مینگل ءَ سر نہ کشت کہ واجہ ما بیائیں اودا مہلوک ءِ گون ءَ وتی ہمدردی ءِ درشان ءَ بکنیں۔ یا کہ پدا سوشل میڈیا ءَ ہمے چست و ایراں گوشگ ءَ نوں است نیشنل پارٹی ءِ نمائندہ، سیکرٹری جنرل واجہ جان محمد کیت ءُ گوشی کہ است مئے نیشنل پارٹی ءِ ایجنڈا ہمیش انت۔ گوشگ ءِ مول و مراد ایش انت کہ آ لوٹاں کہ ما ہمے ہمدردی ءَ وتی حق ءَ است کیش بکناں۔ بلے من سرپد باں، ایز اے بابل کہ گوشاں، مئے امید است انت کہ مہلوک آ رنگ ءَ در نئیت انت۔ بلے اے گپ است انت کہ ترس، تھریٹ مہلوک ءَ را کنگ بوگ ءَ انت۔ بلے مہلوک آ وڑا کہ آہانی لوٹ و واہگ انت، آ رنگ ءَ در نئیت انت۔ پرچا آ گوشگ ءَ انت، وت ہمے تھریٹ الرٹ جاری کنگ ءَ انت کہ الیکشن کمپین مکنے، چو بکنے، پلان بکنے۔ پرچا آئی ءِ کرا اے ترس، اے بیم موجود انت۔ یا ترس ہمے موجود انت کہ مہلوک الیکشن ءَ ووٹ ءَ در نہ انت۔ دومی اے ہم ترس موجود انت کہ ہما مردم کہ استیں، ہمے سلاہ بنداں اے الیکشن ءِ خلاف ءَ استیں، مہلوک ءَ را سرپدی دئیگایاں، پمپلیٹنگ شنگ کنگایاں، دیوال نویسی ءُ وال چاکنگ کنگایاں، آ اے ہم گپ است انت۔ پرچا کہ اے واقعہ، اے جاور مئے دیما کہ انچوش کہ باہوٹ ءَ گپ جت، بازیں گپے جتاں، اے درائیں چیز مئے دیما آیاں۔ و بلوچ راج سوگہ ایں، سرپد ایں کہ اے الیکشن منی دردانی درمان نہ انت۔ و ما ہمے امید ءَ استیں داراں کہ آ نہ روت انشاءاللہ۔ اے الیکشن ءَ اے گچین کاری آ رنگ ءَ بارے نہ زوری کہ آ رنگ ءَ ما امیتے داشتہ۔ منتوار۔ منتوار واجہ بابل لطیف۔ مئے کرا دو نوکیں اسپیکر اتکا، واجہ غلام و واجہ ایان بلوچ۔ واجہ ایان، تو ٹاپک سرا گپ جنگ لوٹے، تو بیا اسپیکر ترا گونے، تئی منتوار باں۔ واجہ ایان، منی آواز ترا اگاں پیداگ انت، تو بیا گپ بجن ٹاپک سرا، پاکستانی گچین کاری و بلوچ راج ءِ سیت و تاوان۔ ٹاپک ہمشیں، تو اتکے ایز اسپیکر، تو ریکویسٹ داتگا، من ترا زرتا، تو بیا اشی سرا وتی ہبراں بکن۔ واجہ اصغر، آواز پیداگ انت؟ جی، او آتم جان، تئی آواز پیداک انت۔ منی خیالاں ایان ءَ کم مسئلہ بوت کنت، گڑا منی خیالاں نوں ما واجہ غلام ءَ گوں دستبندی کناں کہ آ اسپیکر ءَ بیت۔ غلام، گڑا تو بیا۔ جی، باز منتوار سنگت۔ سنگت، شما درستانی باز منتوار۔ ادا یک کہ سرحال ایر کتگ و پاکستانی گچین کاری بلوچ راج ءِ سیت و تاوان۔ واجہ منی ہیال ءَ بگوشوں ما کسانیں سے باسکے آں۔ بلے منی ہیال ءَ اے سے سرحال سے میچ نہ بو، وہدے کہ بلوچ راج ءِ اور بلوچستان یک ڈیہہ، یک ملک ءِ۔ چونکہ پاکستان ءِ گچین کاری بلوچستان تہا الیگل ایں اور غیر شرعی تو گوشوں غیر انسانی عمل ایں۔ تو بلوچ ءِ اور بلوچستان ءِ پاکستان گونا ہچ وڑا میل ہم، میل نواگو۔ تو پاکستان گچین کاری ءِ دا سے پیوند کاری پدا ای گونا سیت و تاوان ءِ سوال پیدا نہ بیگو اے چیز ءِ۔ دومی گپ براساں دا گپ جتگا کہ ترس بیم۔ اے ما کمو اگر بگوشوں من، ما اگر باز پشتا رو انسانی ہسٹری ءِ حوالہ سرا، ما کسنے چمشانک دیگ لوٹاں۔ اے ایک جنرل فینومینا ایں انسان سماج ءِ تہا، انسانی سماج ءِ تہا۔ اے تہا درستیں قوم ہوار ایں۔ وہدے ما گندیں کہ انسانی تاریخ ءِ تہا اولی رندا کہ لائن ڈرا بی گوں، آئی بنیاد ہی ترس بی گوں۔ آ ترس ءِ سوب اے بی گوں کہ بارٹر سسٹم ءِ تہا درست چیز ما سنگ زانے۔ جی۔ واجہ غلام پہل کن، تئی کرا آواز سک شور انت، تو چو جاگی بیائے کہ اودا پشت ءِ آواز صاف بی، گڑا تئی گپ شرتے گوش دارگ باں۔ من پہلی لوٹاں، ما ترا توکا دور کو، او تو بیا گپ بجن، بلے تئی پشت ءِ آواز باز تاں جا۔ جی سنگت، نو شر ایں؟ سک شر نہ ایں، بلے چہ پیسرے کمو بہتر ایں واجہ۔ جی واجہ، گپ ما اے کنگ لوٹگ اتاں کہ اے جنرل فینومین ایں ترس، براس کہ گپ کنگ اتاں، ترس ءِ بابت ءَ گپ جنگ اتاں، ترس انسانی سماج ءِ تہا، انسانی سماج ءِ تہا، درو قوم ہوار ایں تہا، ترس وت ایک جنرل فینومین ایں۔ ما پشتا باز روگیں اصلا، اے اسے گیشی گور کنگے جہد ءِ تہا کہ ترس، اے ترسا کہ انسان باز بلے تاوان ہما وہدا وارت گوں کہ انسانی سماج ءِ بچا لائن ڈرا کنگ بیتا۔ وہدے کہ لائن ڈرا کنگ بیتا تو اے بنیاد اسے ہیر کنگ بیت گوں ترس ءِ وجہ یا۔ چونکہ بارٹر سسٹم ءِ تہا زور آور کمزور آور سے کہ ہما سامان لوٹ و پل کنگا با، تو آ لوٹ و پل ءِ اسے دارگ ءِ خاطرا اور یک مردمی را وتی بازی چیز سے میں حق و حقوق اسے کہ وقت دیگ بی گوں تو لائن ڈرا بی گوں انسان مینا۔ تو اے ترسے کہ ریاست، قابض ریاست دنیا ءِ ہر قوم ءِ خلافا ہمے ترس بطور ہتھیار استعمال کتگے۔ اور ہما قوم ءَ کہ ترس ءِ سر قابو جتا اور باز پوہ بیتگاں، شعور یافتہ بیتگاں، تو آیاں نہ صرف دنیا ءِ تہا نقشہ بدل کتگاں، بلکہ باز بلیں آیاں انقلاب اسے انسانی سماج ءِ تہا آورتگ گوں۔ رشیا تو گوشے گوں یا امریکہ تو گوشے، اشی تہا سے وت جاپان ءِ ہسٹری مارا گندگ کئیت گوں، مئے وتی قومی ہسٹری ہمے بارے بازیں وہدا وت مئے مثال دنتے گوں۔ مروچی پدا سے بلوچ راج مینا لائن ڈرا ہستگوں اور آ لائن ڈرا کنگے سوب اسے ہمے ترس ءِ سوب راج کنگ بیتگوں یا ڈرا کنگ بیتا۔ تو ما ہمے موشا ہمے اگر کار ما صحیح مانتا، بلوچ راج را اگر ما اے چیزا سرپد کنگا ما کامیاب بیتے کہ اے بطور ہتھیار ترس را قابض بلوچ قوم ءِ خلاف کارمرز کنگے اور اے مزنیں تاوان دیگے، تو منی خیال ءَ اے گچین کاری معنی بے معنی بی گوں۔ آ مستر چیز وتی دشمن ءَ صحیح معنی پجا ہم کاری گوں اور مزنیں کہ ہما انقلاب ءَ تو گوشے اور ما کہ ما آئی امیددار گوں، آئی را بلوچ راج وت اسے برپا کا۔ اگر اے چیز بیت گوں تو 1917 کہ ہما انقلاب کہ کہت گوں یو ایس ایس آر تہا یا زر رشیا خلافا، تو آئی چے مزنیں سے ما کلیں بلوچستان تہا ما اے چیزا گندے گوں۔ منتواراں براس۔ منتواراں جو غلام، سلامت باتے۔ من دو سنگت منا ریکویسٹ داتے کہ جو بصیر بلوچ، عرفان بلوچ، ایشانی اسپیکر ایکسپٹ بوگا نا۔ واجہ غلام تو تی اسپیکر بند کتی، منتوار بیں۔ اگاں اے سنگتانی اسپیکر، ایز اسپیکر ایکسپٹ بوتاں، کاں وتی گپا جناں، اگاں نا گڑا ما پدا وتی ٹاپک ایز کنکلوژن نیمگا بریں کہ مارا دیریں اسپیس ما کنگائیں، رن کنگائیں۔ او گپ پد ریپیٹ بوگائیں۔ او واجہ محبوب، تو اتکے پدا یا واجہ محبوب۔ جی۔ السلام علیکم۔ واجہ محبوب، من ترا ریموو کو کہ تئی کرا آواز اگر آپ اردو میں بات کریں گے تو سارے سن پائیں گے، کیونکہ ابھی عمران بھائی آئے تھے اور وہ بھی واپس چلے گئے۔ آتی ہے تو آپ، ہم نے ٹاپک رکھا ہے پاکستانی الیکشنز، اس کے بارے میں، تو آپ بات کرنا چاہیں تو ضرور کریں۔ باقی ہم اپنی اسپیس کو بلوچی میں چلانا چاہیں گے۔ ما وتی اسپیکرانی منت ءَ گریں، نوں ما پروگرام ءَ وتی کنکلوژن ءِ نیمگ ءَ بریں۔ او واجہ سمی ات، تئی منت واریں واجہ سمی، من ترا دیر ریکویسٹ کتگ بلے تو اتکے، شریں کہ لیٹ سک نئے، کم تو لیٹ ئے، بنچ ساری ترا بیتکینے۔ او واجہ سمی، ٹاپک تئی دیما ایریں، او شما سیاست کتا، جو پارلیمنٹ کا یار ہے، غدار ہے، غدار ہے، اے نعرہ ما شما جتگاں۔ او مرچی پدا لہتیں چار پنچ روچ چہ بعد پدا ووٹ و الیکشن ایں، پدا میر واجہ لوگانی دپا روگا آیاں۔ آ دگہ نیمگا بلوچ ءِ سیاسی، مزاحمتی سیاست ایں، جنگ ایں، گار و بیگواہی ایں۔ او تو اے بارے چی گوشے؟ تو بیا وتی گپاں بجن، تئی منتوار باں۔ جی آتم جان، منتوار پل، ببخش کہ آں ٹائم تو ریکویسٹ کتگاں، من دزگٹ اتاں۔ امید کناں منی توار پیداگ ایں۔ آ، انچو برابر ایں، صاف ایں۔ بس برابر بہ بی پل۔ باقی ایشیں کہ راست گوشے، اے نعرہ ما شما جتگاں۔ او بلے ایشیں کہ وہدے تو انٹرنیشنل کوریڈور ءِ تہا چیزانا کہ سرپد بئے، گڑا تو سرپد بئے کہ یک قوم تئی سرا کہ قابض بی، او تو یک نیمے گوشگائے کہ 1948 ءَ منی سرا کہ استیں پاکستان جبری قبضہ ءَ کتا، تو آ جبری ہلاک ءِ خلاف ءَ کہ استیں مزاحمت تئی استیں، آ روز اولا چہ مروچی تک جاری ایں، وقفہ وقفہ سرا، بلکہ نرمی ءَ تو گوشت نہ کنے، بلکہ ہمے درمیان ءَ خاموشی ءِ چیزے بوتہ، بلے ہاں، حکمت عملی ضرور بوتہ۔ مخلوقات ءَ، بلوچ ءَ وتی حکمت عملی ءَ کہ استیں جوڑ کتہ۔ او ہمے حکمت عملی کہ مروچی 2000 ءَ چہ سنگتاں کہ بنا کتہ، اے تسلسل ءِ گوما بدستور جاری ایں۔ او ایشی ءِ گوما ریاست کہ استیں ہر وقت من سرپد بن کہ اے حکمت عملی ءَ بلوچ ءَ کہ استیں 2000 ءَ چہ پد کہ ٹہینتہ، ایشی ءَ ریاست ءَ را کہ استیں ڈیفیٹ کتہ۔ دومی ایشیں کہ ریاست ءِ کہ ہما الیکشن ءِ انٹرنیشنل کوریڈور ءِ تہا اگاں تو ایشی ءَ را چارے تو ہمے پارلیمنٹیرین یک نیمے ایشیں کہ بلوچ ءِ کہ ہمے کیس ایں، ہما بلوچ ءَ را کہ استیں تئی ڈپلومیٹ فرنٹ ءِ تہا یک سالڈ کیس ءِ گون ایں کہ پاکستان ءَ منی سرا قبضہ کتہ۔ دومی نیما ہمے مخلوقات تئی کہ استیں کیس ءَ را خراب کنگا ایں۔ کیس ءَ را خراب اے واسطہ کنگا ایں کہ دنیا ءِ دیما اے گپا منینگا ایں کہ ما بلوچ گوں پاکستان ءِ گوما کہ استیں جاگہ نہ جاگہ یا کہ استیں ہوار ایں۔ چوکہ بلوچ ءِ لس مہلوک کہ درکپتہ، مروچی ایں کہ استیں کیچ ءَ کہ درکپتگیں لانگ مارچ، اے یک ریفرنڈم یا، من سرپد نہ باں صرف لانگ مارچ یا، اے یک بلاہیں ریفرنڈم یا کہ بلوچ ہر تک و پہنات ءَ کہ تو چارے، بلوچ کہ استیں ریاست ءِ خلاف ءَ کہ استیں اوشتاتگ ءَ۔ اور ریاست ءِ کہ استیں ہما رٹ ایں، آ ریاست کہ استیں قائم کت نہ کتا۔ ریاست کہ استیں اے گپ ءَ سرپد ایں کہ من وتی رٹ ءَ را قائم کت نہ کنگا۔ یک مستریں چیز ایش ایں کہ عوامی طاقت، بلوچ ءِ کرا یک جنگی طاقتے، یک سیاسی طاقتے موجود ءَ، یک عوامی طاقتے کہ آ مرچی کہ استیں آئی ءَ را تو شریں وڑے ءَ منظمیں حوالے ءَ گندگا ئے، گڑا من سرپد نہ باں کہ ادا ریاست سرپد بی کہ ما وتی الیکشن ءَ کناں۔ آ الیکشن بی، الیکشن نہ بلکہ سلیکشن بی، ہما مردمانی بی، انچو چیئرمین کمال جان ءَ کہ استیں ایشی سرا باز جوانیں وڑے ءَ سنگت بابل لطیف ءَ واجہ کہ استیں باہوٹ جان ءَ جوانیں وڑے ءَ کہ استیں گپ جتگ ءَ، او آ گپانی سرا ما مکمل تپاک کناں۔ او انچو کہ سنگت کمال جان ءَ گوشتگ ءَ، ڈاکٹر مالک ءِ اختر جان ءِ کہ استیں حوالہ ءَ، اختر ءِ من خیالاں جیڑہ ہمے بہ بوتگ کہ اختر مروچی اسد جان ءِ کہ استیں عکس ءَ بزرتگ ءَ، تربت ءَ کہ استیں تاکہ اسلام آباد ءَ لانگ مارچ ءَ ہوار بہ بوتگ ءَ۔ بلے بدقسمتی ایں کہ اختر صاحب ءِ کہ استیں گاڑی ءَ تیل مان نہ بوتہ او نہ کہ استیں آئی ءَ شت نہ کتہ، بلے ہمے ٹائم ءَ، ہمے یکیں وہد ءِ تہا کہ استیں میر گپور کہ گوادر ءَ کہ استیں مریت تو آئی ءِ کہ استیں جنازہ ءَ سر بی، تو دراصل ایش ایں کہ ایشانی ہما ذاتی مفاد ترا گندگ کایاں۔ بلوچ ءِ کہ استیں سیت و نپ ایشاں گندگ نیت ایں۔ اے خاطرا کہ ٹالر مافیا کہ استیں اے ساحلی بیلٹانی تہا کہ متحرک بوتہ، آ ٹیمبا کہ استیں اختر صاحب سی ایم ءَ۔ او انچو کہ نواز شریف ءَ بابل لطیف جان ءَ کہ ذکر کو کہ آ گوشی کہ من سرپد نہ بوتگاں، من نزاناں چونیں ڈرائیورے کہ سرپد نہ ایں، چونیں راہشونی کنگا ایں کہ راسکوہ ءِ کوہ ءَ سر کنگ ءَ نواز شریف ءَ را ہوں سرپد نہ ایں۔ اے دراہیں چیزاں کہ استیں مخلوقات سرپد ایں۔ و اے گپاں ہوں سرپد ایں کہ ما گوں ریاست ءِ گوما گون ایں کہ بلوچ ءِ کسے ہما جہد ایں، آئی ءَ را سبوتاژی عملے کہ ریاست کنگ ءَ ایں، آئی ءِ گوما ما ہوار ایں۔ بلے ہمو بلوچ ءَ وتی جہد ءَ را، وتی اسٹرگل ءَ را داشت، چیا کہ بلوچ ءَ ہر جاگہے کسے اویئرنس داتا۔ بلوچ ءَ منا یاد ایں کہ ما بی ایس او ءِ کہ آ ٹیم ءَ ورنا اتیں، گڑا سنگتے ءَ ذکر کتگ کہ شہید نورالحق شاہوانی ءِ شہادت ءَ چہ پد گڑا سنگت کہ ڈاکٹر منان جان ءَ را گوشاں، آ ڈاکٹر منان جان اگہ کسے ءَ دیستا و آ جوانیں وڑے ءَ زانتیں کہ آئی ءَ را استادے ءِ نام ءِ سرا سنگت زاناں کہ آ سکیں برد و باریں مردمے، آئی ءَ ہر چیزے سرا کہ اسے، بلکہ ما سنگت جاگہ جاگہ جذباتی بوتیں، گڑا آئی ءَ مارا جوانیں وڑے ءَ نندارینتا و شریں سکین داتا و دلائلانی بنیاد ءَ کہ اسے آئی ءَ مارا سر و سوج کتا۔ تو گڑا وہدے ڈاکٹر ءَ کہ گوشگ بی کہ شہید نورالحق ءِ کہ استیں شہادت بوتا، لاش کہ استیں دست گرگی، گوشی لاش بلوچ ئیگ ایں، اے لاش منی نہ ایں، بی ایس او ورنا برواں کہ استیں دست بگراں۔ تو گوشگ ءِ مول و مراد اش ایں کہ مروچی تو ہمے جہد ءِ تہا گندگا ئے، تئی مات، تئی گوار ہمے رنگا ڈاکٹر منان جان ءِ کہ استیں سکین ءَ مروچی کہ استیں بلوچستان ءِ ہر دمگ ءَ، ہر کوچگ ءَ، ہر مات ءَ، ہر برات ءَ، ہر گوار ءَ را کہ استیں ہمے گپ ءَ جاں کہ بلوچ ءِ لاش ایں، بلوچ آئی ءِ وارث ایں۔ کس مروچی نہ گوشگا ایں کہ اے لاش منی ایں، لاش بلوچ ئیگ ایں۔ جہد کئی واسطہ کنگا ایں؟ بلوچ ءِ واسطہ کنگا ایں۔ آ چہ وتی ذاتی مفاداتاں در کپتگاں۔ بلے مئے مخلوقات کہ استیں وتی ہمے ویگو گاڑی، وتی وائٹ کالری و پشتا کہ استیں چار شش گن مین جوڑ کنگ، اے اشانی کہ استیں ذاتی مفاداں۔ جاگہے کہ استیں سک ءِ بہا کنگ، جاگہے بیسار ءِ بہا کنگ، اے و اشانی کہ استیں عمل بوتا۔ دومی نیما کہ استیں ڈاکٹر مالک صاحب، ڈاکٹر مالک صاحب بایدیں کہ استیں فدا احمد ءِ اگہ کسے شہید ءِ عکس ءَ را نہ زرتگ ءُ نہ نشتگ کہ ریاست ءَ شہید کتا، بلے کم سے کم خان محمد کہ استیں شہید فدا ءِ برات بوتا، منی خیال ءَ اولی کہ استیں جبری یا کہ استیں ڈسپیئرڈ سنگتانی تہا کہ استیں ہوار ایں۔ تو باید ہمیش ایں کہ خان محمد بلوچ ءِ کہ استیں عکس ءَ را بزرتگ کیچ ءَ، ہما دمگ کہ کیچ آئی ءِ لوگ ایں، کیچ ءِ تہا کہ استیں اے لانگ مارچ ءِ بندات بوتا، اودا کہ استیں مخلوق ءِ بلائیں ہجومے بوتا، مخلوقات ءَ کہ استیں دھرنا داتا، مختلفیں ہند و دمگ ءَ بلوچستان ءِ مردم اتکگاں، بلے آئی ءِ انٹرسٹ ادا نہ اتاں۔ اختر ءَ ہم وتی انٹرسٹ شو کتاں کہ منی انٹرسٹ ادا گوں بندوک نہ آں، و مالک ءَ گوں وتی انٹرسٹ آناں کہ استیں ظاہر کو کہ منی انٹرسٹ ادا نہ آں۔ حالانکہ ڈاکٹر مالک ءَ را گاڑی ہم ضرورت نہ، شاید پیدل ہم اتک کتگا۔ بلے آئی ءِ کہ استیں ہما لوٹ اتاں گوں، آئی ءِ لوٹ گوں اسلام آباد ءَ بندوک اتاں۔ آئی ءِ لوٹ گوں ترا بندوک نہ اتاں۔ اے کہ ہاترا اشاں گیش و گیوار کو۔ دومی کہ استیں کائے پیپلز پارٹی ءَ۔ پیپلز پارٹی کہ استیں لانگ مارچ ءِ کہ بندات بی، آئی ءِ کہ استیں یک وفدے ڈی سی آفس ءَ کہ استیں رو حسین ءِ کرا، آودا یک بلائیں لیٹرے کہ استیں لکھاں، آودا گوشاں کہ مئے زرداری صاحب کہ پیداکیں، آئی ءِ جان ءَ را خطرہ ایں۔ مطلب زرداری چہ ڈنا پیداکیں، آئی ءِ جان ءَ را خطرہ استیں، بلے کیچ ءِ تہ ءَ نندوکیں لس مہلوک ءِ جان ءَ را خطرہ نے کہ آئی ءَ را ریاست ہر روچ چیک پوسٹانی سرا برگا ایں، آئی ءَ را ریاست گار و بیگواہ کنگا ایں، ریاست کہ استیں کشگا ایں۔ اے مطلب ریاست ءِ ہما سسٹمیٹک جینوسائیڈ کہ استیں بلوچ ءِ خلاف بوگا ایں، اے سسٹمیٹک جینوسائیڈ ءِ کہ استیں حصہ ہاں۔ تو ادا کہ استیں دومی نیما ہمے پیپلز پارٹی ایں، اے دراہانی کہ استیں تعلق گوں انچو سنگت کمال جان ءَ گوشتگ، اے دراہ ڈرگز مافیا، لینڈ مافیا، بھتہ مافیا، دراہ ہمیش ایں۔ یک نیمے کہ استیں میر گپور حمل کلمتی، آئی ءِ کہ استیں ہما ٹرالر مافیا ءِ تہا کہ استیں برابر شریک ایں۔ و ہمے ٹرالر مافیا کہ استیں اختر ءِ باقاعدہ مردم بوتگاں، بی این پی مینگل ءِ لالا مراد جان، چاکر مینگل، آں کہ استیں کراچی ءِ یک ہوٹلے ءَ کہ استیں نندوک بوتگاں، ہرچی کہ ڈامب ءِ علاقہ ءِ مردم بوتگاں، سندھ ءِ ہرچی کہ ٹرالر بوتگاں، اے دراہانی بھتہ کہ استیں ہمدا، کراچی ءِ لی مارکیٹ ءَ یک ہوٹلے استیں، امارات ہوٹل او خلیج ہوٹل، ہمدا کہ استیں اشانی یک رومے بوتا، باقاعدہ کہ استیں مردم آتکگاں، ادا ہما کہ رشوت بوتا، اشانا کہ استیں داتگاں۔ اے پدا دراہیں کہ استیں مختلفیں ہما فشریز ءِ مخلوقات ءَ را بہر بی و تا کہ ہمیشہ کہ ہما اشانی ہما ایس I کہ استیں، فشریز انسپکٹر گوشے، آئی ءَ را صرف اور صرف کہ استیں پر کہ استیں ٹرالر ءِ سرا 10,000، 20,000 ہما ٹائم ءَ آئی ءَ را کیش کہ استیں رسی۔ تو گوشگ ءِ مطلب اش انت، دومی نیما پدا کہ استیں ادا پیپلز پارٹی ایں، پیپلز پارٹی کہ استیں آرا گوں ادا کہ استیں پسنی ءَ بگر تاکہ گوادر ءَ، تاکہ جیونی ءَ، تاکہ گنز ءَ، ادا تنزانیہ ءَ کہ ہرچی ڈرگز ءِ روگا ایں، اے دراہیں ڈرگز مافیا کہ استیں آئی ءِ تہا ہوار ایں۔ اے ڈرگز مافیا کہ استیں تو اندازہ بجن کہ تئی لس مہلوک مروچی ہمکہ نشہ ءِ آماچ کنگ ءِ کوشش کتا۔ مطلب اے یک اما سسٹمیٹک جینوسائیڈ ءِ بہرے۔ آئی ءِ تہا کہ استیں گون آں۔ ڈاکٹر مالک علم ءِ گپ وا جن، بقول سنگتاں چو گپ جت کہ سائنٹیفک بنیاداں سیاست کنگ لوٹی۔ من نزاناں سائنس و دنیا ءِ تہا ظاہر بی، بلے اے شاید قلعہ ءِ تہا سائنس ءَ را کہ استیں ظاہر کنگ ءَ۔ انچو سنگت کمال جان ءَ گپے جت کہ باید ہمیش انت کہ بیاں او ہمے سائنٹیفک کہ ہمیشانی پولیٹکس ایں، آئی ءَ چو وضاحت ءَ بکناں کہ مئے سمجھ ءَ ڈن ایں، شاید ما آ رنگ ءَ سرپد بوت نہ کنیں۔ یک جاگہ یے تو سی ایم اے کہ استیں آودا بلوچستان ءَ، عطا شاد ڈگری کالج ءَ کیچ ءَ آودا کتاب ءِ سرا کہ استیں بندش بی، کتاب ءَ را کہ استیں تو کارے دنیا ءِ دیما کہ استیں پیش دارگ ءِ یک کوششے کنے۔ ادا یک جاگہے کہ استیں امریکہ ءَ ما نشتگ اتیں، گڑا ادا یک مردمے مارا ہمے گپ جت کہ شمئے مردم انگت ءَ کہ استیں کمیونسٹانی کہ استیں کتاب ءَ واناں۔ گوشتہ ضرور ما ونتگاں۔ او ما کہ استیں وانن نے، ضروری نہیں کہ کتاب ءِ وانگ ءِ تہا کہ استیں ما لوٹگاں کہ استیں بلوچ تئی نیشنل الائنس تو چے کنگا؟ تو ادا وتی گپ ءَ بجن، بلوچ ءَ را علم ءَ چہ کتاب ءَ تو کہ استیں دور کت کسے بھی نہ کن۔ بلوچ ورنا کہ استیں مروچی وانگ ءَ، شعوری معاملہ وتی فیصلہ کنگ ءَ۔ مروچی کہ استیں سنگت نظام ءِ فدائی ءِ کہ استیں آئی لوگا کہ حال احوال بوتگ، آئی مات گوشی کہ وہدے کہ شتگا وانگا گڑا یک وقتے کہ استیں منی گونڈو مارا معلوم نہ بوتا کجا ایں۔ بلے پدا کہ استیں گونڈو ءَ حال احوال کتا کہ اماں من وتی کہ استیں ہما قلم ءَ را نوں ایر کتا کہ من وتی قلم ءِ سرا باز لکھتا، من وتی چمانا کہ استیں وتی چمانی اردگ ریتکگاں من ونتا، نوں کہ استیں منارا اے کتاب ءَ، اے قلم ءَ منارا سوج داتا، اے سکین داتا کہ استیں من توپکے بزوراں، منی کرا کہ استیں دگہ ہچ وڑیں راہ نہیں کہ اے ریاست غیر فطری ریاست ءِ، اے مروچی نہیں کہ منی لوگ ءِ تہا منی برات ءَ چست نہ کتا۔ باندا منی برات ءَ ہم چست کن، باندا تئی کہ استیں چادر و چار دیوالی ءِ تقدس ءَ پہمال کن و ترارا کہ استیں ہر وڑیں اذیت دئیگاں چک و پد نہ بی۔ چیا کہ 73 ءَ آئی ءَ گوں کہ استیں کوستان مری ءَ چے کت، آئی ءَ کہ استیں کوہلو ءِ تہا ہمے پاکستان آرمی ءَ کہ استیں مئے طفلیں گونڈوانی سرا، مئے معصومیں گونڈوانی سرا کہ استیں مشک کت۔ باقاعدہ کہ استیں درچکانی سرا ٹنگتاں، ہیلی کاپٹرانی سرا مئے پریگننٹیں ماتانا کہ استیں دور دات کہ آ چرنگا کہ استیں ترقی، مطلب پنجابی تئی گوما اے حد تک کہ استیں تیاریں، بلے تو روئے ہمے پنجابی پارلیمنٹ ءَ نندے وتی بلوچ ءِ کیس ءَ را کہ استیں خراب کنے۔ مروچی بلوچ یک مزنیں تعدادی ءَ کہ استیں جہد ءِ گوما باریں۔ و بلوچ کہ استیں ہر نیمگ ءَ کہ ہر لوگ ءَ گوشاں، آ لوگ متاثر، اگاں متاثر نہ، آ لوگ ہم سرپد بی کہ ما متاثراں، باندا منی سرا، چیا کہ اے بلوچ ءَ کہ استیں آ ریاست پنشمنٹ دئیگا، ریاست ءِ کلیکٹیو پنشمنٹ۔ آ بلوچ قوم کن جنت، آ کہ استیں تہنا منا ترا نہ کن نہ جان۔ آ بلوچ ءِ کہ استیں ہما اسٹرگل ایں، آئی ءَ چہ ریاست کہ استیں خوف زدہ، اے ریاستی ہتھکنڈ آں۔ من سرپد باں ریاست نوں الیکشن ءِ واسطہ مختلفیں حربہ استعمال کن، البتہ ہمے مئے مات گوار کہ استیں رواں، مئے برات ڈسپیئرڈ باں۔ ہمے پارلیمنٹیرینانی کہ استیں رویہ چی ایں؟ آئی ءِ رویہ مئے گوما ایش ایں کہ مئے گوارے ءِ ماتے رو ما نام ءَ نہ گریں۔ آ ہمے گوشی کہ شپے ءَ بیا منی کرا، من گونڈو ءَ تئی ریلیز کناں۔ ہمے پارلیمنٹیرین سرا کہ استیں ما ٹرسٹ بکنیں کہ آ مئے مات مئے گوارانی کہ استیں پردہ ءَ داشت نہ کن۔ مئے مات گوارانا کہ استیں آ ہما پنجابی وڑا وحشی ایں کہ استیں نظراں گوں چاری۔ تو مطلب اے ڈفرنس کہ استیں ظاہر ایں۔ مروچی بلوچ ءَ را کہ استیں باید ہمیش ایں کہ کسے الیکشن ءَ باہر بی، گڑا آئی ءَ را کہ استیں وتی ہما ضمیر ءِ کہ استیں الٹراساؤنڈ الما کنگی ایں۔ آ بزاں منی تہا ہمے ضمیر مان ایں یا زندگی ءَ اناں۔ اے لس مہلوک ءَ کہ استیں قربانی دئیگ ایں پہ تئی آؤکیں پدریچ ءَ، پہ تئی آؤکیں باندات ءَ، پہ وتی، تو وتی سر ڈگار ءِ سرا، پہ وتی سرزمین ءِ سرا آزادیں کہ استیں زندگی ءَ بگوازین کہ تو آودا تئی چک، تئی آؤکیں پدریچ وتی زندگی ءَ گوازینت بکناں۔ بلے آزادی ءِ واسطہ ما نہ گوشیں کہ ڈاکٹر مالک مارا زمین و آسمان ءَ بہا بگیت و بداں، یا کہ استیں اختر مالک یا دومی سیمی، بلے کم سے کم وتی جند ءِ ضمیر ءَ بہا مکناں۔ انچو نیلسن منڈیلا گوشی کہ آزادی واسطہ بلائیں شے درکار نہ ایں کہ کسے بگوشی من زمین ءَ بہا گراں یا آسمان ءَ بہا گراں۔ البتہ وتی جند ءِ ضمیر ءَ بہا مکن، گڑا بزاں آئی ءِ بلائیں کنٹریبیوشن است ایں۔ من سرپد باں بلوچ ءَ اے گپ ءَ را گیشینتا، اے جہد ءَ گیشینتا، ہرچی کہ مئے سینئر سنگت بوتگاں، او سنگت کمال جان ءِ گون ءَ گوں ہواریں دگہ سنگت بوتگاں، ما چہ سنگتاں وتی سکین زرتا۔ مئے سنگتاں گوشتا شما ضروری نہ ایں ہر کس کہ استیں جنگ بکن۔ سنگتاں گوشتگ شما کسے علمی حوالہ، شمئے قلم کہ استیں مہ اوشتی۔ شما اگاں قلم ءِ سرا لکھت نہ کنے، شما کسیں بوانے، شما وتی تاریخ ءَ اسٹڈی بکنے، وتی سرا کسیں بوتگیں جبرانی کسیں حساب ءَ بلکھے کہ مئے سرا اے ریاست چکسیں جبرے کنگا ایں، چہ رنگیں بربریتے کنگا ایں۔ و مروچی کسیں ہمے مخلوقات اگاں مروچی پیپلز پارٹی ءَ را کسیں کاری، اگاں پیپلز پارٹی ءَ را ایشی ءَ ریاست واش رنگا کاری، بلے ہمے پیپلز پارٹی ءَ را ہمے مخلوقات ءَ را باید ایں کہ ہمے مخلوقات مرچی پروم ءِ تہا وتی کسیں شہیدانی لاشانی سرا پل ریچی باید ہمیش ایں کہ گڑا ہمے مخلوقات بلوچستان ءِ ہر ہند و دمگا کجام بھی تک و پہناتے ءَ بلوچستان ءَ آ نشتہ، آں گڑا اے ریاستی منی کلاں الیکشن ءَ روگ گڑا ریاستی ہما جبر ءِ گوما برابر ءَ شریک بی۔ انچو یک شاعری ءَ منا شعر یاد ایں، یک زمانگ ءَ 92 ءَ کسے ما ہمے ماتاک وانگ کہ شروع کتگ ءَ، گڑا منا یک درمیان ءَ ہمے شعرے دست کپتگ ءَ، چو ما شعر چو بے نظیر ءِ، پیپلز پارٹی ءِ وڑا ایں کہ برے بچار چرکیں، برے کلاہ و اجرکیں، گوں وارثاں کٹائی ایں تو چیر بزیر و سروزیر۔ نہ نان دنت، نہ پچ دنت، نہ لوگ و ماڑی ایں کسے۔ گریب ءِ ہون ءَ تنی انت تو سور و سیاہیں سبزیں تیر۔ مدئے تو گول مئے سرا کہ شر زانے ما ترا۔ ترا پہ لیاری ءَ نہ بوت و بے وپائیں بے نظیر۔ تو خیر منا بازیں بندے یاد نہ، بلے ایشانی کہ استیں ہما، یا پیپلز پارٹی کہ یا مسلم لیگ کہ، بقول بلوچ ءَ کہ بلوچ ہما بلوچ ایں۔ بلوچ وتی سرڈگار ءِ سرا کہ استیں مظلومیں، محکومیں، آئی ءِ سرا کہ استیں ریاستی جبر، ریاستی بربریت ہاں ہستیں۔ آ تئی سرڈگار ءِ سرا کہ استیں قابض ایں، تئی زمین ءِ سرا قابض ایں، تئی جند ءِ سرا قابض ایں، تئی کہ استیں تو وتی ضمیر ءِ فیصلہ کنگ ءِ خاطرا مروچی کہ استیں ترا را کہ استیں ریاست پریشرائز کن، ترا دبائینی، ترا کہ استیں اے گوشی کہ تو باندا اوٹا در نیائے، مروچی تئی مخلوقات ءَ را اویئرنس رستہ، تئی مخلوقات مروچی تیار ایں۔ مروچی ریاست منی کلاں اے خوف ءَ وتی بلڈ کت نہ کن کہ نہ گوشی کہ من تئی گس ءِ تہا، تئی لوگ ءِ تہا، تئی برات ءَ یا تئی چک ءَ براں تو الیکشن ءَ در نیائے۔ مروچی ہر ہما گوار، ہر ہما مات کہ استیں مضبوط کتا، اے سنگتانی قربانیاں، اے سنگتانی جہداں، اے سنگت کہ استیں شہید غلام محمد ءِ قربانی ایں، ڈاکٹر منان جان ءِ قربانی ایں، اے دراہیں سنگت کہ بلوچستان ءَ ہر یکے کہ شہید بوتا، دراہیں سنگتانی قربانی ایں، فدائینانی قربانی استاں کہ آیاں یک وتی نگرہیں زند وتی دستانی دلا کناں اور رواں پہ اے ریاست ءِ دیما کہ استیں آخری تیر تک انتظار کناں و ریاست ءَ را وتی کہ استیں تہ ءِ راز ءَ نہ گوشاں۔ باید ہمیش انت کہ بلوچ ءَ را کم سے کم اے وڑیں حالاتانی تہا اے فیصلہ گیشینگی انت کہ 24 سالیں اسٹرگل کہ بوتا، ایشی ءَ را ہلکہ گوریلا وار اکا منی خیالاں من غلط مہ باں اگاں، بلے زیادہ دیر نہ چلاں۔ ہما وقت ءَ دیراں چلاں کہ آئی ءَ را عوامی طاقت گون بی۔ دنیا اے گپ ءَ سرپد بہ بی، بشمول پاکستان ءَ، کہ بلوچ ءَ را عوامی طاقت ءِ، عوامی قوت ءِ گون ایں۔ پاکستان کہ استیں عوامی قوت ءَ پاکستان ءَ را ڈیفیٹ کتا، سیاسی قوت ءَ بلوچ ءَ پاکستان ڈیفیٹ کتا، بلوچ ءِ جنگی قوت ءَ پاکستان ڈیفیٹ کتا۔ پاکستان نفسیاتی حوالہ کہ استیں نوں گنوک جوڑ بوتا، ہما وحشیانہ عمل ءِ سرا کہ استیں وتی اتکا۔ آئی ءِ وحشیانہ عمل مروچی نہ روچ اولا چہ مئے گوما بوگا۔ زیادہ زیادہ کہ استیں بلوچ ءَ را مروچی اے گپ ءَ بلوچ تیار ایں کہ منا جنئے، منا کشئے۔ زی ویڈیو مئے شمئے دیما وائرل آں، گندگا آں ما کہ استیں تجابان ءَ کہ اے واقعہ کہ بی، منی خیال ءَ تجابان ءَ، ہمے علاقہ تو گڑا گوشگ ءِ مطلب ایش یک ورنا ءَ روتیں کہ بیا منا بجاں۔ مطلب ورنا تیار ایں کہ ریاستی کہ استیں کم سے کم منا پشتا تیر ہم مجاں، منا سینہ ءِ سرا بجاں۔ تئی مخلوقات، تئی پولیٹیکل سنگتاں ہمے کسیں اویئرنس داتا۔ تو من سرپد نہ باں کہ ترا عوامی سیلاب ءَ را، عوامی قوت ءَ را کہ ریاست نہ دنیا ءِ طاقتوریں قوت داشت نہ کناں۔ و بلوچ ءَ را اے قوت بلوچ ءَ ثابت کتا، بلوچ ءَ الیکشن ءَ چہ ساری اے ریفرنڈم ءَ ہم فیصلہ کتا کہ من الیکشن ءِ حق ءَ نیاں، من اے غیر فطری ریاست ءَ منگ ءَ نیاں، آئی ءِ فرسودہ نظام ءِ کہ استیں من خلاف آں، ما نظام ءِ بہر نیاں۔ باقی دگہ بازیں گپ استاں 73 ءِ کانسٹیٹیوشن ءِ سرا، ما آ نیما نہ رواں، پدا کہ استیں گڑا چو مسئلہ دگہ رنگے باں، کرٹیسائز نیما باں، بلے اے مخلوقات اختر بہ بی یا کہ استیں حاصل بہ بی یا دومی سیمی بہ بی، آ بنیاد ءَ چہ دراصل اشاں سکین ہمے رستا۔ 73 ءِ کانسٹیٹیوشن ءِ سائن کنگ و درائیں مخلوقات ءِ ہوار بوگ، اے ہم بلوچ ءَ را کہ استیں جبری حوالہ غلام بوگ ءِ تہا منی خیال ءَ ہمے مخلوقات ءِ دست مان ایں۔ باقی گپ باز آں و منتوار سنگتانی، منا موہ دات۔ منتوار سمیر جان۔ منتوار، منتوار سنگتانی، درستانی، گوشداروکانی، اسپیکرانی۔ ما نوں پروگرام ءِ کنکلوژن ءَ بریں، واجہ بابل لطیف، واجہ کمال، واجہ اصغر بلوچ، ایز اے کو ہوسٹ، واجہ غلام، شمارا کسے کس گپے ہستیں، ہما گپ کہ شما نہ جتا و شما پدا ریپیٹ I hope so کہ نہ کنتے، وتی ہما گپاں بجنے و پدا گڑا دیوان ءَ ما کنکلوژن نیمگا براں۔ شما منتوار باں۔ واجہ کمال و واجہ بابل لطیف، ما شما اول سرا گپ بجنے کہ شما کرا انٹرنیٹ ءِ غالباً مسئلہ ہستا۔ پدا جی، واجہ آواز پیداک ایں عطا جان؟ جی، واجہ تئی آواز پیداک ایں، گپ جان۔ منتوار سنگتانی کہ چہ پارٹی ءِ نیمگ ءَ اے اسپیس ءَ بہر اش زرت، ہوار بوتاں و اے پیغام، اے کلوہ ءَ را داتش کہ ما آ گامگیج ءِ، آ عمل ءِ ہمراہ نہ ایں کہ آ ریاست ءَ را، ریاست ءِ ہنڈالان ءَ محکم بکن، بلکہ ما ہما گامگیج، ہما عمل ءَ دیما برگ لوٹیں کہ آ مئے راج ءَ را، مئے باندات ءَ را یک رژنائیں امیتے، رژنائیں سہبے داں۔ و اے گامگیج کہ ہما پارلیمانی گلاناں گونیں، آ مئے راجی تاوانے، آ مئے راج ءَ را دائمی ایردست دارگیں و آ مئے راج ءَ را دائمی گلام دارگ لوٹی۔ پمیشکا مئے راج آگاہ بہ بی، بزانت وتی نیک، وتی بدا پوہ بہ بی کہ منا ہما نیمگ ءَ روگی ایں کہ منی زندمان، منی آؤکیں پدریچ یک ایمنیں، یک وشھالیں چاگردے ءِ ہدابند بیتیں۔ و اے ہما مردماں کہ اے مئے چکچینی آواراں و ایشانی دست مئے زہگانی ہوناں میچلاں۔ منتوار سنگتانی یک رندے پدا کہ اے پروگرام ءَ بہر اش زرتا، اے پروگرام ءَ را ہوسٹ اش کتا و اے کلوہ، من یک گپے گوشگ لوٹاں کہ اے دیوان ءَ مئے ہر سنگتے ہمراہے کہ ساڑی ایں، آ تہنا اے اسپیس نہ، بلکیں کجا کہ مارا اے پروگرام دیما برگ لوٹی، ما وتی وس و واک ءَ وتی جہد ءَ برجاہ بداریں و اے پیغام ءَ بلوچ ءِ گس گس ءَ سر بکنیں کہ مئے ذمہ داری، مئے راجی ڈبہ چی ایں۔ منتوار۔ منتوار واجہ بابل لطیف، تئی لک لک منتوار۔ واجہ کمال، تو بیا وتی ریمارکس ہم بدے، تو اشکنگا ئے، انٹرنیٹ ہست ایں تئی کرا؟ جی، من توار پیداک ایں؟ جی واجہ۔ جی، منتوار آں۔ منی خیال ایشی کہ گپ تران کہ ہرچی بوتگ انت، ایشاں چہ یک چیزے پدر ایں کہ ما اگر اے غیر فطری عمل ءَ پارٹیسپیشن بکناں گوں ایشی، ایشی ہمے ظاہر بی کہ ہما ہمے عمل ءَ ریاست ءِ ہما کہ جرم ءَ، ہما کدیں جرم ءَ گوں ما ہم ہوار بوگا آں۔ و ما اے جرم ءَ اش دور بہ باں۔ ما ہمے پیغام ءَ ہر کس کہ ادا نشتہ یا نہ نشتہ، اے پیغام ءَ ہم ہر جاگہ سر بکناں، وتی قد ءَ، وتی دیوانے تہا، وتی مسجدے ءَ، وتی میتگے ءَ، وتی گسے ءَ، وتی ماسے ءَ، وتی گوارے ءَ، ہر کسے کہ ہست ایں، ہمادا اے پیغام ءَ سر بکناں، تاکہ ہمے ہما کہ قومی ذمہ داری آئی ءَ را ما پورا بکناں و ہما قومی ذمہ داری کہ من سرپد باں، اچی ووٹ و الیکشن ءَ تاں آزادی ءَ، یک گپے یات بکنے، مئے مقصد صرف اے ووٹ و الیکشن نہ، تاں آزادی ءَ ما ہمے رنگا پاکستان ءِ ہر ہما چیز ءِ مخالفت بکناں کہ آ مارا مئے کہ استیں کہ ہما جہد مسلسل ایں، آئی ءَ را ختم کنگ لوٹیت ایں، ہمائی ءَ بداراں، ما ہما چیز ءَ گوں پارٹیسپیشن بکناں، آ مئے جہد ءَ کامیاب و سوبمندی ءِ نیمگ ءَ بارت ایں، یک چیزے۔ و ننا مقصد ہندادے کہ نن تینا پیغام ءَ ہر مخلوق ءَ سر کین، کل دنیا ءَ سر کین تا، تینا اراغان، تینا ایلم تے، تینا مخلوق تے، کل ءَ سر کین تا۔ ننا مقصد ہندادے کہ ننا مخلوق دا جرم ءَ اوار مف، ہرا جرم ءَ پاکستان کرنگ ٹی، نہ پارلیمنٹ پرست کرنگ ٹی او، دا جرم اٹ اوار مفن، دا جرم آن مر مرین و تینا مخلوق ءَ مر کین۔ تا ہمے وخت آ کہ نن تینا آجوئی ءَ ہلتنن، تینا آزادی ءَ ہلتنن، ننا کل بندغ آتا ہرا کہ مقصد ءِ تینا آجوئی نا ہلنگ، تینا آجوئی نا مضبوط کرنگ و ہمے ٹائم اسکان ننا جدوجہد برجا مریک۔ صرف دا الیکشن افس، دا مقصد آ ننا دا جدوجہد جاری مریک۔ دا جدوجہد ءِ ہر کس تینا پارٹیسپیشن ءِ ایتے، اخہ کننگ کیک۔ و دا ننا سوبمندی ءِ، ننا بقا، ننا زبان نا، ننا کلچر نا، ننا شناخت نا بقا، ننا آزادی ءِ، ننا آجوئی ءِ، بلوچ ڈیہہ نا آجوئی ءِ۔ و بلوچ ڈیہہ آجو کبو، بلوچ ڈیہہ نا آجوئی نمے ہرا دے آن ملا، دا کل عذاب آک نمے آن مر مریرہ۔ داڑان ابید نن دا مصیبت آتے، دا مشکلات نن دے ہر دے دا ننا زیہا بریک۔ وخت اس ننا چناس دننگ مریک، وخت اس ننا ایلم اس دننگ مریک، ننے لاش تا ملور، ننے کل گڑاک تا ملور۔ اگہ نن دافتا بش مسن، دا ننا چنا تے ہتپسہ، بلکہ ننا چنا تے دیرہ۔ دا پارلیمنٹ ٹی اخس کارہ، ننا چنا تا دا پارلیمنٹ سازی، آئین سازی کیرہ، دا ننا چنا تا برنگے، دننگے، قانون سازی کیرہ و ننا چنا تے درفرہ۔ و ننا مقصد ہندا مرو کہ نن دافتان مر مرین، تینا مستقبل ءِ بچفین، تینا قوم ءِ بچفین، تینا زبان ءِ بچفین، تینا کلچر ءِ بچفین۔ دا ننا سوبمندی، دا ننا کامیابی ءِ۔ و سنگت آتا بھاز منت وار آن، دنو پر مہرو دیوان اس تخانو۔ دا دیوان نمے ننے ہر جاگہ سر کروئی ءِ۔ دا دیوان نا مقصد ننا ہندادے، بلوچ نیشنل موومنٹ نا مقصد ہندادے، تینا پیغام ءِ قوم آ سر کننگ، تینا مخلوق ءِ سر کننگ، و بی این ایم نا سوبمندی قوم ئنا سوبمندی ءِ، و ننا آجوئی ننا مقصد ءِ۔ منت وار سنگت آک۔ منت وار واجہ تئی باز باز، تو وش گپ جا۔ واجہ غلام، تو وتی گپاں بجن، آخری کمنٹس آں بدے، تئی منت وار باں۔ جی، باز منت وار آں، واجہ، باز جوانیں سے تو اسپیس ماشاءاللہ برجا داشتگ اور جوانیں وڑا سے دیمروی کنگے۔ ادا ما بس وتی یک میں کمنٹ سے ایر کنگ لوٹاں کہ ہمودا کہ اسے کسے ہم بطور وتی درشما کہ وتر راشون پیشدارا، انچو کہ ڈاکٹر مالک بہ بگوں یا اختر بہ بگوں یا دگہ کس بہ باں، ملا بہ بگوں یا سیکولر درشم تہا۔ آ وہدے کہ گپ جنگ کہ سائنٹیفک، سائنٹیفک معنی اسے کہ حقیقت، راستی کہ زمین سا گندگ بیتگوں، کہ ہما راستی کہ تجربہ تہا سے گندگ بیتگوں۔ وہدے کہ پاکستان ءِ کہ وت گوشاں کہ غیر فطری، تو آئی خاطر غیر فطری کہ پاکستان ءِ لوٹ پبلک ءِ نہ برطانیہ ءِ، تاج برطانیہ ءِ بیتگوں، ہما ایز اے کالونیل پاور۔ تو ہمے خاطر پاکستان ءِ وتی وجود غیر فطری ہمے واسطہ گوشگ بکوں، چہ کہ اے حقیقت وتی مالوک ءِ گنا ما کہ برصغیر گوشگ بکوں، آئی ءِ گنا میل نہ کن۔ دومی گپ ادا ایش اوں کہ وقتے حقیقت ءِ بنیاد سرا مروچیگیں دروشم کہ بلوچ سرزمین گے پاکستان پرست یا پاکستان سیاست ءَ سے بلوچ راج ءِ تہا، بلوچ قوم ءِ تہا، بلوچ چاگرد ءِ تہا انجیکٹ کنگ والا آ یک چیزا منی ہیال ءَ سرپد انگا نہ بیگ ءَ، انچہ کہ بلوچ یکجہتی کمیٹی بگو یا بلوچ راج بگو کہ اکر مزنیں اسے پندے جتے گوں اسلام آباد ءَ شتاں مارچ ءِ دروشم ءَ، آیاں چہ رند اور دگہ مچے لبریشن ءِ مچے چیزے وہد سے مہلوک ءَ ہما کہ تام ءِ چشت گوں آزادی ءِ، آیاں چہ پد بازیں چیز مٹ بیتگاں۔ نی ہر آ کس، ما ادا ما باز ترس ءِ حساب ءَ اے گپا ہیر کنگیاں کہ ہر آ کس چہ وتر لیڈر سرپد بیگوں، پاکستان سیاست ءَ بلوچ چاگرد ءِ تہا دیم برگ ءِ کوشش کنگو یا دگہ، تو یک چیزے بزاناں کہ پاکستان اور بلوچ ءِ تضاد ءِ بچا آ وتارا کجام تضاد گوں جوڑینگیاں۔ آ وترا پاکستان تضاد گوں جوڑینگا۔ بدبختی ءِ ادا مئے واسطہ اے بدبختی بھی گوں کہ پاکستان چہ کہ بلوچ ءِ دشمن ءِ تو آ بلوچ ءِ نشان ءِ سر ءِ اور بلوچ کہ پاکستان ءِ واسطہ تضاد ءِ تو بلوچ پاکستان نشان ءِ سر ءِ۔ تو یہ جاگہ یہ کہ لائن کہ ڈرو بیتا، آ مخلوق کہ بلوچ چاگرد ءِ تہا کہتگوں اور پاکستان ءِ کہ آئی دشمن ءِ، آئی کہ ہمیں سیاست سے انجیکٹ کرنے کی کوشش بکاں تو وترا بزاں کہ آ کجام تضاد ءِ گنا اوشتاتا۔ ما اصل ءَ لفظ کشگ نہ لوٹاں، ادا سے مروچی کہ یک حالے اتکگا کہ باز بھلیں پیمانے سرا قتل عام ءِ یک پروگرام سے پاکستان ٹہینتا اور ایتا بازیں اما سینڈی منی سردار پاکستان لوٹینتا۔ سردار ہم پاکستان لوٹینتا، ایتا بچا سمن کت کے۔ تو ما ادا یہ ہمیں ما لفظ کشگ نہ لوٹاں گوں، ما گوشے آ مخلوق کہ پاکستان ءِ تضاد ءِ گنا ہوار اور بلوچ قوم ءِ خلاف اوشتاتگا، تو بزانا کہ یہ تاوان باز بلائنے بھی گوں۔ اگر آپ پاکستان نشان تو اگر آ زد تا کیا، تو یہ بلوچ واسطہ سے وت شریں چیزے نیستوں۔ شتر شے کہ خاموش بباں، یک جگہ بننداں، پاکستان ءِ سیاست ءَ را خیر باد بکناں گوں یا در ملک ءَ برواں در بیاں۔ پاکستان ءِ کہ بلوچستان تک کہ کم از تضاد کہ اتکا قابض شکل تا اوشتاتا، تو کم سے کم آئی گنا ہوار مباں گوں کہ ما نہ، بلوچ راج یہ نہ لوٹی کہ بلوچ راج چے لوٹگے، سائنٹیفک طریقہ، سائنٹیفک سیاست ہمشے۔ کہ بلوچ راج ان کہ ریئلٹی چی ہے؟ ریئلٹی ایشے کہ بلوچ راج وتی ملکا لوٹگے، وتی راجا لوٹگے، وتی ملکا لوٹگے، وتی ہما واک و اختیار لوٹگے کہ منی فیصلہ، منی قسمت ہے، منی آؤکے پدریچانی فیصلہ من وت بکناں۔ منی سرزمین ہے، منی وتی آئیڈینٹیٹی، وتی منی شناخت الگ ہے، جداگانہ شناخت ہے۔ تو ادا آ مخلوق کہ اے چیزا بزاناں کہ بلوچ راج سائنٹیفک حوالے سرا وتی کہ ڈیمانڈ ایر کنگے، تو سائنس، پولیٹیکل سائنس ادا یہ گوشوں کہ آ گڑا راشون نہ بیگوں، آ قزاقے جوڑ بیگوں کہ آ دشمن گنا ہوار بیگوں۔ اور قزاقے گنا سے راج قوم چے کا ما درو زانے گوں نا۔ تو آ ما نہ لوٹوں کہ ایک مزن تاوانے بلوچ راجا را سے یہ دروشم، کوئی بھی دروشم طرح بھی بیگوں۔ تو آ کم سے کم خاموش بباں، بلوچ قومی دشمنانی گونا ہوار مہ بگو۔ منی بس یہ ریکویسٹ ہے۔ جی، منتوار براس۔ منتوار واجہ تئی، باز منتوار۔ واجہ سمید بلوچ، تو گپے جنگ لوٹے، مائک ترا گونے، وتی کنکلوژن کمنٹس دیے۔ جی، منتوار سنگت، جوانیں وڑیا کمنٹس دات تو سنگت کمال جان، سنگت بابل لطیف، سنگت غلام۔ خیر، ما ہمے گوشگ لوٹاں، کم سے کم ما ریاستی کہ ہما مئے سرا قابض ایں یا مئے سرا کہ استیں جبری بربریتی بوگا ایں یا کہ استیں الیکشن، اگاں کہ استیں بلوچ روت ایں، گڑا ایشی مطلب اش ایں کہ بلوچ ریاست ءِ گوما برابر شریک ایں کہ ریاست ءَ را، ریاست ءِ سیت و نپاں چاری۔ باید ایں بلوچ قوم وتی سیت و نپاں بچاری۔ آئی سیت و نپ گوں آئی جنز ءَ، گوں آئی جہد ءَ، گوں آئی سرڈگار ءَ بندوکاں۔ منتوار سنگت۔ منتوار تئی باز باز، سنگت۔ اصغر جان، تو ہم گپے جنگ لوٹے، مائک ترا گونے۔ منتوار آتم جان، منا خاصیں گپ نے، من یک چیزے صرف ایڈ کنگ لوٹاں کہ ما مروچی خیر الیکشن ءِ حوالہ گپاں ہاں، کہ پاکستان زور زبردستی یک الیکشن ءِ بلوچستان ءِ تہا کنگ لوٹیت ءُ دنیا ہم پیش دارگ لوٹی کہ بلوچ تننگا تک گوں ما ہوار ایں۔ نوں آئی ءِ واسطہ وتی پوریں مشینری استعمال کنت ایں، پوریں پروپیگنڈا مشینری یا کہ ہرچی کہ آئی ریسورسز ہستاں استعمال کاں و آئی ءَ وتی باندا روچ مارا ہم معلوم ایں کہ بوگس ووٹ، فیک ووٹ و انچیں چیز بنت ایں و وتی ہمے کہ ہواری ہستاں کہ آ کجام پارٹی ءِ رنگ ءَ بہ باں، ڈیتھ اسکواڈ ءِ رنگ ءَ بہ بی، آ کیت ایں بلوچ قوم ءِ سرا مشیت ایں۔ البتہ یک چیزے کہ بلوچ ءِ واسطہ سک خوش قسمتی ءِ گپے، وش بختی ءِ گپے، انچو کہ سمی جان منی خیال ءَ نام بیتگ کہ مرچی 24 سالیں کہ بلوچ ءِ جنگ، بلوچ ءِ جہد دیما روگا ایں۔ چاہے سیاسی رنگا بہ بیتیں، چاہے ایچ آر ءِ رنگا بہ بیتیں، یا کہ کوہاں نشتگیں ہما سرمچاراں کہ وتی جاناں ندر کنگا ہاں۔ او اے درائیں چیزاں چہ یک چیزے کہ با محسوس کتگ کہ ہما قوم کہ بلوچ تعلیم ءِ حوالہ ءَ بس، بلکیں پسماندہ تو گوشت کنے کہ آئی ءِ اے بلائیں پاپولیشن چو ایجوکیٹڈ نہ ایں یا کہ فرسٹ جنریشن ایجوکیشن ءِ نیمگا نوکی اتکا۔ بلے ہما بلوچ ءَ ہما سفر طے کتا کہ ہما سفر ءَ ویسٹ ءِ پیمیں دنیا ءَ تا روچ ءِ مروچی تنیگہ تک جنینانی حقوق ءِ حوالہ ءَ گپ بیتیں یا دگہ چیزانی حوالہ ءَ گپ بیت۔ بلے خوش قسمتی ہمے بلوچ موومنٹ ءِ گیں، بلوچ اسٹرگل ءِ گیں کہ مروچی تو ہمے اے بلائیں سفرے تو ہمے 24 سالانی توکا طے کتا کہ مروچی دنیا نندی جنین ءِ حقوق ءِ گپ ءَ جاں، دنیا نندی بازیں گپ جاں، بلے اے دراہ تو سفر ءَ طے کتا مروچی۔ تئی لیڈرشپ اتکا جنینے کناں، تئی عام یک زالبولے لوگا چا در کیتیں، ماسی رشیدہ بھی یک ایونٹ یارا ہا ان سنگ ہیروئے کہ ما بگوشنے آ کیتیں، او تو آئی سرا فخر بندے۔ اے بلائیں کامیابی بلوچ ءِ، اے بلوچ جہد ءِ کہ کجام بھی مردمے پاد کے بلوچ ءِ گپا جاں، ما من و ہن آئی ءَ را قبول کنگا ہاں، بلوچ نہ آئی ءَ را جینڈر بیس ءَ چاریتیں، بلوچ نہ آئی ءَ وتی ہما بیک گراؤنڈ ءَ چارگا انت کہ سردارے یا چیہے یا چیہے نہ۔ مروچی بلوچ ہمائی ءَ وتی لیڈر سمجھی، بلوچ ہمائی ءَ وتی رہبر سمجھی کہ آ پاد کے بلوچ ءِ گپا جنتیں۔ آ یک مخصوصی ایونٹے سرا بھی بیتیں یا کہ آ وتی قربانیاں دیگا ہاں کہ چو مئے رہشوناں واجہ اللہ نظر بہ بیتیں، واجہ بشیر زیب بہ بی، چیئرمین نسیم بہ بیتیں، واجہ حیربیار بہ بی، یا کجام بھی مردمے بہ بیتیں کہ آ کنٹینیوسلی کنگا انت یا چیبر رنگے کنگا انت۔ منتواراں، چیئرمین ءِ دست چستیں، چیئرمین گپ جنگ لوٹی، منی گپ ہمے چکاں، منتواراں درستیں سنگتانی۔ جی کمال، تو گپ جن، تو دست چست کتگ، ترا گپ جی نہ، منی دست ردی ءَ لگتا، من دست چست نہ کتا۔ سنگت ءَ گپ جتا۔ منتواراں وتی کلیں گوشداروکانی، وتی اسپیکرانی کہ اتکاں اے ہمے سرحال سرا گپ جا۔ انچو کہ واجہ بابل لطیف گوشگا کہ پیغام مارا ہرچ لوگا، ہرچ درا سر کنگی۔ و ما چاریں کہ پاکستان پارلیمنٹ ءَ چہ بیزاری، پاکستان ءِ آئین ءِ نہ منگ ءِ بنیاد بنہشت واجہ خیر بخش مری ءِ مزاحمتی سیاست ءَ ایر کتا و چودا چہ آئی حق توار اسٹڈی سرکل بوتگاں کہ چودا ما گندیں مارا حمید شاہین، امیر بخش لانگو، واجہ غفار لانگو، علی شیر کرد و ایدگہ جوانیں سر ما دیستگاں کہ آہاں بلوچ مزاحمت و بلوچ سیاسی مزاحمت ءِ راہ ہموار کتا۔ پدا ما گندیں 2000 ءَ چہ پد ما واجہ ڈاکٹر اللہ نذر ءِ بی ایس او آزاد ءَ آئی رہشونی ءَ گندیں، پدا ما واجہ غلام محمد ءِ سیاسی مزاحمت ءَ گندیں کہ آتکا مارا مزاحمت و سیاسی مزاحمت سوج داتا، مارا وتی پجار ءِ، وتی سرزمین ءِ گوما دوستی ءِ سوج داتا، مارا بلوچ شناخت و بلوچ بوگ ءِ سکین داتا۔ و ما گندیں کہ اے سختیں راہ ءَ، اے گرانیں راہ ءَ مارا انچیں شوکیں سنگت رستہ کہ واجہ زاہد ءِ شکل ءَ، یا ذاکر ئیگا، رضا ئیگا، واجہ منان جان ئیگا، کمبر ئیگا۔ و مرچی آہانی دروشم ما گندیں کہ مہرنگ ءِ دروشم ءَ مئے دیما ایں، سمی ئیگا، سیما ئیگا، یا ہرچ ہما جہدکار ئیگا، یا ماسی رشیدہ بی بی، یا ہرچ ہما بلوچ کہ بلوچستان ءِ توکا نشتہ وتی جہد ءَ کنگا ایں یا بلوچستان ءَ ڈن وتی جہد ءَ کنگا ایں، یک بلاہیں رہشونے، یک کسانیں سیاسی ورکرے، یک لیڈرے، درست قابل احترام آں، درستانی ہواری مارا وتی مادنیں راہ ءَ سر کنت ایں۔ و پدا ما چاریں کہ انوں بلوچستان ءِ توکا 12می پاکستانی ما انتظامی الیکشن کہ بوگا آں، ما گندیں کہ اے سڑتگیں نظام ءَ مارا محمد علی رند ءِ وڑیں دزیں مردم داتہ کہ آئی چک بہا کتہ، مارا ڈاکٹر مالک ءِ وڑیں روچ گوارچکیں لیڈر داتہ کہ آئی ہر جاگہ وتی مفاد دیتگاں، وترا چینج کتہ۔ ما گندیں کہ مارا آئی ہوتمان ءِ وڑیں ڈرگ ڈیلرے مئے لیڈر کتہ تربت ءِ وڑیں جاگہے ءَ۔ ما گندیں کہ مرچی مئے الیکشن کمپین ءَ امام بیل ءِ وڑیں مردمے گون ایں کہ آئی نام 31 مئی 2009 ءَ ڈان انگا استیں، as a fourth most wanted drug dealer world ءِ توکا اوباما ایڈمنسٹریشن ءَ نامینتگا۔ آ الیکشن کمپین ءِ توکا گون ایں گوں۔ ما یک نیمگا چارگا ایں کہ پاکستانی پارلیمنٹ سیاست ءَ، پاکستانی نظام ءَ مارا مئے بلوچیت ءَ چہ دور کتا، مئے شناخت ءَ چہ دور کتا، مارا گیش ءَ چہ گیش مسئلہ و جیڑہانی توکا اڑینتا۔ و ما وتی اسپیچ ءِ اے دیوان ءِ گڈسرا واجہ مراد ساحر ءِ شعر ءَ گوں اینڈ کنان، شمئے منت ءَ گراں۔ واجہ گوشی کہ پہ نان ءِ چنڈیا چورہ و جنوزام، لوگ صد گول انت، چشیں قوم ءِ لجوزیں امیر و واجہان ءَ سوچ۔ نہ علم ءِ شوق، نہ قوم ءِ دوستی، نہ سد دنیا ءِ، چشیں بے جوہر و جان دز و سستیں نوجواناں سوچ۔ بکن پہریز چہ رزقا کہ بارت انت تئی ننگ و ناموسا، بسند سانکلاں گلامی ءِ اے چرپیں چنڈے نانا سوچ۔ شمئے ہمراہداری ءِ منت ءَ گراں، سلامت بات ئے، بلوچ بات ئے۔